ቢላ ዞም ደቀይ ሕጂ ንጫካ መድወኸ ምፅእ ክኸይድ እየ ማዕፆን ወልሓደ ከይትኸፍትዎ ብድሕረይ ተኹላ መፂኡ ተኸፊትኩሞ ገዛኣትዩ ንኩላትኩም ክበልዓኩም እዩ ንሱ ኣዝዩ መታለሊ እዩ ነብሱ ብምቅያር ከየታለኩም ተጠንቀቑ በለቶም ብኸመይ ክትፈትዎ ከም ዘለኩም ካ ክነግረኩም እየ ተኹላ ድምፁ ኣዝዩ ረጉድ እዩ ናተይ ግን ልስሉስ እዩ ስለዚ ብድምፅና ክትለሊና ትኽእሉ ኢኹም ብምባል ክትወፅእ ኢላ ምተበገሰት እሞ ተም እንደገና ሓሳብ መፀላ ካልእ ከዓ ተኹላ እግሩ ፀሊም እዩ ናተይ ከዓ ፃዓዲ እዩ ስለዚ በዚ ከዓ ክትለሊና ትኽእሉ ኢኹም በለቶም ኣጅ ህደ ኣይትሸገሪ ነፍስና ክንሕሉ ንኽእል ኢና በኣና ተኣማመኒ በልዋ እታ ደ ከዓ ንኩሎም ደቃ በብሓደ ድሕሪ ምስዓም ካብኦም ተፈለየት ተኹላ ካብ ርሑቕ ኮይኑ ይከታተሎም ነበሮ እሞ ኣዲኦም ክሳብ ተኸይ ድሕሪ ምፅባይ ኣብ ኣፍ ደገ ገዛ ማዕፆ ናቶም ኮይኑ ማዕፆ ኳሕኳሕ ኣበለ እቶም ንኣሽቱ ቆልዑ ከዓ ኣብ ውሽጡ ኮይኖም መን በሉን ተኹላኻ ኣድልሆም እየ ዘምደቀይ መግቢ ምፅኢልኩም ኣለኹ ክፈቱኒ በሎም እንተኾነ ግን ድምፂ ዝዲኦም ስለ ዝፈለጥዎ ኣዲኦም ከም ዘይኮነ ተረጋገፁ ኣዴና ይኮንክን ናይ ኣዴና ድምፂ ኣዝዩ ልስሉስን ጥዑምን እዩ ናትካ ግን ሮጊድ እዩ ንስኻ ተኹላ ኢኻ በልዎ ተኹላ ከታልሎም ብዘይምኽኣሉ ኣዝዩ ሓረቐ ሓደ ሓሳብ ግን መፀሉ ኣብ ሓደ ድኳን ከይዱ ሓደ ዓብይ ጉሩሽ ገዚኡ በልዐ እሞኒ ከም እንደገና ከዓ ናብኣቶም ተመሊሱ ኳሕኳሕ ኣበሎም እዞም ደቀይ ክፈቱኒ ኣነ ኣዴኹም እየ ምግቢ ሒዘ መፅእ ኣለኹ ሃበሎም ንክትሪዕ ካብ ናይ ኣዴኦም ድምፂ ስለ ዝተዛረቦም ኣዴና መፅኢሎም ሓሰቡ እሞ ማዕፆ ከፍትዎ ከዓ ኸዱ ሓደ ካብ መንጎኦም ግን ሓንሳብ እግሩ ብትሕቲ ማዕፆ ንርኣይ የበሎም ድሕት ኢሎም ብምርኣይ ከዓ ተኹላ ምዃኑ ኣረጋገፁ ከም እንደገና ዓዊሎም ኣዴና እግራ ፃዕዳ እዩ ንስኻ ተኹላ ኢኻ ዓይንኸፍተካኒ ኢና ብምባል ከዓ ዓዊሎም ቸደሩ ተኹላ ሕጂ እውን ኣዝዩ ሓረቐ ካልእ ሓሳብ ከዓ ምፅአ ናብ እንዳ ሕብስቲ ብምኻድ ነቲ ሰራሕ ሕብስቲ ሰላም ኣነ በላዕ ሳዕሪ ካብ ሕጂድን ምቁር ሕብስቲ ምምጋብ ትጅመር እየ ስለዚ ሕሩጭ ክትበኒ ትኽእል ዶ በሎም እቲ ሰራሕ ሕብስቲ ከዓ ቁሩብ ሕሩጭ ኣብ ከረጢት ገይሩ ሃቦም ተኹላ ነቲ ከረጢት ሕሩጭ ሒዙ ብምኻድ ኣብ ኣፍ ደገ ገዛቶም መሓስእ በፅሐ እሞ ከረጢት ከፊቱ ከዓ እቲ ሕሩጭ ኣብ ኣእጋሩ ፍሰሶ ሽዑ ኣእጋሩ ፃዕደወ ንሳሳይ ግዚኡ ከዓ ማዕፆ ኣንኳሕኳሐ ዞም ደደይ ኣዴኹም እየ ማዕፆ ክፈትዎ መድቢ ሒዘልኩም መፅእ ኣለኹ ከዓ በሎም ኣዴና ምዃንቲ ክንፈልጥ መጀመርያ እግርኺ ኣርኢና በልዋ ተኹላ ነቲ ብሕሩጭ ዝለበተ ኣእጋሩ ኣርኣዮም እቶም ናእሽቱ ደቃኻ ፃዕዳ እግሪ ምስ ረኣዩ ኣዴና መፅእ ኢሎም ማዕፆ ከፈትዎ ተኹላ ኮይኑ ምስ ፀንሖ እንታይ ክገብሮ ከም ዘለዎም ኣይፈለጡን ነበሩ እሞ ጎዮም ነብሶም ከድሕኑ ፈተኑ ተኹላ ከዓ ግዘይ ኣይተጥፍውለይ ብሓደ ከካብደለኹ እሞ ኮልፃኩም እየ በሎም እቶም መሓዝታት ከዓ ሓደ ኣብ ትሕቲ ጣውላ ተሓበ ሓደ ከዓ ኣብ ትሕቲ ዓራት ሳልሳይ ኣብ ትሕቲ እቶን ራብዓይ ከዓ ኣብ ሽነ ተሓበ ሓምሻይ ኣብ ውሽጢ ገዛ ኣትወም ሻድሻይ ኣብ መጋረጃ ተሓበ ትሻውዓይ ከዓ ኣብ መንደቕ ተንጠልጠለት ሰዓት ተሓበ እንተኾነ ግን ተኹላ ኣዝዩ ፈጣን ስለ ዝነበረ ከከብ ዝተሓብእዎ ረኺቡ በልዖን ነገር ግን ነቲ ኣብ ትሕቲ ሰዓት ዝነበረ ስለ ዘይረኸቦ በቶም 6 ፀጊቡ ንዑ ምድላይ ሰልቸዎ ሒፍዎ ከዓ ከደ ኣብቲ ገዛ ወፂኡ ከዓ ቁሩብ ርሕቕ ኢሉ ኣብ ሓንቲ ዓባይ ገረብ ረኸቦ እሞ ክዕርፍ ኢሉ ከዓ ኮፍ በለ ፅንሕ ኢሉ ከዓ ድቃስ ወሰዶ ድሕሪ ቁሩብ ግዜ ኣዲኦም ገዛ ተመልሰር ፆ ተኸፊቱ ምስ ራየት ዝኾነ ነገር ከም ዘጋጠመ ተፈለጥካ እሞ በዓውታ ደቀይ እንዳበለት ገዛ ብምእታው እቲ ገዛ ግምጠልጥል ኢሉ ፀንሓ ተዓራውቲ ፋሕፋሕ ኢሉ መጋረጃታት ከዓ ተቐዳዲዱ ፀንሓ እሞ ወያነ ደቀይ እንዳበለት ከዓኒ ክደልዮም ጀመረት ግን ወላ ሓደ ክትረክብ ኣይከኣለትን በብሽሞም እንዳፀዋአት ከዓ ትእዊ ነበረት ወዳእታ ነቲ ሕሳስ ለደወዳ ሽምስ ፀዋአት ኣደ ኣብዝነኹ ድብል ድምፂ ሰማዐት እንዳብ ወይፍ ከይዳ ከዓ ካብቲ ኣብ መንደቕ ዝነበረ ናይ ዓባዮም ሰዓት ስሒብ ኣውፅኣቶ ክልቲኦም ከዓ ተሓቋቒፎም ተሰዓዓሙ ክትህፃን ከዓ እንዳበኸየ ኩሉ ትዘጋጠመ ነገራ ተኹላ መፂኡ ኣታሊሉ ከም ንኸፍቶ ገይሩና ኣትዩ ከዓ ንኹላ ምሕዋተይ ንበሊዕዎም በላ ኣዲኡሃ ብጣዕሚ ጓሃየትን
بهايتن ريتيوم كا بحنساب ستحاحزهم ناتخبابي دلو بتاوتو قرب رها مسفلو تتخلا قبحان تدربك كيسو رحبو اتهدها دكيسو خمزلو مسرقا قصت طويله رعيتهم هاوش تخغدو زخنا ندرتم زنقاس اصلو تردአ ወይ ተመስገን አምላኸይ ደደይ ኣብ ኮብዱ ብህይወት ሃኑ ማለት ድዩ ሃበለት ናብቲ ህፃን ግልጽ ኢላ ሃ ደዛኺድሞ ካብ ገዛ መርፍእ ፈትሊ ማኣስን ሒዝካ ምጻእ በለቶም ፍህፃን ካ እንዳጎየ ኸደሞ ምስከረ ታደር ሽድሽተ ዓቢ ከኣማን ኣክርበት ሊስቴ ማሕስኻ ኩሉ ትያዲ ድበለቶ ሒዙ መፀ እታ ደኻ ነቲ ተኹላ ደቂሱ ኸሉ ከብዱ ብማኣስ ከረደቶ ካብቶም ደድኣ ሓደ ቅልቅል ኢሉ ረኣየትሞ أزياء أتحجزت نخلون كأب بحدا وتعطم كأ بحجز تحقائفهم زعمو بهريو بتعد مثل أكوبتوش دشتا أمان كإسجيرا أبتخل بتخلا توتو دحويرها كبت تخلا بفتل مرفع جيرا سفيتو تخلا دكيسوس نبرة والحنت يتسمعون اتحزها كل إيفا خبطو تصورات متتخلا تبرا برمو تتأويلو خبدو بمحس تيرا دونزون دلو خابله بلو بوها بزحات محاسس لزبلا هودو هون كابله تبدو بأمان سلزملها ما يتسمعو مايك ستيها ناتخبابي إزنورو بخده كخير كله اتما أمانا بكبدو ننهد هداميكا جوز لزنبارون بتأهامي أنزون نبره أبتو أروا روبا مسبتها مايك ستيلو دنن مسبلا اتم أمان سلزخبدو ميزان بمسحاب نابتو روبات أحاله غرودوني دمبال كارج أدرم زد هنوغن كركباي كألن إتا دمس دكا دمس سميعان داويت متو مسرعي وخا عزيم تحاقوسو بحاقوس كا اندا زللون اندا جدرون متزعت ملسو باون دحركا بسلامن دفقرم هيوتهم كمرهود جمرو هدوان أب حدا جاكا أب تحت نيشتي بعدتي هانتي تيل مشروعات دقات نبر نبرت حرقو سيوات كأنا برام اتوم نعشتو محاس أزيام صباعات نبرو كلهم كترئيهم بحزبلو نبرو أتيهم لكتأتهم كلنا ديتات دقا أزيات فوتون تكناهان نبرت أب تجاكا خبز نبرو إنساتات برخاون تحلوام نبرت انتو هنا حدا جزيب تجاكا مذن من ندايكا بيت كدموتا ندك أبقونا كوفا بيلا زومدت أي هجين جاكا مدو خمت زق خيدي ما أتون والحاد خيت خفتو بدحري تخلا متيو تخفيتكمو جزاءاتيون خلاتكم كبر عكميو نسو أزيو متالليو نبسو بمكيار تيتالكم تتنقعو بلاتهم بخمك تفتوى خمدلكم كاخ نقروكمي تخلا دمسو أزيو روكوديو ناتيجن لسلوسيو سلازي بدمس نختللينا تخوليهم بمبال كتواتسو إلام ثبت كستمو تمن دقناها حساب متنلا قال تخلا اقرو تنليميو ناتيكا سعاديو سلازي بزها أختللينا تخوليهم بلاتهم أجو هده أي تشجري نفسنا خنحلو نخالينا بأنا تأمامني بلوا يتعدها نخلهم دكا بحادة دحر مسعام قابهم تفليت تخلا كابرحو كيني كتاتلهم نغرمو أديم كسب تغيد حرم الزباي أب أبدأ الجزء معصو ناتهم كينو معصو كح بلا أتوم نأشتغلوا فا أوشتو كينوم من بلون تغلها أدلهم يزمدك أي مقبمت إلكم الله كفوتوني بلوم انتو هناجن دمت زدي أنسلز فلاتو أديم كم زي كنا تراغاغزوم أبينا يكونكن نادينا دنتي أزيونس بلسون تغمينيو ناتكاغدن روغيديو نسها تغلا هابلو تغلا كتالولم زي مخالو أزيو حرقة حد حسب كنمت أولو بحدا دوكان كيدو هذا عابي قروش جزي وبلا عموني كمن ددناها أنا بقاتم تملسو كوح بلوم زمدك أي كفوتوني أنا أديهمي مكبهي زي متعلوهو هابلوم نكتر حمنادي أمدمت السلس تزاربهم أدينا متعلوم حاسقومو معزو خفتو خاخدو حدا خممكو أمكن حنسب أقرو بتحت معزو أندر أي بلوم هتي لم بمرأيك تغلا مهانو أرقاقزو تمن ددنها أويلوم أدينا إقرات عدايو نسقات تغلايها عين خفتك كانينا بمبالقا أويلوم جادرو تغلا حجون أزيو حرقة
على حساب قامته نابن حبستي بمخات نتسرح حبستي سلام أنا بلعس عليه كاب حجدن مقر حبستي ممقاب تجمري سلازي هورج كتبان تهول روغلوم أتسرح حبستها قرب هورج أكبرتك يروحابو تخلان نتخرجت هورج حيزو بمخات أب أكده تغزاتهم حسب سحمو خرجت كفيتو ها أتهورج أبا أغاروف سوسو شو أغارو زعدوه نساسي جزيوها معزو أنقحقها زوم دي أديهمي معزوك فتوو ندوي هزاركم مجالوه خاورم أدينا مخانك تخنفلت مجمريا إغرخي أرئينها أبولوا خلانتي بحرز اللبتا أغارو أرأيوم بتم نايشتو دكاها تعد أغر مصرأيو أدينا متعيلوم معزو خفتوو تخلا خينو مستأنها من تايخ قبر خمزالو ما يخلط النبارمو قويوم نبسم قد هنفتونو تغرق جزاي أكتبولي بحد تكبر لهم كولت أخومي بلوم وتم حستات بقى هذا أبتحت الأولاد حابة هذا أبتحت أعرض سادسي أبتحت أطوان رابعيكا أبشنت حابة خامشي هوشت جزاتو شارشي عم جارجات حابة تشاوعيكا عمن دقتن 3 ساعات تحابة انتو هنجن تخلا أزيوفت أنسلز نبرة ككبس تحابو ورهيبو بلعون ندردن نتي أبتح 9 سنبرة سلزي رهبو بتم شدشتت عجيبو نعوم مدلاي سلشوا فوخا كده أبتغزاوت يخوا قرب رهاويلو أبحان تعبايت رب رهبومو كعرفي لوحا كوف بلا سنهي لوحا تقاس وصدو تحري قرب جيزي عدي قزاتا مالسر صو تخلفيتو مسرايد زوانا نگر كم زقات أنا تفلت خمو بعوتا دقاي دابلت قزا بمتاو إثقزا قمت ألتليلوز أنها تعراوتي فحفاحيلو مقارجاتات كأتو عدديدوز أنهامو ويانا دقاي دابلت كأني كدليو بجامرت قن والحد خزق سركباي كألتن بيب بشمهم داز أوات كأتو أوي نبارت وداتها نتحساس لديوة داش مس أوات عادي أبزنا هو دبلدن سسامات ندابوي افتيرها كاتي أمن داز نبرني عباين ساعات سحيبا وطاعتو كلت يمكا تحاقا إفوم تساها آمو كتسان كأن دابخي كله تزاقات أمان أقرا تخلا مزيو أتالي نخم نخفتو كيغنا أتيوها أدوهو لمحواتي نبالي عوام بلا أديوها بتاهمي كهايتن بهايتن ريتيام كا بحان سابسة حاهزو ناتوها بابي أمدلو بتاواتو قرب رها مصفالو تتخلا قبحان تيجربك كيسو رحبو اتهدها دكيسو خمزلو مسراقا قزت طويلة رعيتو هاوش تخاقدو زخانا ندرتم زنك أسا أصلو تردأ وي تمسكن أملاخي دتي أبكوبتو بهواتانو ماندي هابلت نبتهز أنجلت إلها تزاخي دمو تابكزا مرفق فتلي ما أصن هز خامز أبلتوم فهرز أنكان داوغي يخردمو مسكرة تادر شديش تعبي كأمان أكربت ليستي ما حسوها كل توادي دبلتو حزو مزا إتادها نتتخلا دكي سخلو خبدو بما أسكردتو كاتم دت هادك الكليلو رأيتمو أزياها أتحقوست نخلن كأهب بحدو تعطو بحقوس تحقا إفوم زعامو بهريو بتاد نتز أكوبوتو شديشتا أمان كيسكيرا أبتخب بتخلا توتو دحويرها كبتتخلا بفتلن مرفع انجيرا سفيتو تخلا دكي سوسيز نبرا والحانتا يتسمعون اتحيزاها قلتيفا خابتو تسوارات نتتخلا خا تبرا برمو تتاويلو خبدو بمحس تيرا دونزون ندلو خابلا بلو بوها بزوحات محس سلزبلا هودو هون كابلا تبدو بأمان سلزملاها مايتامو مايك ستيخا ناتخبابي إزنورو بخدم كخير كله اتما أمانا بقبدو ننهد هداميكاج أوسلز نبارون بتأهامي أنزو نبارا أبتو أروا روبا مسبت هخا مايك ستيلو دنن مسبلا اتم أمان سلز خفدو ميزانو بمسحاب نابتو روبا تحالا قرودوني دمي بالكاج أدارا زد هنوغن كركباي كألان إتا دمسدك دمس سامعان داوي يثمتو مسرعي وخا هزيم تحاقوسو بحاقوس كا اندازللون انداج أدارون متزعت ملسو باون دحركا بسلامن دفقرم هيوتهم كمرهود جمرو
حدوان أب حدا جاكا أب تحت نيشتي بعدتي هانتي تيل مشروعات دقات نبرت حرقو سيوات كأنبرم اتوم نعشتو محاس أزيام صبقات نبرو كلهم كترئيهم بحسبلو نبرو أتيهم لكأتهم كلنا ديتات دقا أزيات فوتون تكناهان نبرت أب تجاكا خبز نبرو إنساتات برخاون تحلوام نبرت انت هنا حدا جزيت تجاكا مذن من دايكا بيت كدموتا ندق أبقونا كوفا بيلا زوم ديت أي هجي نجاكا مدوخة متزق خيدي ما أتون والحاد خيت خفتوا بدحري تخلا مزيو تخفيتكمو جزاءاتيون كلاتكم كبر عكميو نسو أزيو متهلليو نبسو بمكيار تيتالكم تتنقعوا بلاتهم بخمك تفتوا خمدلكم كاخ نقركمي تخلا دمسو أزيو روكوديو ناتيجن لسلوسيو سلازي بدمت نختللينا تهوليهم بمبال كتواتسي إلا مثبت كساتمو تمن دقناها حساب متنلا قال تخلا اقرو تنليميو ناتيكا سعاديو سلازي بزها أختللينا تهوليهم بلاتهم أجو هده أي تشجري نفسنا خنحلو نخالينا بأنا تأمامني بلوا يتعدها نخلهم دتكاب بحادة دحر مسعام كابهم تفلت تخلا كابرحو كيني كتاتلهم نغرمو أديم كساب تغي دحر مزباي أب أبدت الجزا معصو ناتهم كينو معصو كوح بلا وتمنا أشتغلوا فا أوشتو كينوم من بلون تخلا أدلهم يزمدك أي مقبمت إلكم اللهو كفوتوني بلوم انتو هناقن دمت زديهم سلز فلتو أديم كم زي كونا تراغاغزوم أبينا يكون كن نادينا دنتي أزيو نسلسون تغمينيو ناتكاغدن روغيديو نسها تغلا هابلو تغلا كتالولم زي مخالو أزيو حرقة حد حساب كن متسألو حدا دوكان كيدو حدا عابي قروش جازي أبالع عموني كمن دقناها أنا بقاتم تملسو كوح بلوم زمدك أي كفوتوني أنا أديهمي مكبه زمت اللهو هابلوم نكتر حمنادي أمدمت السلسة زاروبم أدينا متعلم حاسقومو معزو خفتو خاخدو حدا خممكو أمكن حنسب أقرو بتحت معزو أندر أي بلوم هتي لم بمرأيك تغلا مهانو أرقاقزو تمن ددنها عويلوم أدينا إقرات عدايو نسقات تغلايها عين خفتك كانينا بمبالقا عويلوم جادرو تغلا حجون أزيو حرقة كالي حساب قامت نابن دحب بستي بمخات نتسرح بستي سلام أنا بلاع سعري كاب حجدن مقر حبستي ممكاب تجمري سلازي هورج كتبان تهول روغلوم أتسرح بستخا قرب هورج أكواراتي كيرو حابوم تغلا نتخراتي هورج حيزو بمخات أب أقدر تغزاتهم حسب سحمو خراتي تكفيتو حا أتهورج أبا أقاروف سوسو شو أقارو تعدوا نساسي جزيوها محزو أنقحقها زوم ديت أي أديهمي معزوك فتوو ندوي هزاركم متيالوهو خاورم أدينا مهانت خنفلت مجمريا إقرخي إنها أبولوا قلانتي بحرز إن لبتا أغارو أيوم بتم ناشتو دكاها تعد أغر مصرايو أدينا متيالوم معزوك فتوو تخلا خينو مستأنها من تايخ قبر خمزالو ما يخلط النبارمو قويوم نبسم كده نفتونو تغرق جزاي أيتدفولي بحد كقبل لهم كولت أخومي بلوم وتم حستات بقى هذا أب تحت الأولاد حبة هذا أب تحت أعرات سادسي أب تحت أطوان رابعيكا أب شنت حبة خمشي هوشت جزاتو شارشي عم جارجات حبة تشاوعيكا عمن دقتن 3 ساعات تحبة انتو هنادن تخلا أزيو فتنسلز نبرة ككبس تحابو أو رهيبو بلعون ندردن نتي أبته 9 سنة برا سلازي رهابو بتم شديشتات عجيبو نعوم مدلاي سلشوا فوخا كده أبتي جزاوت يخوا قرب رهاويلو أبحان تعباي تراب رهابومو كعرفي لوها كوف بلا سنهي لوها تبقاس وصدو تهري قرب جيزي عدي جزاتا مالسر صو تخلفيتو مسرايد زوانا نجار كم زقات أنا تفلت خمو بعوتا دقاي دابلت جزا بمتاو إذا جزا قمت ألتليلوز أنها تعراوتي فحفاحيلو مجارجاتات كأتو عدديدوز أنا همو ويانا دقاي دابلت كأني كدلي بجمرت جن ولا حدا خزق سرك باي كألتن بيب بشمهم داز أوقات كأتو أوي نبارت
ودعتها نتحسس لدي وداش مصوات عادي أبزنه دبل دم سسامات نداب ويفتيرها قاتي أمن دغز نبرني عباين ساعات سحيبا وطاعتو كلت يمكا تحقا إفوم تساها آمو كتسان كأ ندابخي كله تزاقات أمان أقرا تخلا مزيو أتالي نخم نخفتو كيغنا أتيوها أدوه لمحواتي نبالي عوام بلا أديوها بتاهمي كهايتن بهايتن ريتيام كأ بحان سابسة حاهزو ناتوها بابي أمدلو بتاواتو قرب رها مصفالو تتخلا قبحان تيدربك كيسو رحبو اتهدها دكيسو خمزلو مسراقا قزت تطاويلا رعيتو هاوش تخاقدو زخانا ندرتم زنك أسا أصلو تردأ وي تمسكن أملاخي دتي أبكوبتو بهواتانو ماندي هابلت نبتهز أنجلت إلها تزاخي دمو تابكزا مرفق فتلي ما أصن هز خامز أبلتوم فهرز أنكان داوغي يخردمو مسكرة تادر شديش تعبي كأمان أكربت ليستي ما حسوها كل توادي دبلتو حدو مزا اتادها نتتخلا دكي سخلو خبدو بما أسكردتو كاتم دت هادك الكليلو رعيتمو أزياها أتحقوست نخلن كأبب بحدو تعطو بحقوس تحقا إفوم تعامو بهريو بتاد نتز أكوبوتو شديشتا أمان كيسكيرا أبتخل بتخلا توتو دحويرها كبرتو تخلا بفتلن مرفع انجيرا سفيتو تخلا دكي سوسيز نبرا والحانتا يتسمعون اتحيزاها كالتيفا خابتو تسوارات نتتخلا خا تبرا برمو تتأويلو خبدو بمحس تيرا دعنزوان ندلو خابلا بلو بوها بزوحات محس سلزبلا هودو هون كابلا تبدو بأمان سلزملاها ما يتسمعو مايك ستيخا ناتخبابي إزنورو بخدا كخير كله اتما أمانا بقبدو ننهر هداميكا جوزلز نبارون بتأهامي أنزو نبارا أبتو أروا روبا مسبتها مايك ستيلو دنن مسبلا اتم أمان سلز خفدو ميزان بمسحاب نابتو روبا تحالا غرودوني دمي بالكاج أدارا زد هنوغن كركباي كالان اتا دمس دكا دمس سامعان داويت متو مسرعي وخا أزيام تحاقوسو بحاقوس كا اندازللون انداجدرون متزعت ملسو باون دحركا بسلام دفقرم هيوتهم كمرهود جمرو هدوان أب حدا جاكا أب تحتنيشتي بعدتي هانتي تيل مشروعات دقات نبر نبرت حرقو سيوات كا نبرم اتوم نعشتو محاس أزيام صبقات نبرو كلهم كترئيهم بحزبلو نبرو أتيهم لكأتهم كلنا ديتات دقا أزيات فوتون تكناهان نبرت أبتي جاكا خبز نبرو إنساتات برخاون تحلوام نبرت انتو هنا حدي جزيت جاكا مذن من دايكا بيت كدموتا ندك أبقونا كوفا بيلا زوم دايت أي هجين جاكا مدوخا متزق خيدي ما أتون والحاد خيت خفتو بدحري تخلا مزيو تخفيتكمو جزاءاتيون خلاتكم كوار عكميو نسو أزيو متالليو نبسو بمكيار تيتالوكم تتنقعو بلاتوم بخامك تفتوى خمدالوكم كاخ نقروكمي تخلا دمسو أزيو روكوديو ناتيجن لسلوسيو سلازي بدمس نختلالينا تخوليهم بمبال كتواتسي إلام ثبت كستمو تمن دقناها حساب متنلا قال تخلا اقرو تنليميو ناتيكا سعاديو سلازي بزها أختلالينا تخوليهم بلاتوم أجو هده أي تشجري نفسنا خنحلو نخالينا بأنا تأمامني بلوا يتعدها نخلهم دادك ببحادة دحر مسعام قابهم تفليت تخلا كابرحوك هيني كتاتلهم نغرمو أديم كساب تخي دحر مزباي أب أبدأ كرقزا معطو ناتهم كينو معطو كوح بلا اتهم أشتغلوا فا أوشتو خينهم من بلون تخلا أدلهم يزمدك أي مقبمت إلكم اللهو كفوتوني بلوم انتو هناقن دمت زديهم سلز فلتو أديم كم زي كونا تاراقاقزوم أبينا يكون كن نادينا دنتي أزيو نسلسون ترومينيو ناتكاقدن روغيديو نسها تخلا هابلو تخلا كتالولوم زي مخالو أزيو حرقة حد حساب كن متسألو بحادة دوكوان كيدو هاد عابي قروش كزيو بالعموني كمن دقناها أنا بأطم تملسو كوح بلوم زوم دك أي كفوتوني
أنا أديهمي مكبه زمت إلله هابلهم نترحم نادي دمت سلستزاربهم أدينا متعلم حسبوما مع خفتو خاخدو حدا خممكو أمكن حنسب أقرو بتحت مع جندر أي بلوم هتي لم بمرأيك تخلا مهانو أرقا غزو تمن دتنها أولهم أدينا إقرات عدايو نسقات تخلاها عين خفتك كانينا بمبالقا أولهم جدرو تخلا حجون أزيو حرقة على حساب قامته نابن دحبستي بمخات نتسرح حبستي سلام أنا بلعس عليه كاب حجدن مقر حبستي ممقاب تجمري سلازي هورج كتبانته اللوغلهم أتسرح حبستها قرب هورج أكبراتك يروحابهم تخلا نتخراتي هورج حيزو بمخات أب أقدر تغزاتهم حسب سحمو خراتي تكفيتوها أتهورج أبا أقاروف سوسو شو أقارو تعدوه نساسي جزيوها محزو أنقحقها زوم دي أديهمي مع صقفتو ندوي هزاركم متيلو خاورم أدينا مهان تخنفلت مجمريا إغرخي إنها أبولوا خلانتي بحرز اللبتا أغارو أيوم بتم نايشتو دكاها تعد أغر مسرايو أدينا متيلو مع صقفتو تخلا خينو مستأنها من تايخ غبر خمزلو وما يخلط النبارمو قويوم نبسم كده نفتنو تغرق جزاي أكتبولي بعد كقبل اللهم كنت أخومي بلوم وتم حستات بقى هذا أبتحت أولاد حبة هذا أبتحت أعرض سادسي أبتحت أطون رابعيكا أبشنت حبة خمشي هوشت جزاتو شاشي عم جارجات حبة تشاوعيكا عمن دقتن 3 ساعات تحبة انتو هندن تخلا أزيو فتنسلز نبرة ككبس تحابو ورهيبو بلعون ندردن نتي أبتح 9 سنبرة سلزي رهبو بتم شدشتات أجيبو نعوم مدلاي سلشوا فوخا كده أبتي جزاوت يخوا قرب رهاويلو أبحان تعباي تراب رهابومو كعرفي لوحا كوف بلا سنهي لوحا تبقاس وصدو تهري قرب ديزي أدي جزاتا مالسر صو تخلفيتو مسرايد زوانا نجار كم زقات أنا تفلت خمو بعوتا دقي ندابلت جزا بمتاو إذا جزا قمت ألتليلوز أنها تعراوتي فحفاحيلو مجارجاتات كأتو عدديدوز أنها مو ويانا دقي ندابلت كأني كدلي بجمرت جن ولا حدا خزق سرك بايك ألتن بيب بشمهم داز أوقات كأتو أوي نبارت وداتها نتحساس لدي ودار شمس أوقات عادي أبزنا هو دبلدن سسامات نداب ويف تيرها قاتي أمن داز نبرني عباين ساعات سحيبا وطاعتو كلت يمكا تحاقا إفوم تساها آمو كتسان كأ ندابخي كله تزاقات أمان أقرا تخلا مزيو أتالي لو خمنو خفتو كيغنا أتيوها أدوهو لمحواتي نبالي عوام بلا أديوها بتاهمي بهايتن ريتيام كأ بحان سابسة حاهزو ناتوها بابي أمدلو بتاواتو قرب رها مصفالو تتخلا قبحان تيجربك كيسو رحبو اتهدها دكيسو خمزلو مسرقا قزت تطاويلا رعيتو هاوش تخاقدو زخانا ندرتم زنك أسا أصلو تردأ وي تمسكن أملاخي دتي أبكوبلو بهي وطانو ماندي هابلت نبتهز أنجلت إلها تزاخي دمو تابكزا مرفق فتلي ما أصن هيس خامز أبلتوم فهرز أنكان داوغي يخردمو مسكرة تادر شديش تعبي كأمان أكربت ليستي ما حسوها كل توادي دبلتو حدو مزا إتادها نتتخلا دكي سخلو خبدو بما أسكردتو كاتم دت هادك الكليلو رأيتمو أزياها أتحاقوست نخلن كأهب بحادو تعطو بحاقوس تحاقا إفوم زعامو بهريو بتادر نتز أكوبوتو شديش تأمان كيسكيرا أبتخل بتخلا توتو دحويرها كبرت تخلا بفتلن مرفع انجيرا سفيتو تخلا دكي سوسيز نبرا والحانت اي تسمعون اتحيزها قلتيفا خابتو تسوارات اتتخلا خا تبرا برمو تتاويلو خبدو بمحس تيرا دونزوان دلو خابلا بلو بوها بزوحات محس سلزبلا هودو هون كابلا تبدو بأمان سلزمالها ما يتسمعو مايك ستيخا ناتخبابي إزنورو بخدا كخير كله اتما أمانا بقبدو ننهد هدامي كاج أوسلز نبارون بتأهامي أنزو نبارا أبتو أروا روبا مسبت حقا مايك ستيلو دنن مسبلا اتم أمان سلز خفدو
ሚዛኑ ብምስሓብ ናብቲ ሩባ ጣሓለ ግሩዱኒ ብምባል ከዓ ጨደረ ዘድህኖ ግን ክረክብ ኣይከኣለን እታ ድምፂ ደቃ ድምፂ ሰሚዓ እንዳጎየት መፁ ምስ ረኣይዎ ከዓ ኣዝዮም ተሓጎሱ ብሓጎስ ከዓ እንዳዘለሉን እንዳጨደሩን ምተዛተመለሱ ፓውን ድሕር ከዓ ብሰላምን ብፍቕርን ህይወቶም ክመርሑ ጀመሩ ሓደ እዋን ኣብ ሓደ ጫካ ኣብ ትሕቲ ንእሽተይ በዓቲ ሓንቲ ጤል ምሸውዓተ ደቃ ትነብር ነበረት ሕጉስ ህይወት ከዓ ነበሮም እቶም ንኣሽቱ መሓሲ ኣዝዮም ጽቡቓት ነበሩ ኩሎም ክትርእዮም ባህ ዘብሉ ነበሩ ኣዲኦም ልክዕቶም ኮለና ኣዴታት ደቃ ኣዝያ ትፈቱን ትከናኸንን ነበረት ኣብቲ ጫካ ካብ ዝነበሩ እንስሳታት በረኻ እውን ትሕልዎም ነበረት እንተኾነ ሓደ ግዜ ኣብቲ ጫካ ምግቢ ንምንዳይ ካብ ቤት ከምውፃእ ንደቃ ኣብ ጎና ኮፍ ኣቢላ እዞም ደቀይ ሕጂ ንጫካ መድዊ ከምፅእ ክኸይድ እየ ማዕፆን ወልሓደ ከይትኸፍትዎ ብድሕረይ ተኹላ መፂኡ ተኸፊትኩሞ ገዛኣትዩ ንኩላትኩም ክበልዓኩም እዩ ንሱ ኣዝዩ መታለሊ እዩ ነብሱ ብምቅያር ከየታለኩም ተጠንቀቁ በለቶም ብኸመይ ክትፈልጥዎ ከም ዘለኩም ከዓ ክነግረኩም እየ ተኹላ ድምፁ ኣዝዩ ረጉድ እዩ ናተይ ግን ልስሉስ እዩ ስለዚ ብድምፅና ክትለሊና ትኽእሉ ኢኹም ብምባል ክትወፅእ ኢላ ምተበገሰት እሞ ተም እንደገና ሓሳብ መፀላ ካልእ ከዓ ተኹላ እግሩ ፀሊም እዩ ናተይ ከዓ ፃዓዲ እዩ ስለዚ በዚ ከዓ ክትለሊና ትኽእሉ ኢኹም በለቶም ኣጅ ህደ ኣይትሸገሪ ነፍስና ክንሕሉ ንኽእል ኢና በኣና ተኣማመኒ በልዋ እታ ኣደ ከዓ ንኩሎም ደቃ በብሓደ ድሕሪ ምስዓም ካብኦም ተፈለየት ተኹላ ካብ ርሑቕ ኮይኑ ይከታተሎም ነበሮ እሞ ኣዲኦም ክሳብ ተኸይድ ድሕሪ ምፅባይ ኣብ ኣፍ ደገ ገዛ ማዕፆ ናቶም ኮይኑ ማዕፆ ኳሕኳሕ ኣበለ እቶም ንኣሽቱ ቆልዑ ከዓ ኣብ ውሽጡ ኮይኖም መን በሉን ተኹላ ኣድልሆም እየ ዘም ደቀይ ምግቢ ምፅኢልኩም ኣለኹ ክፈቱኒ በሎም እንተኾነ ግን ድምፂ ዝዲኦም ስለ ዝፈለጥዎ ኣዲኦም ከም ዘይኮነ ተረጋገፁ ኣዴና ይኮንክን ናይ ኣዴና ድምፂ ኣዝዩ ልስሉስን ጥዑምን እዩ ናትካ ግን ሮጊድ እዩ ንስኻ ተኹላ ኢኻ በልዎ ተኹላ ከታልሎም ብዘይምኽኣሉ ኣዝዩ ሓረቐ ሓደ ሓሳብ ግን መፀሉ ኣብ ሓደ ድኳን ከይዱ ሓደ ዓብይ ጉሩሽ ገዚኡ በልዐ እሞኒ ከም እንደገና ከዓ ናብኣቶም ተመሊሱ ኳሕኳሕ ኣበሎም እዞም ደቀይ ክፈቱኒ ኣነ ኣዴኹም እየ ምግቢ ሒዘ መፅእ ኣለኹ ሃበሎም ልክዕ ከም ናይ ኣዴኦም ድምፂ ስለ ዝተዛረቦም ኣዴና መፃኢሎም ሓሰቡ እሞ ማዕፆ ከፍትዎ ከዓ ኸዱ ሓደ ካብ መንጎኦም ግን ሓንሳብ እግሩ ብትሕቲ ማዕፆ ንረኣይ የበሎም ድሕት ኢሎም ብምርኣይ ከዓ ተኹላ ምዃኑ ኣረጋገፁ ከም እንደገና ዓዊሎም ኣዴና እግራ ፃዕዳ እዩ ንስኻ ተኹላ ኢኻ ዓይንኸፍተካኒና ብምባል ከዓ ዓዊሎም ጨደሩ ተኹላ ሕጂ እውን ኣዝዩ ሓረቐ ካልእ ሓሳብ ከዓ ምፅአ ናብ እንዳ ሕብስቲ ብምኻድ ነቲ ሰራሕ ሕብስቲ ሰላም ኣነ በላዕ ሳዕሪ ካብ ሕጂ ግን ምቁር ሕብስቲ ምምጋብ ትጅመር እየ ስለዚ ሕሩጭ ክትበኒ ትኽእል ዶ በሎም እቲ ሰራሕ ሕብስቲ ከዓ ቁሩብ ሕሩጭ ኣብ ከረጢት ገይሩ ሃቦም ተኹላ ነቲ ከረጢት ሕሩጭ ሒዙ ብምኻድ ኣብ ኣፍ ደገ ገዛቶም መሓሲ በፅሐ እሞ ከረጢት ከፊቱ ከዓ እቲ ሕሩጭ ኣብ ኣእጋሩ ፍሰሶ ሽዑ ኣእጋሩ ፃዕደወ ንሳሳይ ግዚኡ ከዓ ማዕፆ ኣንኳሕኳሐ እዞም ደቀይ ኣዴኹም እየ ማዕፆ ክፈትዎ መድቢ ሒዘልኩም መፅእ ኣለኹ ከዓ በሎም ኣዴና ምዃንቲ ክንፈልጥ መጀመርያ እግርኺ ኣርኢና በልዋ ተኹላ ነቲ ብሕሩጭ ዝለበጠ ኣእጋሩ ኣርኣዮም እቶም ንኣሽቱ ደቃ ፃዕዳ እግሪ ምስ ረኣዩ ኣዴና መፅእ ኢሎም ማዕፆ ከፈትዎ ተኹላ ኮይኑ ምስ ፀንሖም እንታይ ክገብሮ ከም ዘለዎም ኣይፈለጡን ነበሩ እሞ ጎዮም ነብሶም ከድሕኑ ፈተኑ ተኹላ ከዓ ግዘይ ኣይተጥፍውለይ ብሓደ ከካብ ዘለኹሞ ኮልፃኩም እየ በሎም እቶም መሓስታት ከዓ ሓደ ኣብ ታሕቲ ጣውላ ተሓበ ሓደ ከዓ ኣብ ትሕቲ ዓራት ሳልሳይ ኣብ ትሕቲ እቶን ራብዓይ ከዓ ኣብ ሽነ ተሓበ ሓምሻይ ኣብ ውሽጢ ገዛ ኣትወም ሻሻይ ኣብ መጋረጃ ተሓበ ተሻውዓይ ከዓ ኣብ መንደቕ ተንጠልጠለት ሰዓት ተሓበ እንተኾነ ግን ተኹላ ኣዝዩ ፈጣን ስለ ዝነበረ ከካብ ዝተሓብእዎ ረኺቡ በልዖን ነገር ግን ነቲ ኣብ ትሕቲ ሰዓት ዝነበረ ስለ ዘይረኸቦ በቶም 6 ፀዲቡ ንዑ ምድላይ ሰልቸዎ ሒፍዎ ከዓ ከደ ኣብቲ ገዛ ወፂኡ ከዓ ቁሩብ ርሕቕ ኢሉ ኣብ ሓንቲ ዓባይ ገረብ ረኸቦ እሞ ክዕርፍ ኢሉ ከዓ ኮፍ በለ ፅንሕ ኢሉ ከዓ ድቃስ ወሰዶ
ድሕሪ ቅሩብ ግዜ ኣዲኦም ገዛ ተመልሰር ጾ ተኸፊቱ ምስ ራየት ዝኾነ ነገር ከም ዘጋጠመ ተፈለጥከሞ ብዓውታ ደቀይ እንዳበለት ገዛ ብምእታው እቲ ገዛ ግምጠልጥል ኢሉ ጸናሓ ተዓራውቲ ፋሕፋሕ ኢሉ መጋረጃታት ከዓ ተቐዳዲዱ ጸናሓሞ ወያነ ደቀይ እንዳበለት ከዓኒ ክደልዮም ጀመረት ግን ወላ ሓደ ክስክስረክብ ኣይከኣለትን በብሽሞም እንዳጸዋዕት ከዓ ትቐዊ ነበረት ወዳእታ ነቲ ሕሳስ ለደወዳር ሽምስ ጸዋዕት ኣደይ ኣብዝነኹ ድብል ድምፂ ሰማዐት እንዳብ ወይፍ ቴረኻ ካብቲ ኣብ መንደቕ ዝነበረ ናይ ዓባዮን ሰዓት ስሒብ ኣውፅኣቶ ክልቲኦም ከዓ ተሓቓቒፎም ተሰዓዓሙ እቲ ህፃን ከዓ እንዳበኸየ ኩሉ ትዘጋጠመ ነገራ ተኹላ መፂኡ ኣታሊሉ ከም ንኸፍቶ ጌሩና ኣትዩ ከዓ ድኹን ለሚሕዋተይ ንበሊዕዎም በላ ኣዲኡሃ ብጣዕሚ በሃየትን ርትዮም ከዓ ብሓንሳብ ዝተሓሒዞም ናቶ ከባቢኦም ዘሎ ቦታ ወፁ ቆሮብ ርሕቕ ምስ በሉ እቲ ተኹላ ካብ ሓንቲ ገረብ ደቂሱ ረኸብዎ እታ ኣደ ከዓ ደቂሱ ከም ዘሎ ምስ ረጋገፀት ጠጠው ኢላ ረኣየቶ ኣብ ውሽጢ ከጉዱ ዝኾነ ነገር ከም ዝንቀሳቐስ ዘሎ ተረድኣ እወይ ተመስገን ኣምላኸይ ደቀይ ኣብ ከብዱ ብሂወታ ንኡማን ድዩ በለት ናብቲ ህፃን ግልፅ ኢላ ከዓ ገዛ ኺድሞ ካብ ገዛ መርፍእ ፈትሊ መቐስን ሒዝካ ምፃእ በለቶም እቲ ህፃን ከዓ እንዳጎየ ኸደሞ ምስ ገረታደር 6 ዓቢ ከኣማን ኣክርበት ሊስቴ ማሕስኻ ኩሉ ትያዲኡ ድበለቶ ሒዙ መፀ እታ ኣደ ከዓ ነቲ ተኹላ ደቂሱ ከሉ ከብዱ ብመቐስ ከረደቶ ካብቶም ደቃ ከዓ ሓደ ቅልቅል ኢሉ ረኣየትሞ ኣዝያ ከዓ ተሓጎሰት ንኹሎም ከዓ በብሓደ ውፅኣቶም ከዓ ብሓጎስ ተሓቋኢፎም ፃዓሞ ድሕሪኡ እታ ኣደ ነቲ ዝኣክቦቶ 6 ኣማን ቅስ ገይራ ኣብቲ ከቢ ተኹላ ኣእትውቶ ድሕሪኡ ከዓ ከብቲ ተኹላ ብፈትልን መርፍእን ጌራ ሰፈየቶ ተኹላ ደቂሱ ስለ ዝነበረ ወላ ሓንቲ ኣይተሰምዖን እጣ ሒዛ ከዓ ቀልጢፋ ካብ ጥቕኡ ተሰዋረት እቲ ተኹላ ከዓ ተበራበረሞ ጠጠው ኢሉ ከብዱ ብምሓስ እንታይ ደኣ ደቆን ዝወኒ ደሎ ከዓ በለ ብልቡ ከዓ ብዙሓት መሓስእ ስለ ዝበልዐ ደኸውን ከዓ በለ ከብዱ ብእማን ስለ ዝመልአ ከዓ ማይ ፀሞኦ ማይ ክሰቲ ከዓ ናቲ ከባቢ ዘነሩባ ኸደ ክኸይድ ከሎ እቶም ኣእማን ኣብ ከብዱ ነንሕድሕዶም ይጋጨው ስለ ዝነበሩ ብጣዕሚ ይቐንዝዎ ነበረ ኣብቲ ቀረባ ሩባ ምስ በፅሐ ከዓ ማይ ክሰቲ ኢሉ ድንን ምስ በላ እቶም ኣእማን ስለ ዝኸበድዎ ሚዛኑ ብምስሓብ ናብቲ ሩባ ጣሓለ ግሩዱኒ ብምባል ከዓ ጨደረ ዘድህኖ ግን ክረክብ ኣይከኣለን እታ ድምፂ ደቃ ድምፂ ሰሚዓ እንዳጎየት መፁ ምስ ረኣይዎ ከዓ ኣዝዮም ተሓጎሱ ብሓጎስ ከዓ እንዳዘለሉን እንዳጨደሩን ምገዛ ተመለሱ ፓውን ድሕር ከዓ ብሰላምን ብፍቕርን ሂወቶም ክመርሑ ጀመሩ ሓደ እዋን ኣብ ሓደ ጫካ ኣብ ትሕቲ ንእሽተይ በዓቲ ሓንቲ ጤል ምሸውዓተ ደቃ ትነብር ነበረት ሕጉስ ሂወት ከዓ ነበሮም እቶም ንኣሽቱ መሓስእ ኣዝዮም ፅቡቃት ነበሩ ኩሎም ክትርእዮም ባህ ዘብሉ ነበሩ ኣዲኦም ልክዕቶም ኮለና ኣዴታት ደቃ ኣዝያ ትፈቱን ትከናኸንን ነበረት ኣብቲ ጫካ ካብ ዝነበሩ እንስሳታት በረኻ እውን ትሕልዎም ነበረት እንተኾነ ሓደ ግዜ እቲ ጫካ ምግቢ ንምንዳይ ካብ ቤት ከምምውፃእ ንደቃ ኣብ ጎና ኮፍ ኣቢላ እዞም ደቀይ ሕጂ ንጫካ መድወ ከምፅእ ክኸይድ እየ ማዕፆን ወላ ሓደ ከይትኸፍትዎ ብድሕረይ ተኹላ መፂኡ ተኸፊትኩሞ ገዛ ኣትዩ ንኩላትኩም ክበልዓኩም እዩ ንሱ ኣዝዩ መታለሊ እዩ ነብሱ ብምቅያር ከይታለኩም ተጠንቀቑ በለቶም ብኸመይ ክትፈትዎ ከም ዘለኩም ከዓ ክነግረኩም እየ ተኹላ ድምፁ ኣዝዩ ረጉድ እዩ ናተይ ግን ልስሉስ እዩ ስለዚ ብድምፅና ክትለሊና ትኽእሉ ኢኹም ብምባል ክትወፅእ ኢላ ተበገሰት እሞ ተም እንደገና ሓሳብ መፀላ ካልእ ከዓ ተኹላ እግሩ ፀሊም እዩ ናተይ ከዓ ፃዓዲ እዩ ስለዚ በዚ ከዓ ክትለሊና ትኽእሉ ኢኹም በለቶም ኣጅ ህደ ኣይትሸገሪ ነፍስና ክንሕሉ ንኽእል ኢና ብኣና ተኣማመኒ በልዋ እታ ኣደ ከዓ ንኹሎም ደቃ በብሓደ ድሕሪ ምስዓም ካብኦም ተፈለየት ተኹላ ካብ ርሑቕ ኮይኑ ይከታተሎም ነበሮ እሞ ኣዲኦም ክሳብ ተኸይድ ድሕሪ ምፅባይ ኣብ ኣፍ ደገ ገዛ ማዕፆ ናቶም ኮይኑ ማዕፆ ኳሕኳሕ ኣበለ እቶም ንኣሽቱ ቆልዑ ከዓ ኣብ ውሽጡ ኮይኖም መን በሉን ተኹላ ኣድልሆም እየ ዘም ደቀይ ምግቢ ምፅኢልኩም ኣለኹ ክፈቱኒ በሎም
እንተኾነ ግን ድምፂ ዝድኦም ስለ ዝፈለጥዎ ዓዲኦም ከም ዘይኮነ ተረጋገፁ ኣዴና ይኮንክን ናይ ኣዴና ድምፂ ኣዝዩ ልስሉስን ጥዑምን እዩ ናትካ ግን ሮጊድ እዩ ንስኻ ተኹላ ኢኻ በልዎ ተኹላ ከታልሎም ብዘይምኽኣሉ ኣዝዩ ሓረቐ ሓደ ሓሳብ ግን መፀሉ ኣብ ሓደ ድኳን ከይዱ ሓደ ዓብዪ ጉሩሽ ገዚኡ በልዐ እሞኒ ከም እንደገና ኸ ናብኣቶም ተመሊሱ ኳኳሓ በሎም እዞም ደቀይ ክፈውቱኒ ኣነ ኣዴኹም ምግቢ ሒዘ መፅእ ኣለኹ ሃበሎም ልክዕ ከም ናይ ኣዴኦም ድምፂ ስለ ዝተዛረቦም ኣዴና መፅኢሎም ሓሰቡ እሞ ማዕፆ ከፍትዎ ከዓ ኸዱ ሓደ ካብ መንጎኦም ግን ሓንሳብ እግሩ ብትሕቲ ማዕፆ ንርአየ የበሎም ድሕት ኢሎም ብምርኣይ ከዓ ተኹላ ምዃኑ ኣረጋገፁ ከም እንደገና ዓዊሎም ኣዴና እግራ ፃዕዳ እዩ ንስኻ ተኹላ ኢኻ ዓይኒ ከፍተካኒ እና ብምባል ከዓ ዓዊሎም ቸደሩ ተኹላ ሕጂ እውን ኣዝዩ ሓረቐ ካልእ ሓሳብ ከዓ ምፅአ ናብ እንዳ ሕብስቲ ብምኻድ ነቲ ሰራሕ ሕብስቲ ሰላም ኣነ በላዕ ሳዕሪ ካብ ሕጂድን ምቁር ሕብስቲ ምምጋብ ትጀመር እየ ስለዚ ሕሩጭ ክትበኒ ትኽእል ዶ ገሎም እቲ ሰራሕ ሕብስቲ ከዓ ቁሩብ ሕሩጭ ኣብ ከረጢት ገይሩ ሃቦም ተኹላ ነቲ ከረጢት ሕሩጭ ሒዙ ብምኻድ ኣብ ኣፍ ደገ ገዛቶም መሓስእ በፅሐ እሞ ከረጢት ከፊቱ ከዓ እቲ ሕሩጭ ኣብ ኣእጋሩ ፍሰሶ ሽዑ ኣእጋሩ ፃዕደወ ንሳልሳይ ግዚኡ ከዓ ማዕፆ ኣንኳሕኳሐ ዞም ደደይ ኣዴኹም ማዕፆ ክፈትዎ መድቢ ሒዘልኩም መፅእ ኣለኹ ከዓ በሎም ኣዴና ምዃንቲ ክንፈልጥ መጀመርያ እግርኺ ኣርኢና ሃበልዋ ተኹላ ነቲ ብሕሩጭ ዝለበጠ ኣእጋሩ ኣርኣዮም እቶም ናይቱ ደቃኻ ፃዕዳ እግሪ ምስ ረኣዩ ኣዴና መፅእ ኢሎም ማዕፆ ከፈትዎ ተኹላ ኮይኑ ምስ ፀንሖ እንታይ ክገብሮ ከም ዘለዎም ኣይፈለጡን ነበሩ እሞ ጎዮም ነብሶም ከድሕኑ ፈተኑ ተኹላ ከዓ ግዘይ ኣይተጥፍውለይ ብሓደ ከካብደለኹ እሞ ኮልፃኩም በሎም እቶም መሓዝታት ከዓ ሓደ ኣብ ታሕቲ ጣውላ ተሓበ ሓደ ከዓ ኣብ ትሕቲ ዓራት ሳልሳይ ኣብ ትሕቲ እቶን ራብዓይ ከዓ ኣብ ሽነ ተሓበ ሓምሻይ ኣብ ውሽጢ ገዛ ኣትወም ሻድሻይ ኣብ መጋረጃ ተሓበ ትሻውዓይ ከዓ ኣብ መንደቕ ተንጠልጠለት ሰዓት ተሓበ እንተኾነ ግን ተኹላ ኣዝዩ ፈጣን ስለ ዝነበረ ከከብ ዝተሓብእዎ ረኺቡ በልዖን ነገር ግን ነቲ ኣብ ትሕቲ ሰዓት ዝነበረ ስለ ዘይረኸቦ በቶም 6 ፀዲቡ ንዑ ምድላይ ሰልቸዎ ሒፍዎ ከዓ ከደ ኣብቲ ገዛ ወፂኡ ከዓ ቁሩብ ርሕቕ ኢሉ ኣብ ሓንቲ ዓባይ ገረብ ረኸቦ እሞ ክዕርፍ ኢሉ ከዓ ኮፍ በለ ፅንሕ ኢሉ ከዓ ድቃስ ወሰዶ ድሕሪ ቁሩብ ግዜ ኣዲኦም ገዛ ተመልሰ ጾ ተኸፊቱ ምስ ራየት ዝኾነ ነገር ከም ዘጋጠመ ተፈለጥካ እሞ በዓውታ ደቀይ እንዳበለት ገዛ ብምእታው እቲ ገዛ ግምጠልጥል ኢሉ ፀንሓ ተዓራውቲ ፋሕፋሕ ኢሉ መጋረጃታት ከዓ ተቐዳዲዱ ፀንሓ እሞ ወያነ ደቀይ እንዳበለት ከዓኒ ክደልዮም ጀመረት ግን ወላ ሓደ ክትረክብ ኣይከኣለትን በብሽሞም እንዳፀዋዕት ከዓ ትእዊ ነበረት ወዳእታ ነቲ ሕሳስ ለደወዳሽ ምስ ፀዋዕት ኣደ ኣብ ዝነኹ ድብል ድምፂ ሰምዐት እንዳብ ወይፍ ተይዳ ከዓ ካብቲ ኣብ መንደቕ ዝነበረ ናይ ዓባዮን ሰዓት ስሒብ ኣውፅኣቶ ክልቲኦም ከዓ ተሓቋቒፎም ተሰዓዓሙ ክትህፃን ከዓ እንዳበኸየ ኩሉ ትዘጋጠመ ነገራ ተኹላ መፅኡ ኣታሊሉ ከም ንኸፍቶ ገይሩና ኣትዩ ከዓ ድኹላ ምሕዋተይ ንበሊዕዎም በላ ኣዲኡሃ ብጣዕሚ በሃየትን ርትዮም ከዓ ብሓንሳብ ዝተሓሒዞም ናተኸባቢኦም ዘሎ ቦታ ወፁ ቁሩብ ርሕቕ ምስ በሉ እቲ ተኹላ ካብ ሓንቲ ገረብ ደቂሱ ረኸብዎ እታ ኣደ ከዓ ደቂሱ ከም ዘሎ ምስ ረጋገፀት ጠጠው ኢላ ረኣየቶ ኣብ ውሽጢ ከጉዱ ዝኾነ ነገር ከም ዝንቀሳቐስ ዘሎ ተረድኣ እወይ ተመስገን ኣምላኸይ ደቀይ ኣብ ከጉዱ ብሂወታ ንኡማነት ድዩ በለት ናብቲ ህፃን ግልፅ ኢላ ከዓ ገዛ ኺዱ እሞ ካብ ገዛ መርፍእ ፈትሊ መቐስን ሒዝካ ምፃእ በለቶም እቲ ህፃን ከዓ እንዳጎየ ኸይደ እሞ ምስ ገረታደ 6 ዓቢ ከኣማን ኣክርበት ሊስቴ ማሕስኻ ኩሉ ትያዲ ድበለቶ ሒዙ መፀ እታ ኣደ ከዓ ነቲ ተኹላ ደቂሱ ከሉ ከብዱ ብመቐስ ከረደቶ ካብቶም ደቃ ከዓ ሓደ ቅልቅል ኢሉ ረኣየት እሞ ኣዝያ ከዓ ተሓጎሰት ንኹሎም ከዓ በብሓደ ውፃኣቶም ከዓ ብሓጎስ ተሓቋቒፎም ፃዓሞ ድሕሪኡ እታ ኣደ ነቲ ዝኣክቦቶ 6 ኣማን ቅስ ገይራ ኣብቲ ከቢ ተኹላ ኣእትውቶ ድሕሪኡ ከዓ ከብቲ ተኹላ ብፈትልን መርፍእን ጌራ ሰፈየቶ ተኹላ ደቂሱ ስለ ዝነበረ ወላ ሓንቲ ኣይተሰምዖን እጣ ሒዛ ከዓ ቀልጢፋ ካብ ጥቕኡ ተሰዋረት እቲ ተኹላ ከዓ ተበራበረ እሞ
تطاويلو خبدو بمحس تيرا دون زون دلو خابله بلو بوها بزحات محس سلزبلا هودو هون كابله تبدو بأمان سلزملها ما يتمو مايك ستيخا ناتخبابي إزنورو بخده كخير كله اتما أمانا بقبدو ننهر هدامي كاج أوسلز نبارون بتأهامي أنزو نباره أبتو أروا روبا مسبت حقا مايك ستيلو دنن مسبلا اتم أمان سلز خفدو ميزانو بمسحاب نابتو روبا تحاله قرودوني دمي بالكاج أداره زد هنوغن كركباي كالان اتا دمس دقا دمس سميعان داويت متو مسرعي وخا أزيام تحاقوسو بحاقوس كا اندا زللون اندا جدرون متزعت ملسو باون دحركا بسلامن دفقرم هيوتهم كمرهود جمرو هدوان أب حدا جاكا أب تحتنيشتي بعدتي هانتي تيل مشروعات دقات نبرت حرقو سيوات كا نبرم اتوم نعشتو محاس أزيام صباقات نبرو كلهم كتريهم بحزبلو نبرو أتيهم لكأتهم كلنا ديتات دقا أزيات فوتون تكناهن نبرت أبتي جاكا خبز نبرو إنساتات برخاون تحلوام نبرت انتو هنا حدي زيت جاكا مذن من دايكا بيت كدموتا ندك أبقونا كوفا بيلا زوم ديت أي هجين جاكا مدوخة متزق خيدي ما أتون والحاد خيت خفتو بدحري تخلا متيو تخفيتكمو جزاءاتيون كلاتكم كبر عكميو نسو أزيو متالليو نبسو بمكيار تيتالكم تتنقعوا بلاتهم بخامك تفتوى خمدالكم كاخ نقركمي تخلا دمسو أزيو روكوديو ناتيجن لسلوسيو سلازي بدمس نختللينا تهوليهم بمبال كتواتسي إلام ثبت كستمو تمن دقناها حساب متنلا قال تخلا اقرو تنليميو ناتيكا سعديو سلازي بزها أختللينا تهوليهم بلاتهم أجو هده أي تشجري نفسنا خنحلو نخالينا بأنا تأمامني بلوا يتعدها نخلهم دتك بحادة دحر مسعام قابهم تفلت تخلا كابرحوك هيني كتاتلهم نغرمو أديم كساب تغي دحر مزباي أب أبدت الجزا معطو ناتهم كينو معطو كوح بلا اتمنا أشتغلوا فا أوشتو خينهم من بلون تخلا أدلهم يزمدت أي مقبمت إلكم الله كفوتوني بلوم انتو هانا جن دمت زديهم سلز فلتو عديهم كم زي كونا تاراغاغتو أدينا يكون كن نادينا دنتي أزيو نسلسون ترومينيو ناتكاغدن روغيديو نسها تغلا هابلو تغلا كتالولم زي مخالو أزيو حرقة حد حساب كن متسألو بحادة دوكان كيدو هاد عابي قروش جازي أبالع عموني كمن ددناها أنا بقاتم تملسو كوح بلوم زمدك أي كفوتوني أنا أديهمي مكبه زمت إلهو هابلوم نكتر حمنادي أمدمت السلس تزاربهم أدينا متعلم حاسقومو مع خفتو خاخدو حد هممكو أمكن حنسب أقرو بتحت مع جندر أي بلوم هتي لم بمرأيك تغلا مهانو أرقاقزو تمن ددنها أويلوم أدينا إقرات عدايو نسقات تغلايها عين خفتك كانينا بمبالقا أويلوم جادرو تغلا حجون أزيو حرقة قال حساب قامت نابن دحبستي بمخات نتسرح بستي سلام أنا بلاعس عليه كاب حجدن مقر حبستي ممقاب تجمري سلازير هورج كتبان تهول روغلوم أتسرح بستخا قرب هورج أكبراتي كيرو حابوم تغلا نتخراتي هورج حيزو بمخات أب أكدا تغزاتهم حسبة سحمو حراتي تكفيتوها أتهورج أبا أغاروف سوسو شو أغارو تعدوه نساسي جزيوها معزو أنقحقها زمدت أي أديهمي معزوك فتوو ندوي هزاركم متيالوهو خاورو أدينا مهانك تخنفلت مجمريا إقرخي أرئينها أبولوا قلانتي بحرز إن لدبتا أغارو أرأيوم بتم ناشتو دكاها تعدى أغر مصرأيو أدينا متيالوم معزو خفتوو تخلا خينو مستأنها من تايخ قبر خمزالو ما يخلط النبارمو قويوم نبسم قد هنفتونو تغرق جزاي أكتبولي بحد تكبر لهم كولت أخومي بلوم وتم حستات بقى هذا أبتحت الأولاد حبة هذا أبتحت أعرض سادسي أبتحت أطون رابعيكا أبشنت حبة خامشي هوشت جزاتو شارشي
عم جارجار تحابن تشاو عيكا عمن دقتن 3 ساعات تحابن انتو هنا جن تخلا أزيو فتن سلز نبرة ككبس تحابو ورهيبو بلعن نجار جن نتي أبته 9 سنبرة سلزي رهبو بتم شديشتات عجيبو نعوم مدلاي سلشوا فوخا كده أبتي جزاوت يخا قرب رها إلو أبحن تعبي ترى رها بومو كعرفي لها كوف بلان سنه لها تقاس وصدو تهري قرود ديزي عدي جزاتا ملسر صو تخلفيتو مسرايد زوانا نجار كم زقات أنا تفلت خمو بعوتا دقاي دابلت جزا بمتاو إذا جزا قمت ألتليلوز أنها تعراوتي فحفاحيلو مجارجاتات كأتو عدديدوز أنا همو ويانا دقاي دابلت كأني كدلي بجمرت جن ولا حدا خزق سرك باي كألتن باب بشمهم داز أوقات كأتو أوي نبرت وداتها نتحساس لدي ودار شمس أوقات عادي أبزنا هو دبلدن سسامات نداب ويف تيرها كاتي أمن داز نبرني عباين ساعات سحيبا وطاعتو كلت يمكا تحاقا إفوم تساها آمو كتسان كأن دابخي كله تزاقات أمان أقرا تخلا مزيو أتالي نخم نخفتو كيغنا أتيوها أدوهو لمحواتي نبالي عوام بلا أديوها بتاهمي كهايتن بهايتن ريتيام كا بحان سابسة حاهزو ناتوها بابي أمدلو بتاواتو قرب رها مصفالو تتخلا قبحان تيجربك كيسو رحبو اتهدها دكيسو خمزلو مسراقا قزت طويلة رعيتو هاوش تخاقدو زخانا ندرتم زنك أسا أصلو تردأ وي تمسكن أملاخي دتي أبكوبتو بهواتانو ماندو هابلت نبتهز أنجلت إلها تزاخي دمو تابكزا مرفق فتلي ما أسن هز خامز أبلتوم فهرز أنكان داوغي يخردمو مسكرة تادر شديش تعبي كأمان أكربت ليستي ما حسوخا كلو توادي دبلتو حدو مدزا إتادها نتتخلا دكي سخلو خبدو بما أسكردتو كاتم دت هادك الكليلو رأيتمو أزياها أتحاقوست نخلن كأهب بحادو تعطو بحاقوس تحاقا إفوم زعامو بهريو بتاد نتز أكوبوتو شديشتا أمان كيسكيرا أبتخب بتخلا توتو دحويرها كبتتخلا بفتلن مرفع انجيرا سفيتو تخلا دكي سوسيز نبرا والحانتا يتسمعون اتحيزاها قلتيفا خابتغو تسوارات نتتخلا تبرا برمو تتأويلو خبدو بمحس تيرا دعنزوان ندلو خابلا بلو بوها بزوحات محس سلزبلا هودو هون كابلا تبدو بأمان سلزملاها ما يتسمعو مايك ستيخا ناتخبابي إزنورو بخدم كخير كله اتما أمانا بقبدو ننهد هدامي كاج أوسلز نبارون بتأهامي أنزو نبارا أبتو أروا روبا مسبت هخا مايك ستيلو دنن مسبلا اتم أمان سلز خفدو ميزانو بمسحاب نابتو روبا تحالا غرودوني دمي بالكاج أدارا زد هنوغن كركباي كالان إتا دمس دكا دمس سامعان داوي يثمتو مسرعي وخا عزيم تحاقوسو بحاقوس كا اندازللون انداجدرون متزعت ملسو باون دحركا بسلام دفقرم هيوتهم كمرهود جمرو هدوان أب حدا جاكا أب تحتنيشتي بعدتي هانتي تيل مشروعات دقات نبرت حرقو سيوات كا نبرم اتوم نعشتو محاس أزيم صبقات نبرو كلهم كترئيهم بحزبلو نبرو أديهم لكأتهم كلنا ديتات دقا أزيات فوتون تكناهن نبرت أبتي جاكا خبز نبرو إنساتات برخاون تحلوام نبرت انتو هنا حدي زيت جاكا مذن من دايكا بيت كدموتا ندك أبقونا كوفا بيلا زوم ديت أي هجين جاكا مدوخة متزق خيدي ما أتون والحاد خيت خفتو بدحري تخلا متيو تخفيتكمو جزاءاتيون خلاتكم كوار عكميو نسو أزيو متالليو نبسو بمكيار تيتالوكم تتنقعوا بلاتهم بخامك تفتوى خمدالوكم كاخ نقروكمي تخلا دنسو أزيو روكوديو ناتيجن لسلوسيو سلازي بدمت نختللينا تخوليهم بمبال كتواتسو إلام تبكستمو تمن دقناها حساب متنلا قال تخلا اقروت أنليميو ناتيكا سعديو سلازي بزها أختللينا تخوليهم بلاتهم أجو هده أي تشجري
نفسنا خنحلو نخألينا بأنا تأمامني بلوى يتعدها نخلهم دتك بحد دحر مسعام كابهم تفلت تخلا كابر حقيني كتاتلهم نغرمو أديم كسب تخي دحر متزبي أب أبدأ الجزام معصو ناتهم كينو معصو كوح بلا وتمنا أشتغلوا فا أوشتو خينهم من بلون تخلاها أدلهم يزمدك أي مقبمت إلكم الله كفوتوني بلوم انتو هناقن دمت صدي أمسلز فلتو أديم كم زي كونا تاراغاغزوم أدينا يكون كن نادينا دنتي از يونس بلسون ترومينيو ناتكاغدن روغيديو نسها تخلاها بلوم تخلا كتالولم زي مخالو أزيو حرقة حد حسب كن متسألو حد دوكان كيدو حد عابي قروش جزي أبال عموني كمن ددناها أنا بأطم تملسو كوح بلوم زمدك أي كفوتوني أنا أديهمي مكبه زمت إلهو هابلوم نكتر حمنادي أمدمت السلسة زاروبم قدينا متعلم حاسبومو مع خفتو خاخدو حد هممكو أمكن حنسب أقرو بتحت مع جون رأي بلوم هتي لم بمرأيك تغلا مهانو أرقاقزو تمن ددنها عويلوم عدينا إقرات عدايو نسقات تغلايها عين خفتك كانينا بمبالقا عويلوم جادرو تغلا حجون أزيو حرقة كالي حساب قامت نابن حبستي بمخات نتسرح حبستي سلام أنا بلاع سعري كاب حجدن مقر حبستي ممكاب تجمري سلازي هورج كتبان تهول روغلوم أتسرح حبستخا قرب هورج أكواراتي كيرو حابوم تغلا نتخراتي هورج حيزو بمخات أب أقدر تغزاتهم حسب سحمو خراتي تكفيتو حا أتهورج أبا أقاروف سوسو شو أقارو تعدوه نساسي جزيوها محزو أنقحقها زمدت أي أديهمي معزوك فتوو ندوي هزاركم متيالوهو خاورم أدينا مخانت خنفلت مجمريا إقرخي إنها أبولوا خلانتي بحرز اللبتا أقارو أيوم بتم ناشتو دكاها تعد أقر مصرايو أدينا متيالوم معزوك فتوو تخلا خينو مستأنها من تايخ قبر خمزالو وما يخلط النبارمو قويوم نبسم كده نفتونو تغرق جزاي أكتبولي بحد كقبل لهم كولت أخومي بلوم وتم حستات بقى هذا أبتحت الأولاد حبة هذا أبتحت أعرض سادسي أبتحت أطوان رابعيكا أبشنت حبة خمشي هوشت جزاتو شاشي عم جارجات حبة تشاوعيكا عمن دقتن 3 ساعات تحبة انتو هنادن تخلا أزيوفت أنسلز نبرة ككبس تحابو أو رهيبو بلعون ندردن نتي أبته 9 سنبرة سلزي رهبو بتم شدشتات أجيبو نعوم مدلاي سلشوا فوخا كده أبتغزاوت يخوا قرب رهاويلو أبحانت عبايت رب رهبومو كعرفي لوحا كوف بلا سنهي لوحا تبقاس وصدو تهري قرب جيزي أدي كزاتا مالسر صو تخلفيتو مسرايد جوانا نجار كم زقات أنا تفلت خمو بعوتا دكي دابلت كذا بمتاو إثجزا قمت ألتليلوز أنها تعراوتي فحفاحيلو مجارجاتات كأتو عدديلوز أنها مو ويانا دكي دابلت كأني كدليوب جامرت جن ولا حد خزق ركباي كألتن بيب بشمهم دات أوقات كأتو أوي نبرت وداتها نتحساس لدي وداش مس أوقات عادي أبزنا هو دبلدن سسامات ندابوي افتيرها كاتي أمن داز نبرني عباين ساعات سحيبا وطاعتو كلت يمكا تحاقا إفوم تساها آمو كتسان كأن دابخي كله تزاقات أمان أقرا تخلا مزيو أتالي دو خمنو خفتو كيغنا أتيوها أدوهو لمحواتي نبالي عوام بلا أديوها بتاهمي كهايتن بهايتن ريت يمكا بحان سابست حاهزو ناتوها بابي أمدلو بتاواتو قرب رها مصفالو تتخلا قبحان تيجربك كيسو رحبو اتهدها دكيسو خمزلو مسرقا قزت تطاويلا رعيتو هاوش تخاقدو زخانا ندرتم زنك أسا أصلو تردأ وي تمسكن أملاخي دتي أبكوبلو بهي وطانو ماندي هابلت نبتهز أنجلت إلها تزاخي دمو تابكزا مرفق فتلي ما أصن هيس خامز أبلتوم فهرتان كان داوغي يخردمو مسكرة تادر شديش تعبي كأمان أكربت ليستي ما حسوها كل توادي دبلتو حزومتزا اتادها نتتخلا دكي سخلو خبدو بما أسكردتو كاتم دت هادك الكليلو رأيتمو
أزياء أتحقصت نخلون كأب بحدا وتعطم كأ بحقص تحقائفهم زعامو بهريو بتعد متز أكبوتوش دشتا أمان كسجيرا أبتخب بتخلا توتو دحويرها كبرت تخلا بفتلن مرفع جيرا سفيتو تخلا دك يسوس نبرة والحنت أي تسمعون اتحزها قلتي فخبتو تسورات تتخلا خا تبرا برمو تتأويلو خبدو بمحس تيرا دعنزون ندلو خابله بلو بوها بزحات محس سلزبلا هودو هون كابله تبدو بأمان سلزملها ما يتسمعو مايك ستيها ناتخبابي إزنورو بخده كخير كله اتما أمانا بكبدو ننهر هدامي كاجوز لزنبارون بتأهامي أنزو نبره أبتو أروا روبا مسبزها مايك ستيلو دنن مسبلا اتم أمان سلزخبدو ميزانو بمسحاب نابتو روبا تحاله غرودوني دمي بالكاج أدره زد هنوغن كركباي كالان اتا دمس دقا دمس سميعان داوي يثمتو مسرعي وخا أزيام تحاقوسو بحاقوس كا اندا زللون اندا جدرون متزعت ملسو باون دحركا بسلامن دفقرم هيوتهم كمرهود جمرو هدوان أب حدا جاكا أب تحتنيشتي بعدتي هانتي تيل مشروعات دقات نبرت حرقو سيوات كا نبرم اتوم نعشتو محاس أزيام صباقات نبرو كلهم كتريهم بحزبلو نبرو أتيهم لكتأتهم كلنا ديتات دقا أزيات فوتون تكناهن نبرت أبتي جاكا خبز نبرو إنساتات برخاون تحلوام نبرت انتو هنا حدي زيت جاكا مذن من ندايكا بيت كدموتا ندك أبقونا كوفا بيلا زوم ديت أي هجين جاكا مدوخا متزق خيدي ما أتون والحاد خيت خفتو بدحري تخلا متيو تخفيتكمو جزاءاتيون كلاتكم كبر عكميو نسو أزيو متالليو نبسو بمكيار تيتالكم تتنقعوا بلاتهم بخامك تفتوى خمدالكم كاخ نقركمي تخلا دمسو أزيو روكوديو ناتيجن لسلوسيو سلازي بدمس نختللينا تهوليهم بمبال كتواتسي إلام ثبت كستمو تمن دقناها حساب متنلا قال تخلا اقرو تنليميو ناتيكا سعديو سلازي بزها أختللينا تهوليهم بلاتهم أجو هده أي تشجري نفسنا خنحلو نخالينا بأنا تأمامني بلوا يتعدها نخلهم دكا ببحادة دحر مسعام قابهم تفلت تخلا كابرحوك هيني كتاتلهم نغرمو أديم كساب تغي دحر مزباي أب أبدأ قرقزا معطو ناتهم كينو معطو كوح بلا اتهم نأشتغلو فا أوشتو خينهم من بلون تخلا أدلهم يزمدك أي مقبمت إلكم اللهو كفوتوني بلوم انتو هانا جن دمت زديهم سلز فلتو عديهم كم زي كونا تاراغاغتو أدينا يكون كن نادينا دنتي أزيو نسلسون تغمينيو ناتكاغدن روغيديو نسها تغلاها بلو تغلا كتالولم زي مخالو أزيو حرقة حد حساب كن متسألو بحادة دوكوان كيدو هاد عابي قروش جازي أبالع عموني كمن ددناها أنا بقاتم تملسو كوح بلوم زمدك أي كفوتوني أنا أديهمي مكبه زمت اللهو هابلوم نكترحم نادي دمت السلسة زاربهم أدينا متعلم حاسقومو مع خفتو خاخدو حد هممكو أمكن حنسب أقرو بتحت مع جندر أي بلوم هتي لم بمرأيك تغلا مهانو أرقاقزو تمن ددنها أويلوم أدينا إقرات عدايو نسقات تغلاها عين خفتك كانينا بمبالقا أويلوم جادرو تغلا حجون أزيو حرقة كالي حساب قامت نابن دحبستي بمخات نتسرح حبستي سلام أنا بلاعس عليه كاب حجدن مقر حبستي ممقاب تجمري سلازير هورج كتبان تهول روغلوم أتسرح حبستها قرب هورج أكبراتي كيرو حابوم تغلا نتخراتي هورج حيزو بمخات أب أقدر تغزاتهم حسب سحمو حراتي تكفيتوها أتهورج أبا أقاروف سوسو شو أقارو تعدوه نساسي جزيوها محزو أنقحقها زوم ديتي أديهمي معصوك فتوو ندوي هزاركم متيالوهو خاورم أدينا مخانك تخنفلت مجمريا إقرخي أرئينها أبولوا قلانتي بحرز إن لدبتا أغارو أرأيوم بتم ناشتو دكاها تعدى أغر مصرأيو
عدينا متيلهم مع زخفتو تخلا خينو مسأنا خمنتي خبر خمزة لو ما يخلط النبرمو قويم نبسم كده نفتنو تورا جزاي تدفولي بحد كقبل لهم كل أخومي بلهم وتم حسات بقى هذا أبتحت الأولاد حبة هذا أبتحت أعرض سادسي أبتحت أطون رابعيكا أبشنت حبة خمسي هوشت جزاتو شاشي عم جارجات حبة تشاوعيكا عم دقتن 3 ساعات تحبة انتو خاندن تخلا أزيوفت أنسلز نبرة ككبس تحابو ورهيبو بلعون ندردن نتي أبتحت ساعة سنبرة سلزي رهبو بتم شديشتت عجيبو نعوم مدلاي سلشوا فوخا كده أبتجزاوت يخا قرب رهايلو أبحنت عبايت رب رهابومو كعرفي لوحا كوف بلا سنهي لوحا تقاس وصدو تهري قرب جيزي عدي جزاتا مالسر صو تخلفيتو مسرايد زوانا نجار كم زقات أنا تفلت خمو بعوتا دقاي دابلت جزا بمتاو إثجزا قمت ألتليلوز أنها تعراوتي فحفاحيلو مجارجاتات كأتو عدديدوز أنا همو ويانا دقاي دابلت كأني كدليو بجمرت جن ولا حدا خزق سرك باي كألتن بيب بشمهم داز أوقات كأتو أوي نبرت وداتها نتحساس لدي وداش مس أوقات عادي أبزنا هو دبلدن سسامات ندابوي افتيرها كاتي أمن داز نبرني عباين ساعات سحيبا وتعطو كلت يمكا تحقا إفوم تساها آمو كتسان كأن دابخي كله تزاقات أمان أقرا تخلا مزيو أتالي دو خمنو خفتو كيغنا أتيوها أدوهو لمحواتي نبالي عوام بلا أديوها بتاهمي كهايتن بهايتن ريتيام كا بحان سابسة حاهزو ناتوها بابي أمدلو بتاواتو قروب رها مصفالو تتخلا قبحان تيجربك كيسو رحبو اتهدها دكيسو خمزلو مسراقا قزت تطاويلا رعيتو هاوش تخاقدو زخانا ندرتم زنقاس أصلو تردأ وي تمسكن أملاخي دتي أبكوبدو بهواتانو ماندو هابلت نبتهز أنجلت إلها تزاخي دمو تابكزا مرفق فتلي ما أصن هز خامز أبلتوم فهرز أنكان داوغي يخردمو مسكرة تادر شديش تعبي كأمان أكربت ليستي ما حسوخا كلو توادي دبلتو حزو مدزا إتادها نتتخلا دكي سخلو خبدو بما أسكردتو كاتم دت هادك الكليلو رعيتمو أزياها أتحاقوست نخلن كأهب بحدا وتعطو بحاقوس تحقا إفوم زعامو بهريو بتاد نتز أكوبوتو شديشتا أمان كيسكيرا أبتخب بتخلا أتوتو دحويرها كبتو تخلا بفتلن مرفع انجيرا سفيتو تخلا دكي سوسلز نبرا والحان تايتي سمعون اتأحيزاها قلتيفا خابتو تسوارات نتتخلا خاء تبرا برمو تتأويلو خبدو بمحس تيرا دعون زوان ندلو خابلا بلو بوها بزوحات محس سلزبلا هودو هون كابلا تبدو بأمان سلزملاها مايت أمو مايك ستيخا ناتخبابي إزانو روبا خدم كخير كله اتما أمانا بقبدو ننهد هداميكاج أوسلز نباروم بتأهامي أنزو نبارا أبتو أروا روبا مسبت هخا مايك ستيلو دنن مسبلا اتم أمان سلز خفدو ميزانو بمسحاب نابتو روبا تحالا قرودوني دمي بالكاج أدارا زد هنوغن كركباي كالان إتا دمس دكا دمس سامعان داويت متو مسرعي وخا هزيم تحاقوسو بحاقوس كا اندازللون انداج أدارون متزعت ملسو باون دحركا بسلامن دفقرم هيوتهم كمرهود جمرو هدوان أب حدا جاكا أب تحتنيشتي بعدتي هانتي تيل مشروعات دقات نبرت حرقو سيوات كا نبرم اتوم نعشتو محاس أزيم صباقات نبرو كلهم كتر إيوم بحزبلو نبرو أديهم لكتأتهم كلنا ديتات دقا أزيات فوتون تكناهن نبرت أبتي جاكا خبز نبرو إنساتات برخاون تحلوام نبرت انتو هنا حدي زيت جاكا مذن من دايكا بيت كدموتا ندك أبقونا كوفا بيلا زوم دايت أي هجي نجاكا مدوخا متزق خيدي ما أتون والحاد خيت خفتو بدحري تخلا مزيو تخفيتكمو جزاءاتيون كلاتكم كبار عكميو نسو أزيو متالليو نبسو بمكيار تيتالوكم
تتنقعوا بلاتهم بخمك تفتوى خمدلكم كاخناقركم تخلا دمتو أزيو رقوديو ناتيقن لسلوسيو سلازي بدمت نختلالينا تخوليهم بمبال كتواتس إلام ثبت كستمو تمن دقناها حساب متنلا قال تخلا اقروت أنليميو ناتيقا سعاديو سلازي بزها أختلالينا تخوليهم بلاتهم أجو هده أي تشجري نفسنا خنحلو نخالينا بأنا تأمامني بلوا يتعدها نخلهم دكابة بحادة دحر مسعام كابهم تفلت تخلا كابرحوك هيني كتاتلهم نبرمو أديم كساب تغيي دحر متزباي أب أبدأ كالجزا معطو ناتهم كينو معطو كوح بلا وتم نأشتغلوا ثاء أو اشتغينهم من بلون تخلا ها أدلهم يزمدك أي مقبمت إلكم الله كفوتوني بلوم انتو هناقن دمت زدي أنشلز فلاتو أديم كم زي كونا تاراغاغزوم أبيناي كونكن نادينا دنتي از يونس بلسن تغمينيو ناتكاغدن روغيديو نسها تغلا هبلو تغلا كتالولم زي مخالو أزيو حارقة حد حساب كن متسألو بحد دوكان كيدو حد عابي قروش جزيو بالعموني كمن ددناها أنا بقاتم تملسو كوح بلوم زوم دكي كفوتوني أنا أديهمي مكبه زمت إلهو هابلوم نكتر حبنادي أمدمت السلسة زاروبم أدينا متعلم حاسقومو مع خفتو خاخدو حد همونكو أمجن حنسب صي حنسب أقرو بتحت مع جون رأي بلوم هتي لم بمرأيك تغلا مهانو أرقا غزو فمن ددنها أولوم أدينا إقرات عدايو نسقات تغلايها عين خفت كانينا بمبالقا أولوم جادرو تغلا حجون أزيو حرقة كالي حساب قامته نابن حدثتي بمخات نتسرح حدثتي سلام أنا بلاع سعري كاب حجدن مقر حبستي من مكابتي جمري سلازي هورج كتبان تهول روغلوم أتسرح حدثتها قرب هورج أكواراتي كيرو حابوم تغلا نتخراتي هورج حيزو بمخات أب أقدر تغزاتهم محسبة سحمو خراتي تكريتوها أتهورج أبا أغاروف سوسو شو أغارو تعدوه نساسي جزيوها محزو أنقحقها زوم دي أديهمي مع صقفتو ندوي هزاركم مجالوه خابرام أدينا مخان تخنفلت مجمريا إغرخي إنها أبولوا قلانتي بحرز اللذة أغارو أيوم بتم ناشتو دكاها تعدى أغر مصرايو أدينا متعيلوم مع صقفتو تخلا خينو مستأنها من تايخ قبر خمزلو وما يخلط النبارمو قويوم نبسم كده نفتونو تغرق جزاي أكتبولي بعد كقبل لهم كلت أخومي بلهم وتم حستات بقى هذا أبتحت طاولات حبة هذا أبتحت عرات سادسي أبتحت أطوان رابعيها أبشنت حبة همشي هوشت جزاتو شاشي عم جارجات حبة تشاوعيكا عمن دقتن 3 ساعات تحبة انتو هنجن تخلا أزيوفت أنسلز نبرة ككبس تحابو رهيبو بلعون ندردن نتي أبتح 9 سنبرة سلزي رهبو بتم شديشتات أجيبو نعوم مدلاي سلشوا فوخا كده أبتغزاوت يوخا قرب رهاويلو أبحان تعباي تراب رهبومو كعرفي لوحا كوف بلا سنهي لوحا تبقاس وصدو تهري قرب ديزي أدي غزاتا مالسر تو تخلفيتو مسرايد جوانا نگر كم زقات أنا تفلت خمو بعوتا دكي ندابلت جزا بمتاو إثجزا قمت ألتليلوز أنها تعراوتي فحفاحيلو مجارجاتات كأتو عدديلوز أنها مو ويانا دكي ندابلت كأني كدليو بجمرت جن والحد خزق سرك بايك ألتن بيب بشمهم دات أوقات كأتو أوي نبارت وداتها نتحساس لدي وداش مسوات عادي أبزنه دبل دم سسامات ندابوي يفتيرها كاتي أمن داز نبرني عبايون ساعات سحيبا وطاعتو كلت يمكا تحقا إفوم تساها آمو كتسان كأن دابخي كله تزاقات أمان أقرا تخلا مسيو أتالي دوخم نخفتو كيغنا أتيوها أدوخون لمحواتي يبالي عوام بلا أديوها بتاهمي كهايتن بهايتن ريتيوم كا بحان سابسة حاهزوم ناتو بابي أمدلو بتاواتو قرب رها مصفالو تتخلا قبحان تيجربك كيسورة حبوو تتهدها دكيسو خمزلو مسراقا قزت تطويلة رعيتو هاوش تخاقدو زخانا ندرتهم زنك أسا أصولو تردآ
ወይ ተመስገን ኣምላኸ ደደይ ኣብ ኮብዱ ብህይወት ሃኑ ማለት ድዩ ሃበለት ናብቲ ህፃን ግልጽ ኢላ ኸኣ ደዛኺድ እሞ ካብ ገዛ መርፍእ ፈትሊ መቐስን ሒዝካ ምጻእ በለቶም እቲ ህፃንካ እንዳጐየ ኸርደ እሞ ምስ ገረታደር 6 ዓቢ ከኣማን ኣክርበት ሊስቴ ማሕስኻ ኩሉ ትያዲኡ ድበለቶ ሒዙ መፀ እታ ደ ኸኣ ነቲ ተኹላ ደቂሱ ኸሉ ከብዱ ብመቐስ ከረደቶ ካብቶም ደቃ ኸኣ ሓደ ቅልቅል ኢሉ ረኣየት እሞ ኣዝያ ኸኣ ተሓጐሰት ንኹሎም ከኣ በብሓደ ውፃኣቶም ከዓ ብሓጐስ ተሓቋኢፎም ዝዓዓሞም ብሕሪኡ እታ ደ ነቲ ዝኣክቦቶ 6 ኣማን ቅስ ገይራ ኣብቲ ኸቢ ተኹላ ኣእትውቶ ድሕሪኡ ኸዓ ከብቲ ተኹላ ብፈትልን መርፍእን ጌራ ሰፈየቶ ተኹላ ደቂሱ ስለ ዝነበረ ወላ ሓንቲ ኣይተሰምዖን እጣ ሒዛ ኸኣ ቀልጢፋ ካብ ጥቕኡ ተሰወረት እቲ ተኹላ ኸኣ ተበራበረ እሞ ጠጠው ኢሉ ከብዱ ብምሓስ እንታይ ደኣ ደቆን ዝወኒ ደሎ ኸኣ በለ ብልቡ ኸኣ ብዙሓት መሓስእ ስለ ዝበልዐ ዶኸውን ከኣ በለ ከብዱ ብእማን ስለ ዝመልአ ኸኣ ማይ ፀሞኦ ማይ ክሰቲ ኸኣ ናብቲ ኸባቢ እዩ ዘነሩባ ኸደ ክኸይድ ከሎ እቶም ኣእማን ኣብ ከብዱ ነንሕድሕዶም ይጋጨው ስለ ዝነበሩ ብጣዕሚ ይኦንዝዎ ነበረ ኣብቲ ቀረባ ሩባ ምስ በፅሐ ኸኣ ማይ ክሰቲ ኢሉ ድንን ምስ በላ እቶም ኣእማን ስለ ዝኸበድዎ ሚዛኑ ብምስሓብ ናብቲ ሩባ ጣሓለ ግሩዱኒ ብምባል ከዓ ጨደረ ዘድህኖ ግን ክረክብ ኣይከኣለን እታ ድምፂ ደቃ ድምፂ ሰሚዓ እንዳጐየት መፁ ምስ ረኣይዎ ኸኣ ኣዝዮም ተሓጐሱ ብሓጐስ ከዓ እንዳዘለሉን እንዳጨደሩን ምተዛ ተመለሱ ፓው እንድሕር ከዓ ብሰላምን ብፍቕርን ህይወቶም ክመርሑ ጀመሩ ሓደ እዋን ኣብ ሓደ ጫካ ኣብ ትሕቲ ንእሽተይ በዓቲ ሓንቲ ጤል ም7 ደቃ ትነብር ነበረት ሕጉስ ህይወት ከዓ ነበሮም እቶም ንኣሽቱ መሓስእ ኣዝዮም ጽቡቓት ነበሩ ኩሎም ክትርእዮም ባህ ዘብሉ ነበሩ ኣዲኦም ልክዕቶም ኮለና ዴታት ደቃ ኣዝያ ትፈቱን ትከናኸንን ነበረት ኣብቲ ጫካ ካብ ዝነበሩ እንስሳታት በረኻ እውን ትሕልዎም ነበረት እንተኾነ ሓደ ግዜ እቲ ጫካ ምግቢ ንምንዳይ ካብ ቤት ከምምውፃእ ንደቃ ኣብ ጎና ኮፍ ኣቢላ እዞም ደቀይ ሕጂ ንጫካ መድወ ከምፅእ ክኸይድ እየ ማዕፆን ወላ ሓደ ከይትኸፍትዎ ብድሕረይ ተኹላ መፂኡ ተኸፊትኩሞ ገዛኣትዩ ንኹላትኩም ክበልዓኩም እዩ ንሱ ኣዝዩ መታለሊ እዩ ነብሱ ብምቅያር ትሄታ ኣለኩም ተጠንቀቑ በለቶም ብኸመይ ክትፈትዎ ከም ዘለኩም ከዓ ክነግረኩም እየ ተኹላ ድምፁ ኣዝዩ ረጉድ እዩ ናተይ ግን ልስሉስ እዩ ስለዚ ብድምፅና ክትለሊና ትኽእሉ ኢኹም ብምባል ክትወፅእ ኢላ ተበገሰት እሞ ተም እንደገና ሓሳብ መፀላ ካልእ ኸኣ ተኹላ እግሩ ፀሊም እዩ ናተይ ከዓ ፃዓዲ እዩ ስለዚ በዚ ኸኣ ክትለሊና ትኽእሉ ኢኹም በለቶም ኣጅ ህደ ኣይትሸገሪ ነፍስና ክንሕሉ ንኽእል ኢና በኣና ተኣማመኒ በልዋ እታ ደ ኸኣ ንኹሎም ደቃ በብሓደ ድሕሪ ምስዓም ካብኦም ተፈለየት ተኹላ ካብ ርሑቕ ኮይኑ ይከታተሎም ነበሮ እሞ ኣዲኦም ክሳብ ተኸይ ድሕሪ ምፅባይ ኣብ ኣፍ ደገ ገዛ ማዕፆ ናቶም ኮይኑ ማዕፆ ኳሕኳሕ ኣበለ እቶም ንኣሽቱ ቆልዑ ከዓ ኣብ ውሽጡ ኮይኖም መን በሉን ተኹላ ኣድልሆም እየ ዘም ደቀይ ምግቢ ምፅኢልኩም ኣለኹ ክፈቱኒ በሎም እንተኾነ ግን ድምፂ ዝዲኦም ስለ ዝፈለጥዎ ኣዲኦም ከም ዘይኮነ ተረጋገፁ ኣዴና ይኮንክን ናይ ኣዴና ድምፂ ኣዝዩ ልስሉስን ጥዑምን እዩ ናትካ ግን ሮጊድ እዩ ንስኻ ተኹላ ኢኻ በልዎ ተኹላ ከታልሎም ብዘይምኽኣሉ ኣዝዩ ሓረቐ ሓደ ሓሳብ ግን መፀሉ ኣብ ሓደ ድኳን ከይዱ ሓደ ዓብዪ ጉሩሽ ገዚኡ በልዐ እሞኒ ከም እንደገና ኸ ናብኣቶም ተመሊሱ ኳሕኳሕ ኣበሎም እዞም ደቀይ ክፈቱኒ ኣነ ኣዴኹም እየ ምግቢ ሒዘ መፅእ ኣለኹ ሃበሎም ልክዕ ካብ ናይ ኣዲኦም ድምፂ ስለ ዝተዛረቦም ኣዴና መፅእ ኢሎም ሓሰቡ እሞ ማዕፆ ከፍትዎ ከዓ ኸዱ ሓደ ካብ መንጎኦም ግን ሓንሳብ እግሩ ብትሕቲ ማዕፆ ንረኣይ የበሎም ድሕት ኢሎም ብምርኣይ ከዓ ተኹላ ምዃኑ ኣረጋገፁ ከም እንደገና ዓው ኢሎም ኣዴና እግራ ፃዕዳ እዩ ንስኻ ተኹላ ኢኻ ዓይንኸፍተካኒ ኢና ብምባል ከዓ ዓው ኢሎም ቸደሩ ተኹላ ሕጂ እውን ኣዝዩ ሓረቐ ካልእ ሓሳብ ከዓ ምፅአ ናብ እንዳ ሕብስቲ ብምኻድ ነቲ ሰራሕ ሕብስቲ ሰላም ኣነ በላዕ ሳዕሪ ካብ ሕጂ ግን ምቁር ሕብስቲ ምምጋብ ትጅመር እየ ስለዚ ሕሩጭ ክትበኒ ትኽእል ዶ በሎም እቲ ሰራሕ ሕብስቲ ከዓ ቁሩብ ሕሩጭ ኣብ ከረጢት ገይሩ ሃቦም
تخلا نتخرجت هرج حزب مخاد أب أكد تجزاتهم حسب زحمه خرجت كفيتو ها الهرج أبا أجاروف سوسو شو أجارت عدوة نساسي جزيوها معزو أنقحها ثم دتي أديهمي معزوك فتوو ندوي هزاركم متيلوه خابرام أدينا مخان تخنفلت مجمريا إغرخي أرئينها أبولوا خلانتي بحرز اللبتا أغارو أرأيوم بتم ناشتو دكاها تعد أغر مسرأيو أدينا متيلوم معزو خفتوو تخلا خينو مسأنها من تايخ قبر خمزلو وما يخلط النبارو قويوم نبسم كده نفتونو تغرق جزاي أكتدفولي بحد ككبر لهم كولت أخومي بلوم بتم حستات بقى هذا أبتحت الأولاد حابة هذا أبتحت أعرات سادسي أبتحت أطوان رابعيكا أبشنت حابة خمشي هوشت جزاتو شاشي عم جارجات حابة تشاوعيكا عمن دقتن 3 ساعات تحابة انتو هنادن تخلا أزيوفت أنسلز نبرة ككبس تحابو ورهيبو بلعون ندردن نتي أبتحت ساعة سنبرة سلزي رهبو بتم شدشتت أجيبو نعوم مدلاي سلشوا فوخا كده أبتجزاوت يخا قرب رها أيلو أبحنت عبايت رب رها بومو كعرفي لها كوف بلا سنهي لها تبقاس وصدو تهري قرب جزي أدي جزاتا مالسر صو تخلفيتو مسرايد زوانا نجار كم زقات أنا تفلت خمو بعوتا دكي دابلت جزا بمتاو إتجزا قمت ألتليلوز أنها تعراوتي فحفاحيلو مجارجاتات كأتو عدديدوز أنا همو ويانا دكي دابلت كأني كدلي بجمرت جن ولا حدا خزق سرك باي كألتن بيب بشمهم دات أوقات كأتو أوي نبرت وداتها نتحساس لدي ودا شمس أوقات عادي أبزنا هو دبلدن سسامات نداب ويف تيرها كاتي أمن داز نبرني عباين ساعات سحيبا وطاعتو كلت يمكا تحقا إفوم تساها آمو كتسان كأن دابخي كله تزاقات أمان أقرا تخلا مزيو أتالي لو خمنا خفتوكي هنا أتيوها أدوه لمحواتي يبالي عوام بلا أديوها بتاهمي كهايتن بهايتن ريتيوم كا بحان سابسة حاهزوم ناتوها بابي أمدلو بتاواتو قرب رها مصفالو تتخلا قبحان تيدربك كيسو رحبو اتهدها دكيسو خمزلو مسراقا قزت تطاويلا رعيتو هاوش تخاقدو زوخانا ندرتم زنك أسا أصولو تردأ وي تمسكن أملاخي دتي أبكوبدو بهواتانو ماندي هابلت نبتهز أنجلت إلها تزاخي دمو تابكزا مرفق فتلي ما أسن هز خامز أبلتوم فهرزان كان داوغي يخردمو مسكرة تادر شديش تعبي كأمر أكربت ليستي محسوخا كلو توادي دولتو حدو مزا إتادها نتتخلا دكي سخلو خبدو بما أسكردتو كاتم دت هادك الكليلو رأيتمو أزياها أتحقوست نهولن كأبب بحدا وطاعتو كأ بحقوس تحقا إفوم زعامو بهريو بتاد نتز أكوبوتو شدشتا أمان كيسكيرا أبتخل بتخلا توتو دحويرها كبتو تخلا بفتلن مرفع انجيرا سفيتو تخلا دكي سوسيز نبرا والحانتا يتسمعون اتحيزاها كالإيفا خابتو تسوارات نتتخلا خا تبرا برمو تتأويلو خبدو بمحس تيرا دعنزوان ندلو خابلا بلو بوها بزوحات محس سلزبلا هودو هون كابلا تبدو بأمان سلزمالها ما يتسمعو مايك ستيخا ناتخبابي إزانو روبا خدم كخير كله اتما أمانا بقبدو ننهد هدامي كاج أوسلز نبارون بتأهامي أنزو نبارا أبتو أروا روبا مسبت حقا مايك ستيلو دنن مسبلا اتم أمان سلز خفدو ميزان بمسحاب نابتو روبا تحالا غرودوني دمي بالكاج أدارا زد هنوغن كركباي كالان إتا دمسدك دمت سامعان داوي يثمتو مسرعي وخا أزيام تحاقوسو بحاقوس كا اندازللون انداجدرون متزعت ملسو باون دحركا بسلام دفقرم هيوتهم كمرهود جمرو هدوان أب حدا جاكا أب تحتنيشتي بعدتي هانتي تيل مشروعات دقات نبرت حرقو سيوات كا نبرم اتوم نعشتو محاس أزيام تبقات نبرو كلهم كتر إيوم بحزبلو نبرو
أديهم لكأتهم كلنا ديتات دقة أزياد فوتون تكنهن نبرد أبدي جاكا خبز نبورو إنساتات برخاون تحلوام نبرد أنت هنا حدي زيت جاكا مذن من دايكا بيت كدموتا ندك أبغونا كوفا بيلا زوم ديت أي هجي نجاكا مد وخمت زق خيدي ما أتون والحاد خيت خفتو بدحري تخلا مزيو تخفيتكمو جزاءاتيون كلاتكم كبر عكميو نسو أزيو متهلليو نبسو بمكيار تيتالكم تتنقعوا بلاتهم بخمك تفتوى خمدلكم كاخ نقركم تخلا دمسو أزيو رقوديو ناتيجن لسلوسيو سلازي بدمس نختللينا تخوليهم بمبال كتوات إلام ثبت كستمو تمن دقناها حساب متنلا قال تخلا اقروت أنليميو ناتيكا سعديو سلازي بزها أختللينا تخوليهم بلاتهم أجو هده أي تشجري نفسنا خنحلو نخيلنا بأنا تأمامني بلوا يتعدها نخلهم دكاب بحد دحر مسعام كابهم تفلت تخلا كابرحوك هيني كتاتلهم نبرمو أديم كسب تغي دحر مزباي أب أبدأ الجزام ما أتوه ناتهم كينو ما أتوه كوح بلا أتوم نأشتغلوا فا أوشتو خينهم من بلون تخلا ها أدلهم يزمدك أي مقبمت إلكم الله كفوتوني بلوم انتو هانا جن دمت زدي أنشلز فلاتو عديم كم زي كونا تاراغاغزو أبينا يكون كن نادينا دنتي از يونس بلسن تغمينيو ناتكاك دن روغيديو نسها تغلا هابلو تغلا كتالولم زي مخالو ازيو حارقة حد حساب كن متسألو بحد دوكان كيدو حد عابي قروش جزيو بالعموني كمن ددناها أنا بقاتم تملسو كوح بلوم زوم دك أي كفوتوني أنا أديهمي مكبه زمت إلهو هابلوم نكتر حبنا دي دمت السلسة زاروبم أدينا متعلم حاسقومو مع خفتو خاخدو حد هممكو أمكن حنسب أقرو بتحت مع جون رأي بلوم هتي لم بمرأيك تغلا مهانو أرقا غزو فمن ددنها أولوم أدينا إقرات عدايو نسقات تغلايها عين خفت كانينا بمبالقا أولوم جادرو تغلا حجون أزيو حرقة كالي حساب قامت نابن حبستي بمخات نتسرح حبستي سلام أنا بلاعس عليه كاب حجدن مقر حبستي ممكاب تجمري سلازي هورج كتبان تهولو قلوم اتسرح حبستها قرب هورج أكبراتك يروحابو تغلا نتخرجت هورج حيزو بمخات أب أقدر تغزاتهم محسبة سحمو خرجت كفيتوها أتهورج أبا أغاروف سوسو شو أغارو زعدوه نساسي جزيوها معزو أنقحقها زوم دي أديهمي معزو خفاتوو ندوي هزالكم مجالوه خاورو أدينا مخان تخنفلت مجمريا إقرخي إنها أبولوا قلانتي بحرز اللبتا أغارو أيوم بتم نايشتو دكاها تعدا أغر مصرايو أدينا متعيلوم معزو خفاتوو تخلا خينو مسأنها من تايخ قبر خمزالو ما يخلط النبارمو قويوم نبسم كده نفتونو تغرع جزاي أكتبولي بعد تكبر لهم كولت أخومي بلوم وتم حستات بقى هذا أبتحت أولاد حبة هذا أبتحت أعرض سادسي أبتحت أطوان رابعيكا أبشنت حبة همشي هوشت جزاتو شارشي عم جارجات حبة تشاوعيكا عمن دقتن 3 ساعات تحبة انتو هنا جن تخلا أزيو فتنسلز نبرة ككبس تحابو أو رهيبو بلعون ندردن نتي أبتح 9 سنة برا سلازي رهابو بتم شديشتات عجيبو نعوم مدلاي سلشوا فوخا كده أبتغزاوت يوخا قرب رهاويلو أبحان تعبايت رهابو مو كعرفي لوحا كوف بلا سنهي لوحا تبقاس وصدو تحري قرب ديزي عدي غزاتا مالسر سو تخلفيتو مسرايد زوانا نجار كم زكات أنا تفلت خمو بعوتا دكي ندابلت جزا بمتاو إثجزا قمت ألتليلوز أنها تعراوتي فحفاحيلو مجارجاتات كأتو عدديلوز أنها مو ويانا دكي ندابلت كأني كدليو بجمرت جن والحد خزق ركباي كألتن بيب بشمهم داز أوقات كأتو أوي نبارت وداتها نتحساس لدي وداش مسوات عادي أبزنه دبل دم سسامات ندابوي افتيرها كاتي أمن داز نبرني عبايون ساعات سحيبا وطاطو كلت يمكا تحاقا إفوم تساها آمو
እትህፃን ከዓ እንዳበኸየ ኩሉ ትዘጋጥ እመ ነገራ ተኹላ መፂኡ ኣታሊሉ ከም ንኸፍቶ ጌሩና ኣትዩ ከዓ ድኹን ለሚሕዋተይ ንበሊዕዎም በላ ኣዲኡሃ ብጣዕሚ ጓሃየትን ባሃየትን ርትዮም ከዓ ብሓንሳብ ዝተሓሒዞም ናተኸባቢኦም ዘሎ ቦታ ወፁ ቆሮብ ርሕቕ ምስ በሉ እቲ ተኹላ ካብ ሓንቲ ገረብ ደቂሱ ረኸብዎ እታ ደ ከዓ ደቂሱ ከም ዘሎ ምስ ኣረጋገፀት ጠጠው ኢላ ረኣየቶም ኣብ ውሽጢ ከጉዱ ዝኾነ ነገር ከም ዝንቀሳቐስ ዘሎ ተረድኣ እወይ ተመስገን ኣምላኸይ ደደይ ኣብ ከጉዱ ብሂወት ሃንኡ ማለት ድዩ ከዓ በለት ናብቲ ህፃን ግልፅ ኢላ ከዓ ደዛኺዱ እሞ ካብ ገዛ መርፍእ ፈትሊ መቐስን ሒዝካ ምፃእ በለቶም እቲ ህፃን ከዓ እንዳጎየ ኸይደ እሞ ምስ ገረታደር 6 ዓቢ ከኣማን ኣክርበት ሊስቴ ማሕስኻ ኩሉ ትያዲኡ ድበለቶ ሒዙ መፀ እታ ደ ከዓ ነቲ ተኹላ ደቂሱ ከሉ ከብዱ ብመቐስ ከረደቶ ካብቶም ደቃ ከዓ ሓደ ቅልቅል ኢሉ ረኣየት እሞ ኣዝያ ከዓ ተሓጎሰት ንኹሎም ከዓ በብሓደ ውፃኣቶም ከዓ ብሓጎስ ተሓቋኢፎም ዝዓዓሞ ብሕሪኡ እታ ደ ነቲ ዝኣክቦቶ 6 ኣማን ቅስ ገይራ ኣብቲ ከብዲ ተኹላ ኣእትውቶ ድሕሪኡ ከዓ ከብዲ ተኹላ ብፈትልን መርፍእን ገይራ ሰፈየቶ ተኹላ ደቂሱ ስለዝነበረ ወላ ሓንቲ ኣይተሰምዖን እጣ ሒዛ ከዓ ቀልጢፋ ካብ ጥቕኡ ተሰዋረት እቲ ተኹላ ከዓ ተበራበረ እሞ ጠጠው ኢሉ ከብዱ ብምሓስ እንታይ ደኣ ደቆን ዝወኒ ደሎ ከዓ በለ ብልቡ ከዓ ብዙሓት መሓስእ ስለ ዝበልኣሁ ዶኸውን ከዓ በለ ከብዱ ብእማን ስለ ዝመልአ ከዓ ማይ ፀሞኦ ማይ ክሰቲ ከዓ ናቲ ከባቢኡ ዘነሩባ ኸደ ክኸይድ ከሎ እቶም ኣእማን ኣብ ከብዱ ነንሕድሕዶም ይጋጨው ስለ ዝነበሩ ብጣዕሚ ይኦንዝዎ ነበረ ኣብቲ ቀረባ ሩባ ምስ በፅሐ ከዓ ማይ ክሰቲ ኢሉ ድንን ምስ በላ እቶም ኣእማን ስለ ዝኸበድዎ ሚዛኑ ብምስሓብ ናብቲ ሩባ ጣሓለ ግሩዱኒ ብምባል ከዓ ጨደረ ዘድህኖ ግን ክረክብ ኣይከኣለን እታ ድምፂ ደቃ ድምፂ ሰሚዓ እንዳጎየት መፁ ምስ ረኣይዎ ከዓ ኣዝዮም ተሓጎሱ ብሓጎስ ከዓ እንዳዘለሉን እንዳጨደሩን ምተዛ ተመለሱ ፓው እንድሕር ከዓ ብሰላምን ብፍቕርን ሂወቶም ክመርሑ ጀመሩ ሓደ እዋን ኣብ ሓደ ጫካ ኣብ ትሕቲ ንእሽተይ በዓቲ ሓንቲ ጤል ምሸውዓተ ደቃ ትነብር ነበረት ሕጉስ ሂወት ከዓ ነበሮም እቶም ንኣሽቱ መሓስእ ኣዝዮም ፅቡቃት ነበሩ ኩሎም ክትርእዮም ባህ ዘብሉ ነበሩ ኣዲኦም ልክዕቶም ኮለና ኣዴታት ደቃ ኣዝያ ትፈቱን ትከናኸንን ነበረት ኣብቲ ጫካ ካብ ዝነበሩ እንስሳታት በረኻ እውን ትሕልዎም ነበረት እንተኾነ ሓደ ግዜ ኣብቲ ጫካ ምግቢ ንምንዳይ ካብ ቤት ቅድሚ ምውፃእ ንደቃ ኣብ ጎና ኮፍ ኣቢላ እዞም ደቀይ ሕጂ ንጫካ መድዊ ከምፅእ ክኸይድ እየ ማዕፆን ወላ ሓደ ከይትኸፍትዎ ብድሕረይ ተኹላ መፂኡ ተኸፊትኩሞ ገዛኣትዩ ንኩላትኩም ክበልዓኩም እዩ ንሱ ኣዝዩ መታለሊ እዩ ነብሱ ብምቅያር ከየታለኩም ተጠንቀቑ በለቶም ብኸመይ ክትፈልጥዎ ከም ዘለኩም ከዓ ክነግረኩም እየ ተኹላ ድምፁ ኣዝዩ ረጉድ እዩ ናተይ ግን ልስሉስ እዩ ስለዚ ብድምፅና ክትለሊና ትኽእሉ ኢኹም ብምባል ክትወፅእ ኢላ ተበገሰት እሞ ተም እንደገና ሓሳብ መፀላ ካልእ ከዓ ተኹላ እግሩ ጠሊም እዩ ናተይ ከዓ ፃዓዲ እዩ ስለዚ በዚ ከዓ ክትለሊና ትኽእሉ ኢኹም በለቶም ኣጅሁደ ኣይትሸገሪ ነፍስና ክንሕሉ ንኽእል ኢና በኣና ተኣማመኒ በልዋ እታ ደ ከዓ ንኹሎም ደቃ በብሓደ ድሕሪ ምስዓም ካብኦም ተፈለየት ተኹላ ካብ ርሑቕ ኮይኑ ይከታተሎም ነበሮ እሞ ኣዲኦም ክሳብ ተኸይ ድሕሪ ምፅባይ ኣብ ኣፍ ደገ ገዛ ማዕፆ ናቶም ኮይኑ ማዕፆ ኳሕኳሕ ኣበለ እቶም ንኣሽቱ ቆልዑት ከዓ ኣብ ውሽጡ ኮይኖም መን በሉ ተኹላ ኣድልሆም እየ ዘም ደቀይ ምግቢ ምፅኢልኩም ኣለኹ ክፈቱኒ በሎም እንተኾነ ግን ድምፂ ዝዲኦም ስለ ዝፈለጥዎ ኣዲኦም ከም ዘይኮነ ተረጋገፁ ኣዴና ይኮንክን ናይ ኣዴና ድምፂ ኣዝዩ ልስሉስን ጥዑምን እዩ ናትካ ግን ሮጊድ እዩ ንስኻ ተኹላ ኢኻ በልዎ ተኹላ ከታልሎም ብዘይምኽኣሉ ኣዝዩ ሓረቐ ሓደ ሓሳብ ግን መፀሉ ኣብ ሓደ ድኳን ከይዱ ሓደ ዓብዪ ጉሩሽ ገዚኡ በልዐ እሞኒ ከም እንደገና ከዓ ናብኣቶም ተመሊሱ ኳሕኳሕ ኣበሎም እዞም ደቀይ ክፈቱኒ ኣነ ኣዴኹም እየ ምግቢ ሒዘ መፅእ ኣለኹ ሃበሎም ልክዕ ከም ናይ ኣዲኦም ድምፂ ስለ ዝተዛረቦም ኣዴና መፅኢሎም ሓሰቡ እሞ ማዕፆ ከፍትዎ ከዓ ከዱ ሓደ ካብ መንጎኦም ግን ሓንሳብ እግሩ ብትሕቲ ማዕፆ ንረኣየ በሎም
هتيلم بمرأي كأ تخلا مخانو أرقاقزو تمن ددنها عويلهم عدينا إقرات عدايو نسقات تخلايها عين خفت كانينا بمبالقا عويلهم جادورو تخلا حجون أزيو حرقة كالي حساب قامت نابن دحبستي بمخات نتسرح حبستي سلام أنا بلاعس عليه كاب حجدن مقر حبستي ممقاب تجمري سلازي هورج كتبان تهولو قلوم اتسرح حبستها قرب هورج أكبرات كيرو حابوم تخلا نتخرجت هورج حيزو بمخات أب أقدر تغزاتهم محسبة سحمو خرجت كفيتوها اتهورج أبا أقاروف سوسو شو أقارو زعدوه نساسي جزيوها محزو أنقحقها زوم دي أديهمي معصوك فاتوو ندوي هزاركم مجالوه خاورم عدينا مخانت خنفلت مجمريا اقرخي إنها أبولوا قلانتي بحرز اللبتا أقارو أيوم بتم نايشتو دكاها تعدى أقر مصرايو عدينا متعيلوم معصوك فاتوو تخلا خينو مسأنها من تايخ قبر خمزلو ما يخلط النبارمو قويوم نبسم قد هنفتونو تغرق جزاي أكتبولي بحد تكبر لهم كولت أخومي فلوم وتم حستات بقى هذا أبتحت الأولاد حابة هذا أبتحت أعرض سادسي أبتحت أطوان رابعيكا أبشنت حابة هم شي هوشت جزاتو شار شي عم جارجات حابة تشاوعيكا عمن دقتن 3 ساعات تحابة انتو هندن تخلا أزيوفت أنسلز نبرة ككبس تحابو رهيبو بلعون ندردن نتي أبتحت ساعة سنبرة أسلزي رهبو بتم شديشتت أجيبو نعوم مدلاي سلشوا فوخا كده أبتجزاوت يخا قرب رهايلو أبحنت عبايت ربرها بومو كعرفي لها كوف بلا سنه لها تقاس وصدو تهري قرب جزي عدي جزاتا مالسر صو تخلفيتو مسرايد زوانا نجار كم زكات أنا تفلت خمو بعوتا دكي دابلت جزا بمتاو إتجزا قمت ألتليلوز أنها تعراوتي فحفاحيلو مجارجاتات كأتو عدديتوز أنا همو ويانا دكي دابلت كأني كدليو بجمرت جن ولا حدا خزق سرك باي كألتن بيب بشمهم دات أوقات كأتو أوي نبرت وداتها نتحساس لدي وداش مس أوقات عادي أبزنا هو دبل دم سسامات ندابوي يفتيرها كاتي أمن داز نبرني عباين ساعات سحيبا وطاطو كلت يمكا تحقا يفوم تساها آمو كتسان كأن دابخي كله تزاقات أمان قرا تخلا مسيو أتهلي لو خمر خفتو كيغنا أتيوها أدخون لمحواتي يبالي عوام بلا أديوها بتاهمي كهايتن بهايتن ريتيام كا بحان سابسة حاهزو ناتو هبابي أمدلو بتاواتو قرب رها مصفالو تتخلا قبحان تيغربك كيسو رحبو اتهدها دكيسو خمزلو مسراقا قزت تطاويلا رعيتو هاوش تخاقدو زخانا ندرتم زنك أسا أصلو تردأ وي تمسكن أملاخي دتي أبكوبدو بهواتانو ماندو هابلت لابتهز أن دلت إلها تزاخي دمو تابكزا مرفق فتلي ما أسن هز خامز أبلتوم فهرز أن كان داوغي يخردمو مسكرة تادر شديش تعبي كأمان أكربت ليستي ما حسوها كلو توادي دبلتو حدو مزا إتادها نتتخلا دكي سخلو خبدو بما أسكردتو كاتم دت هادك الكليلو رأيتمو أسياها أتحقوست نهولن كأب بحدا وتعطم كأ بحقوس تحقا إفوم زعامو بهريو بتاد نتز أكوبوتو شدشتا أمان كإسكيرا أبتخب بتخلا توتو دحويرها كبتتخلا بفتلن مرفع إنجيرا سفيتو تخلا دكي سوسيز نبرا والحان تايت سمعون اتحيزاها كالتيفا خابتغو تسوارات اتتخلا تبرا برمو تتأويلو خبدو بمحس تيرا دعون زوان دلوها بلا بلو بوها بزوحات محاس سلز بلا هودو هون كابلا تبدو بأمان سلز ملاها ما يتسمعو ما يكستيها ناتخبابي إزنورو بخدم كخير كله اتما أمانا بكبدو ننهد هدامي كاج أوسلز نبارون بتأهامي أنزو نبارا أبتو أرابا روبا مسبت حقا مايك ستيلو دنن مسبلا اتم أمان سلز خفدو ميزان بمسحاب نابتو روبا تحالا غرودوني دمي بالكاج أدارا زد هنوغن كركباي كالان اتا دمس دكا دمس سامعان دا ويث متو مصر أي وخا
ኣዝዮም ተሓጎሱ ብሓጎስ ከዓ እንዳዘለሉን እንዳጨደሩን ምተዛተመለሱ ባውን ድሕር ከዓ ብሰላምን ብፍቕርን ህይወቶም ክመርሑ ጀመሩ ሓደ እዋን ኣብ ሓደ ጫካ ኣብ ትሕቲ ንእሽተይ በዓቲ ሓንቲ ጤል ምሸውዓተ ደቃ ትነብር ነበረት ሕጉስ ህይወት ከዓ ነበሮም እቶም ንኣሽቱ መሓስ ኣዝዮም ጽቡቓት ነበሩ ኩሎም ክትርእዮም ባህ ዘብሉ ነበሩ ኣዲኦም ልክዕቶም ኮለና ኣዴታት ደቃ ኣዝያ ትፈቱን ትከናኸንን ነበረት ኣብቲ ጫካ ካብ ዝነበሩ እንስሳታት በረኻ እውን ትሕልዎም ነበረት እንተኾነ ሓደ ግዜ ኣብቲ ጫካ ምግቢ ንምንዳይ ካብ ቤት ከምምውፃእ ንደቃ ኣብ ጎና ኮፍ ኣቢላ እዞም ደቀይ ሕጂ ንጫካ መድወ ከምፅእ ክኸይድ እየ ማዕፆን ወልሓደ ከይትኸፍትዎ ብድሕረይ ተኹላ መፂኡ ተኸፊትኩሞ ገዛኣትዩ ንኩላትኩም ክበልዓኩም እዩ ንሱ ኣዝዩ መታለሊ እዩ ነብሱ ብምቅያር ከየታለኩም ተጠንቀቑ በለቶም ብኸመይ ክትፈልጥዎ ከም ዘለኩም ከዓ ክነግረኩም እየ ተኹላ ድምፁ ኣዝዩ ረጉድ እዩ ናተይ ግን ልስሉስ እዩ ስለዚ ብድምፅና ክትለሊና ትኽእሉ ኢኹም ብምባል ክትወፅእ ኢላ ምተበገሰት እሞ ተም እንደገና ሓሳብ መፀላ ካልእ ከዓ ተኹላ እግሩ ጠሊም እዩ ናተይ ከዓ ፃዓዲ እዩ ስለዚ በዚ ከዓ ክትለሊና ትኽእሉ ኢኹም በለቶም ኣጅ ሁደ ኣይትሸገሪ ነፍስና ክንሕሉ ንኽእል ኢና ብኣና ተኣማመኒ በልዋ እታ ኣደ ከዓ ንኹሎም ደቃ በብሓደ ድሕሪ ምስዓም ካብኦም ተፈለየት ተኹላ ካብ ርሑቕ ኮይኑ ይከታተሎም ነበሮ እሞ ኣዲኦም ክሳብ ተኸይ ድሕሪ ምፅባይ ኣብ ኣፍ ደገ ገዛ ማዕፆ ናቶም ኮይኑ ማዕፆ ኳሕኳሕ ኣበለ እቶም ንኣሽቱ ቆልዑት ከዓ ኣብ ውሽጡ ኮይኖም መን በሉ ተኹላ ኣድልሆም እየ ዘም ደቀይ መግቢ ምፅኢልኩም ኣለኹ ክፈቱኒ በሎም እንተኾነ ግን ድምፂ ዝዲኦም ስለ ዝፈለጥዎ ኣዲኦም ከም ዘይኮነ ተረጋገፁ ኣዴና ይኮንክን ናይ ኣዴና ድምፂ ኣዝዩ ልስሉስን ጥዑምን እዩ ናትካ ግን ሮጊድ እዩ ንስኻ ተኹላ ኢኻ በልዎ ተኹላ ከታልሎም ብዘይምኽኣሉ ኣዝዩ ሓረቐ ሓደ ሓሳብ ግን መፀሉ ኣብ ሓደ ድኳን ከይዱ ሓደ ዓብይ ጉሩሽ ገዚኡ በልዐ እሞኒ ከም እንደገና ከዓ ናብኣቶም ተመሊሱ ኳሕኳሕ ኣበሎም እዞም ደቀይ ክፈቱኒ ኣነ ኣዴኹም እየ ምግቢ ሒዘ መፅእ ኣለኹ ሃበሎም ልክዕ ካብ ናይ ኣዲኦም ድምፂ ስለ ዝተዛረቦም ኣዴና መፅኢሎም ሓሰቡ እሞ ማዕፆ ከፍትዎ ከዓ ከዱ ሓደ ካብ መንጎኦም ግን ሓንሳብ እግሩ ብትሕቲ ማዕፆ ንረኣየ በሎም ድሕት ኢሎም ብምርኣይ ከዓ ተኹላ ምዃኑ ኣረጋገፁ ከም እንደገና ዓዊሎም ኣዴና እግራ ፃዕዳ እዩ ንስኻ ተኹላ ኢኻ ዓይንኸፍተካኒ ኢና ብምባል ከዓ ዓዊሎም ቸደሩ ተኹላ ሕጂ እውን ኣዝዩ ሓረቐ ካልእ ሓሳብ ከዓ ምፅአ ናብ እንዳ ሕብስቲ ብምኻድ ነቲ ሰራሕ ሕብስቲ ሰላም ኣነ በላዕ ሳዕሪ ካብ ሕጂ ግን ምቁር ሕብስቲ ምምጋብ ትጀመር እየ ስለዚ ሕሩጭ ክትበኒ ትኽእል ዶ በሎም እቲ ሰራሕ ሕብስቲ ከዓ ቁሩብ ሕሩጭ ኣብ ከረጢት ገይሩ ሃቦም ተኹላ ነቲ ከረጢት ሕሩጭ ሒዙ ብምኻድ ኣብ ኣፍ ደገ ገዛቶም መሓስ በፅሐ እሞ ከረጢት ከፊቱ ከዓ እቲ ሕሩጭ ኣብ ኣእጋሩ ፍሰሶ ሽዑ ኣእጋሩ ፃዕደወ ንሳልሳይ ግዚኡ ከዓ ማዕፆ ኣንኳሕኳሐ እዞም ደቀይ ኣዴኹም እየ ማዕፆ ክፈትዎ መድቢ ሒዘልኩም መፅእ ኣለኹ ከዓ በሎም ኣዴና ምዃንቲ ክንፈልጥ መጀመርያ እግርኺ ኣርኢና በልዋ ተኹላ ነቲ ብሕሩጭ ዝለበጠ ኣእጋሩ ኣርኣዮም እቶም ናእሽቱ ደቃ ፃዕዳ እግሪ ምስ ረኣዩ ኣዴና መፅእ ኢሎም ማዕፆ ከፈትዎ ተኹላ ኮይኑ ምስ ፀንሖ እንታይ ክገብሮ ከም ዘለዎም ኣይፈለጡን ነበሩ እሞ ጎዮም ነብሶም ከድህኑ ፈተኑ ተኹላ ከዓ ግዘይ ኣይተጥፍውለይ ብሓደ ከካብ ዘለኹሞ ኮልፃኩም እየ በሎም እቶም መሓስታት ከዓ ሓደ ኣብ ታሕቲ ጣውላ ተሓበ ሓደ ከዓ ኣብ ትሕቲ ዓራት ሳልሳይ ኣብ ትሕቲ እቶን ራብዓይ ከዓ ኣብ ሽነ ተሓበ ሓምሻይ ኣብ ውሽጢ ገዛ ኣትወም ሻሻይ ኣብ መጋረጃ ተሓበ ትሻውዓይ ከዓ ኣብ መንደቕ ተንጠልጠለት ሰዓት ተሓበ እንተኾነ ግን ተኹላ ኣዝዩ ፈጣን ስለ ዝነበረ ከካብ ዝተሓብእዎ ረኺቡ በልዖን ነገር ግን ነቲ ኣብ ትሕቲ ሰዓት ዝነበረ ስለ ዘይረኸቦ በቶም 6 ፀዲቡ ንዑ ምድላይ ሰልቸዎ ይፍዎ ከዓ ከደ ኣብቲ ገዛ ወፂኡ ከዓ ቁሩብ ርሕቕ ኢሉ ኣብ ሓንቲ ዓባይ ገረብ ረኸቦ እሞ ክዕርፍ ኢሉ ከዓ ኮፍ በለ ጽንሕ ኢሉ ከዓ ድቃስ ወሰዶ ድሕሪ ቁሩብ ግዜ ኣዲኦም ገዛ ተመልሰር ጾ ተኸፊቱ ምስ ራየት ዝኾነ ነገር ከም ዘጋጠመ ተፈለጥ ከሞ በዓውታ ደቀይ እንዳበለት ገዛ ብምእታው እቲ ገዛ ግምጠልጥል ኢሉ ፀነሓ ተዓራውቲ ፋሕፋሕ ኢሉ
መጋረጃታት ከአተዓዳዲዱ ጸናሐሞ ወያነ ደገይ እንዳበለት ከአኒ ክደልዮም ጀመረት ግን ወላ ሓደ ክዝክስረክብ ኣይከኣለትን በብሽሞም ዳጸዋዕት ከኣ ትአዊ ነበረት ወዳታ ነተሕሳስ ለደወዳሽ ምስ ጸዋዕት ኣደይ ኣብዝነሆ ድብል ድምፂ ሰማዐት እንዳብ ወይፍቲ ደኻ ካቲ ኣብ መንደቕ ዝነበረ ናይ ዓባዮም ሰዓት ስሒብ ኣውፅኣቶ ክልቲኦም ኳ ተሓቓቒፎም ተሰዓዓሙ እቲ ህፃን ከዓ እንዳበኸየ ኩሉ ትዘጋጠመ ነገራ ተኽላ መፂኡ ኣታሊሉ ከምንኸፍቶ ጌሩና ኣትዩ ከዓ ድኹን ለሚሕዋተይ በሊዕዎም በላ ኣዲኡሃ ብጣዕሚ በሃየትን ርትዮም ከዓ ብሓንሳብ ዝተሓሒዞም ናተኸባቢኦም ዘሎ ቦታ ወፁ ቆሮብ ርሕቕ ምስ በሉ እቲ ተኽላ ካብ ሓንቲ ገረብ ደቂሱ ረኸብዎ እታ ደ ከዓ ደቂሱ ከም ዘሎ ምስ ረጋገፀት ጠጠው ኢላ ረኣየቶም ኣውሽጢ ኸግዱ ዝኾነ ነገር ከም ዝንቀሳቐስ ዘሎ ተረድኣ እወይ ተመስገን ኣምላኸይ ደደይ ኣብ ከብዱ ብሂወት ሃንኡ ማለት ድዩ ከዓ በለት ናብቲ ህፃን ግልጽ ኢላ ከዓ ደዛኺዱ እሞ ካብ ገዛ መርፍእ ፈትሊ መቐስን ሒዝካ ምጻእ በለቶም እቲ ህፃን ከዓ እንዳጎየ ኸርደ እሞ ምስ ገረታደር 6 ዓቢ ከኣማን ኣክርበት ሊስቴ ማሕስኻ ኩሉ ትያዲኡ ድበለቶ ሒዙ መፀ እታ ደ ከዓ ነቲ ተኽላ ደቂሱ ኸሉ ከብዱ ብመቐስ ከረደቶ ካብቶም ደቃ ከዓ ሓደ ቅልቅል ኢሉ ረኣየት እሞ ኣዝያ ከዓ ተሓጐሰት ንኹሎም ከዓ በብሓደ ውፅኣቶም ከዓ ብሓጐስ ተሓቋኢፎም ዘዓዓሞ ድሕሪኡ እታደ ነቲ ዝኣክቦቶ 6 ኣማን ቅስ ገይራ ኣብቲ ኸቢ ተኽላ ኣእትውቶ ድሕሪኡ ከዓ ክብቲ ተኽላ ብፈትልን መርፍእን ጌራ ሰፈየቶ ተኽላ ደቂሱ ስለ ዝነበረ ወላ ሓንቲ ኣይተሰምዖን እጣ ሒዛ ከዓ ቀልጢፋ ካብ ጥቕኡ ተሰዋረት እቲ ተኽላ ከዓ ተበራበረ እሞ ጠጠው ኢሉ ከብዱ ብምሓስ እንታይ ደኣ ደቆን ዝወኒ ደሎ ከዓ በለ ብልቡ ከዓ ብዙሓት መሓስእ ስለ ዝበልኣሁ ዶኸውን ከዓ በለ ከብዱ ብእማን ስለ ዝመልአ ከዓ ማይ ጸምኦ ማይ ክሰቲ ከዓ ናቲ ኸባቢኡ ዘነሩባ ኸደ ክኸይድ ከሎ እቶም ኣእማን ኣብ ከብዱ ነንሕድሕዶም ይጋጨው ስለ ዝነበሩ ብጣዕሚ ይኦንዝዎ ነበረ ኣብቲ ቀረባ ሩባ ምስ በፅሐ ከዓ ማይ ክሰቲ ኢሉ ድንን ምስ በላ እቶም ኣእማን ስለ ዝኸበድዎ ሚዛኑ ብምስሓብ ናብቲ ሩባ ጠሓለ ግሩዱኒ ብምባል ከዓ ጨደረ ዘድህኖ ግን ክረክብ ኣይከኣለን እታ ድምፂ ደቃ ድምፂ ሰሚዓ እንዳጎየት መፁ ምስ ረኣይዎ ከዓ ኣዝዮም ተሓጐሱ ብሓጐስ ከዓ እንዳዘለሉን እንዳጨደሩን ምተዛ ተመለሱ ፓው እንድሕር ከዓ ብሰላምን ብፍቕርን ህይወቶም ክመርሑ ጀመሩ ሓደ እዋን ኣብ ሓደ ጫካ ኣብ ትሕቲ ንእሽተይ በዓቲ ሓንቲ ጤል ምሸውዓተ ደቃ ትነብር ነበረት ሕጉስ ህይወት ከዓ ነበሮም እቶም ንኣሽቱ መሓስእ ኣዝዮም ጽቡቓት ነበሩ ኩሎም ክትርእዮም ባህ ዘብሉ ነበሩ ኣዲኦም ልክዕቶም ኮለና ኣዴታት ደቃ ኣዝያ ትፈቱን ትከናኸንን ነበረት ኣብቲ ጫካ ካብ ዝነበሩ እንስሳታት በረኻ እውን ትሕልዎም ነበረት እንተኾነ ሓደ ግዜ ኣብቲ ጫካ ምግቢ ንምንዳይ ካብ ቤት ከምውፃእ ንደቃ ኣብ ጎና ኮፍ ኣቢላ እዞም ደቀይ ሕጂ ንጫካ መድዊ ከምፅእ ክኸይድ እየ ማዕፆን ወላ ሓደ ከይትኸፍትዎ ብድሕረይ ተኹላ መፂኡ ተኸፊትኩሞ ገዛኣትዩ ንኹላትኩም ክበልዓኩም እዩ ንሱ ኣዝዩ መታለሊ እዩ ነብሱ ብምቅያር ተየታለኩም ተጠንቀቑ በለቶም ብኸመይ ክትፈልጥዎ ከም ዘለኩም ከዓ ክነግረኩም እየ ተኹላ ድምፁ ኣዝዩ ረጉድ እዩ ናተይ ግን ልስሉስ እዩ ስለዚ ብድምፅና ክትለሊና ትኽእሉ ኢኹም ብምባል ክትወፅእ ኢላ ተበገሰት እሞ ተም እንደገና ሓሳብ መፀላ ካልእ ከዓ ተኹላ እግሩ ፀሊም እዩ ናተይ ከዓ ፃዓዲ እዩ ስለዚ በዚ ከዓ ክትለሊና ትኽእሉ ኢኹም በለቶም ኣጅ ህደ ኣይትሸገሪ ነፍስና ክንሕሉ ንኽእል ኢና ብኣና ተኣማመኒ በልዋ እታ ደ ከዓ ንኹሎም ደቃ በብሓደ ድሕሪ ምስዓም ካብኦም ተፈለየት ተኹላ ካብ ርሑቕ ኮይኑ ይከታተሎም ነበሮ እሞ ኣዲኦም ክሳብ ተኸይድ ድሕሪ ምፅባይ ኣብ ኣፍ ደገ ገዛ ማዕፆ ናቶም ኮይኑ ማዕፆ ኳሕኳሕ ኣበለ እቶም ንኣሽቱ ቆልዑ ከዓ ኣብ ውሽጡ ኮይኖም መን በሉ ተኹላ ኣድልሆም እየ ዘም ደቀይ ምግቢ ምፅኢልኩም ኣለኹ ክፈቱኒ በሎም እንተኾነ ግን ድምፂ ዝዲኦም ስለ ዝፈለጥዎ ኣዲኦም ከም ዘይኮነ ተረጋገፁ ኣዴና ይኮንክን ናይ ኣዴና ድምፂ ኣዝዩ ልስሉስን ጥዑምን እዩ ናትካ ግን ሮጊድ እዩ ንስኻ ተኹላ ኢኻ በልዎ
تخلا كتالولم زي مخالو أزيو حرقة حد حسب كلمة أولو بحدا دكان كيدو هذا عابي قروش جزي وبلع عموني كمن ددناها أنا بقاتم تملسو قوح بلوم زمدك إيه كفوتوني أنا أديهمي مكبهي زي متعلوهو هابلوم نكتر حمنادي أمدمت السلستزاروبم أدينا متعلوم حاسوغومو معزو خفتو خاخدو حدا خممكو أمكن حنسب أقرو بتحت معزو أندر أي بلوم هتي لم بمرأيك تخلا مخانو أرقا غزو تمن ددنها عويلوم أدينا إقرات عدايو نسقات تخلايها عين خفتا كانينا بمبالقا عويلوم جادورو تخلا حجون أزيو حرقة كالي حساب قامتة نابن دحبستي بمخات نتسرح حبستي سلام أنا بلاعس عليه كاب حجدن مقر حبستي ممقاب تجمري سلازير هورج كتبانته اللوغلوم أتسرح حبستها قرب هورج أكبراتي كيرو حابوم تخلا نتخراتي هورج حيزو بمخات أب أكدا تغزاتهم حسبة سحمو حراتي تكفيتوها أتهورج أبا أغاروف سوسو شو أغارو تعدوه نساسي جزيوها معزو أنقحقها زمدتي أديهمي معزوك فتوو ندوي هزاركم متيالوهو خاويرو أدينا مخان تخنفلت مجمريا إقرخي أرئينها أبولوا قلانتي بحرز إن لبتا أغارو أرأيوم بتم نايشتو دكاها تعدى أغر مسرأيو أدينا متيالوم معزو خفتوو تخلا خينو مسأنها من تايخ قبر خمزالو وما يخلط إنبارومو قويوم نبسم قد هنفتونو تغرق جزاي أكتبولي بعد تكبر لهم كولت أخومي بلوم وتم حستات بقى هذا أبتحت أولاد حبة هذا أبتحت أعرات سادسي أبتحت أطوان رابعيكا أبشنت حبة خمشي هوشت جزاتو شاشي أم جارجات حبة تشاوعيكا أمن دقتن 3 ساعات تحبة انتو هنادن تخلا أزيو فتنسلز نبرة ككبس تحابو ورهيبو بلعون ندردن نتي أبتحت ساعة سنبرة سلزي رهبو بتم شدشتات عجيبو نعوم مدلاي سلشوا فوخا كده أبتغزاوت يخوا قرب رهاويلو أبحان تعبايت رب رهابومو كعرفي لوحا كوف بلا سنهي لوحا تقاس وصدو تحري قرب جيزي عدي قزاتا مالسر صو تخلفيتو مسرايد زوانا نگر كم زقات أنا تفلت خمو بعوتا دقاين دابلت قزا بمتاو إثقزا قمت ألتليلوز أنها تعراوتي فحفاحيلو مقارجاتات كأتو عدديدوز أنها مو ويانا دقاي دابلت كأني كدليو بجامرت قن والحد خزق سركباي كألتن بيب بشمهم داز أوات كأتو أوي نبارت وداتها نتحساس لدي ودار شمس أوات عادي أبزنا هو دبلدن سسامات نداب ويف تيرها قاتي أمن داز نبرني عباين ساعات سحيبا وطاعتو كلت يمكا تحاقا إفوم تساها آمو كتسان كأ ندابخي كلو تزاقات أمان أقرا تخلا مزيو أتالي دو خمنو خفتو كيغنا أتيوها أدوهو لمحواتي نبالي عوام بلا أديوها بتاهمي كهايتن بهايتن ريتيام كا بحان سابسة حاهزو ناتوها بابي أمدلو بتاواتو قروب رها مصفالو تتخلا قبحان تيدربك كيسو رحبو اتهدها دكيسو خمزلو مسراقا قزت تطاويلا رعيتو هاوش تخاقدو زخانا ندرتم زنك أسا أصلو تردأ وي تمسكن أملاخي دتي أبكوبتو بهواتانو ماندو هابلت نبتهز أنجلت إلها تزاخي دمو تابكزا مرفق فتلي ما أصن هيس خامز أبلتوم فهرز كان داوغي يخردمو مسكرة تادر شديش تعبي كأمان أكربت ليستي ما حسوخا كلو توادي دبلتو حدو مزا إتادها نتتخلا دكي سخلو خبدو بما أسكردتو كاتم دت هادك الكليلو رأيتمو أزياها أتحاقوست نخلن كأبب بحدو تعطم بحاقوس تحقا إفوم زعامو بحريو بتاد نتز أكوبوتو شديشتا أمان كيسكيرا أبتخبتو خلا توتو دحويرها كبتو تخلا بفتلن مرفع انجيرا سفيتو تخلا دكي سوسيز نبرا والحانتا يتسمعون اتحيزاها قلتيفا خابتو تسوارات نتتخلا تبرا برمو تتأويلو خبدو بمحس تيرا دعونزوان ندلو خابلا بلو بوها بزوحات محس سلزبلا هودو هون كابلا تبدو بأمان سلزملاها ما يتسمعو
ማይክ ሰቲኻ ናተኸባቢ ዘነሩ ባኸደ ክኸይድ ከሎ እቶም ኣእማናብ ከብዱ ነንሕድሕዶም ይጋጨው ስለ ዝነበሩ ብጣዕሚ ይኦንዝዎ ነበረ ኣብቲ ቀረባ ሩባ ምስ በፅሐ ከዓ ማይክ ሰቲሉ ድንን ምስ በላ እቶም ኣእማን ስለ ዝኸበድዎ ሚዛኑ ብምስሓብ ናብቲ ሩባ ጣሓለ ግሩዱኒ ብምባል ከዓ ጨደረ ዘድህኖ ግን ክረክብ ኣይከኣለን እታ ድምፂ ደቃ ድምፂ ሰሚዓ እንዳጎየት መፁ ምስ ረኣይዎ ከዓ ኣዝዮም ተሓጎሱ ብሓጎስ ከዓ እንዳዘለሉን እንዳጨደሩን ምተዛተመለሱ ፓውን ድሕር ከዓ ብሰላምን ብፍቕርን ህይወቶም ክመርሑ ጀመሩ ሓደ እዋን ኣብ ሓደ ጫካ ኣብ ትሕቲ ንእሽተይ በዓቲ ሓንቲ ጤል ምሸውዓተ ደቃ ትነብር ነበረት ሕጉስ ህይወት ከዓ ነበሮም እቶም ንኣሽቱ መሓሲ ኣዝዮም ጽቡቓት ነበሩ ኩሎም ክትርእዮም ባህ ዘብሉ ነበሩ ኣዲኦም ልክዕቶም ኮለና ኣዴታት ደቃ ኣዝያ ትፈቱን ትከናኸንን ነበረት ኣብቲ ጫካ ካብ ዝነበሩ እንስሳታት በረኻ እውን ትሕልዎም ነበረት እንተኾነ ሓደ ግዜ እቲ ጫካ ምግቢ ንምንዳይ ካብ ቤት ከምምውፃእ ንደቃ ኣብ ጎና ኮፍ ኣቢላ እዞም ደቀይ ሕጂ ንጫካ መድወ ከምፅእ ክኸይድ እየ ማዕፆን ወልሓደ ከይትኸፍትዎ ብድሕረይ ተኹላ መፂኡ ተኸፊትኩሞ ገዛኣትዩ ንኩላትኩም ክበልዓኩም እዩ ንሱ ኣዝዩ መታለሊ እዩ ነብሱ ብምቅያር ከየታለኩም ተጠንቀቑ በለቶም ብኸመይ ክትፈትዎ ከም ዘለኩም ከዓ ክነግረኩም እየ ተኹላ ድምፁ ኣዝዩ ረጉድ እዩ ናተይ ግን ልስሉስ እዩ ስለዚ ብድምፅና ክትለሊና ትኽእሉ ኢኹም ብምባል ክትወፅእ ኢላ ምተበገሰት እሞ ተም እንደገና ሓሳብ መፀላ ካልእ ከዓ ተኹላ እግሩ ፀሊም እዩ ናተይ ከዓ ፃዓዲ እዩ ስለዚ በዚ ከዓ ክትለሊና ትኽእሉ ኢኹም በለቶም ኣጅ ህደ ኣይትሸገሪ ነፍስና ክንሕሉ ንኽእል ኢና በኣና ተኣማመኒ በልዋ እታ ኣደ ከዓ ንኹሎም ደቃ በብሓደ ድሕሪ ምስዓም ካብኦም ተፈለየት ተኹላ ካብ ርሑቕ ኮይኑ ይከታተሎም ነበሮ እሞ ኣዲኦም ክሳብ ተኸይ ድሕሪ ምፅባይ ኣብ ኣፍ ደገ ገዛ ማዕፆ ናቶም ኮይኑ ማዕፆ ኳሕኳሕ ኣበለ እቶም ንኣሽቱ ቆልዑ ከዓ ኣብ ውሽጡ ኮይኖም መን በሉን ተኹላ ኣድልሆም እየ ዘም ደቀይ ምግቢ ምፅኢልኩም ኣለኹ ክፈቱኒ በሎም እንተኾነ ግን ድምፂ ዝዲኦም ስለ ዝፈለጥዎ ኣዲኦም ከም ዘይኮነ ተረጋገፁ ኣዴና ይኮንክን ናይ ኣዴና ድምፂ ኣዝዩ ልስሉስን ጥዑምን እዩ ናትካ ግን ሮጊድ እዩ ንስኻ ተኹላ ኢኻ በልዎ ተኹላ ከታልሎም ብዘይምኽኣሉ ኣዝዩ ሓረቐ ሓደ ሓሳብ ግን መፀሉ ኣብ ሓደ ድኳን ከይዱ ሓደ ዓብይ ጉሩሽ ገዚኡ በልዐ እሞኒ ከም እንደገና ከዓ ናብኣቶም ተመሊሱ ኳሕኳሕ ኣበሎም እዞም ደቀይ ክፈቱኒ ኣነ ኣዴኹም እየ ምግቢ ሒዘ መፅእ ኣለኹ ሃበሎም ንክትርኢ ካብ ናይ ኣዲኦም ድምፂ ስለ ዝተዛረቦም ኣዴና መፅኢሎም ሓሰቡ እሞ ማዕፆ ከፍትዎ ከዓ ከዱ ሓደ ካብ መንጎኦም ግን ሓንሳብ እግሩ ብትሕቲ ማዕፆ ንረኣይ የበሎም ድሕት ኢሎም ብምርኣይ ከዓ ተኹላ ምዃኑ ኣረጋገፁ ከም እንደገና ዓዊሎም ኣዴና እግራ ፃዕዳ እዩ ንስኻ ተኹላ ኢኻ ዓይንኸፍተካኒ ኢና ብምባል ከዓ ዓዊሎም ቸደሩ ተኹላ ሕጂ እውን ኣዝዩ ሓረቐ ካልእ ሓሳብ ከዓ ምፅአ ናብ እንዳ ሕብስቲ ብምኻድ ነቲ ሰራሕ ሕብስቲ ሰላም ኣነ በላዕ ሳዕሪ ካብ ሕጂ ግን ምቁር ሕብስቲ ምምጋብ ትጅመር እየ ስለዚ ሕሩጭ ክትበኒ ትኽእል ዶ በሎም እቲ ሰራሕ ሕብስቲ ከዓ ቁሩብ ሕሩጭ ኣብ ከረጢት ገይሩ ሃቦም ተኹላ ነቲ ከረጢት ሕሩጭ ሒዙ ብምኻድ ኣብ ኣፍ ደገ ገዛቶም መሓሲ በፅሐ እሞ ከረጢት ከፊቱ ከዓ እቲ ሕሩጭ ኣብ ኣእጋሩ ፍሰሶ ሽዑ ኣእጋሩ ፃዕደወ ንሳሳይ ግዚኡ ከዓ ማዕፆ ኣንኳሕኳሐ እዞም ደደይ ኣዴኹም እየ ማዕፆ ክፈትዎ መድቢ ሒዘልኩም መፅእ ኣለኹ ከዓ በሎም ኣዴና ምዃንቲ ክንፈልጥ መጀመርያ እግርኺ ኣርኢና በልዋ ተኹላ ነቲ ብሕሩጭ ዝለበተ ኣእጋሩ ኣርኣዮም እቶም ንኣሽቱ ደቃ ፃዕዳ እግሪ ምስ ረኣዩ ኣዴና መፅእ ኢሎም ማዕፆ ከፈትዎ ተኹላ ኮይኑ ምስ ፀንሖ እንታይ ክገብሮ ከም ዘለዎም ኣይፈለጡን ነበሩ እሞ ጎዮም ነብሶም ከድሕኑ ፈተኑ ተኹላ ከዓ ግዘይ ኣይተጥፍውለይ ብሓደ ከካብለኹ እሞ ኮልፃኩም እየ በሎም እቶም መሓስታት ከዓ ሓደ ኣብ ትሕቲ ጣውላ ተሓበ ሓደ ከዓ ኣብ ትሕቲ ዓራት ሳልሳይ ኣብ ትሕቲ እቶን ራብዓይ ከዓ ኣብ ሽነ ተሓበ ሓምሻይ ኣብ ውሽጢ ገዛ ኣትወም ሻሻይ ኣብ መጋረጃ ተሓበ ትሻውዓይ ከዓ ኣብ መንደቕ ተንጠልጠለት ሰዓት ተሓበ እንተኾነ ግን ተኹላ ኣዝዩ ፈጣን ስለ ዝነበረ ከካብ ዝተሓብእዎ ረኺቡ በልዖን
ነገር ግን ነቲ ኣብ ትሕቲ ሰዓት ዝነበረ ስለ ዘይረኸቦ በቶም 6 ፀዲቡ ንዑ ምድላይ ሰልቸዎ ይፍዎ ከዓ ከደ ኣብቲ ገዛ ወፂኡ ከዓ ቁሩብ ርሕቕ ኢሉ ኣብ ሓንቲ ዓባይ ገረብ ረኸቦ እሞ ክዕርፍ ኢሉ ከዓ ኮፍ በለ ጽንሕ ኢሉ ከዓ ድቃስ ወሰዶ ድሕሪ ቁሩብ ግዜ ኣዲኦም ገዛ ተመልሰር ጾ ተኸፊቱ ምስ ራየት ዝኾነ ነገር ከም ዘጋጠመ ተፈለጥካ እሞ በዓውታ ደቀይ እንዳበለት ገዛ ብምእታው እቲ ገዛ ግምጠልጥል ኢሉ ጸናሓ ተዓራውቲ ፋሕፋሕ ኢሉ መጋረጃታት ከዓ ተቐዳዲዱ ጸናሓ እሞ ወያነ ደቀይ እንዳበለት ከዓኒ ክደልዮም ጀመረት ግን ወላ ሓደ ክትረክብ ኣይከኣለትን በብሽሞም እንዳጸዋዕት ከዓ ትእዊ ነበረት ወዳእታ ነቲ ሕሳስ ለደወዳሽ ምስ ጸዋዕት ኣደይ ኣብዝነኹ ድብል ድምፂ ሰማዐት እንዳብ ወይት ከይዳ ከዓ ካብቲ ኣብ መንደቕ ዝነበረ ናይ ዓባዮን ሰዓት ስሒባ ኣውፅኣቶ ክልቲኦም ከዓ ተሓቋቒፎም ተሰዓዓሙ እቲ ህፃን ከዓ እንዳበኸየ ኩሉ ትዘጋጠመ ነገራ ተኹላ መፂኡ ኣታሊሉ ከም ንኸፍቶ ገይሩና ኣትዩ ከዓ ድኹላ ምሕዋተይ ንበሊዕዎም በላ ኣዲኡሃ ብጣዕሚ በሃየትን ርትዮም ከዓ ብሓንሳብ ዝተሓሒዞም ናቶ ከባቢኦም ዘሎ ቦታ ወፁ ቁሩብ ርሕቕ ምስ በሉ እቲ ተኹላ ካብ ሓንቲ ገረብ ደቂሱ ረኸብዎ እታ ኣደ ከዓ ደቂሱ ከም ዘሎ ምስ ረጋገፀት ጠጠው ኢላ ረኣየቶ ኣብ ውሽጢ ከጉዱ ዝኾነ ነገር ከም ዝንቀሳቐስ ዘሎ ተረድኣ እወይ ተመስገን ኣምላኸይ ደቀይ ኣብ ከጉዱ ብሂወታ ንኡማን ድዩ ከዓ በለት ናብቲ ህፃን ግልፅ ኢላ ከዓ ገዛ ኺዱ እሞ ካብ ገዛ መርፍእ ፈትሊ መቐስን ሒዝካ ምፃእ በለቶም እቲ ህፃን ከዓ እንዳጎየ ኸይደ እሞ ምስ ገረታደር 6 ዓብዪ ከኣማን ኣክርበት ሊስቴ ማሕስኻ ኩሉ ትያዲኡ ድበለቶ ሒዙ መፀ እታ ኣደ ከዓ ነቲ ተኹላ ደቂሱ ከሉ ከብዱ ብመቐስ ከረደቶ ካብቶም ደቃ ከዓ ሓደ ቅልቅል ኢሉ ረኣየት እሞ ኣዝያ ከዓ ተሓጎሰት ንኹሎም ከዓ በብሓደ ውፅኣቶም ከዓ ብሓጎስ ተሓቋቒፎም ዘዓዓሞ ድሕሪኡ እታ ኣደ ነቲ ዝኣከበቶ 6 ኣማን ቅስ ገይራ ኣብቲ ከብዲ ተኹላ ኣእትውቶ ድሕሪኡ ከዓ ከብዲ ተኹላ ብፈትልን መርፍእን ጌራ ሰፈየቶ ተኹላ ደቂሱ ስለ ዝነበረ ወላ ሓንቲ ኣይተሰምዖን እጣ ሒዛ ከዓ ቀልጢፋ ካብ ጥቕኡ ተሰዋረት እቲ ተኹላ ከዓ ተበራበረ እሞ ጠጠው ኢሉ ከብዱ ብምሓዝ እንታይ ደኣ ደቆንዝዎ ንደሎ ከዓ በለ ብልቡ ከዓ ብዙሓት መሓስእ ስለ ዝበልዐ ዶኸውን ከዓ በለ ከብዱ ብእማን ስለ ዝመልአ ከዓ ማይ ፀሞኦ ማይ ክሰቲ ከዓ ናቲ ከባቢኡ ዘሎ ሩባ ኸደ ክኸይድ ከሎ እቶም ኣእማን ኣብ ከብዱ ነንሕድሕዶም ይጋጨው ስለ ዝነበሩን ብጣዕሚ ይቆንዝዎ ነበረ ኣብቲ ቀረባ ሩባ ምስ በፅሐ ከዓ ማይ ክሰቲ ኢሉ ድንን ምስ በላ እቶም ኣእማን ስለ ዝኸበድዎ ሚዛኑ ብምስሓብ ናብቲ ሩባ ጠሓለ ግሩዱኒ ብምባል ከዓ ጨደረ ዘድህኖ ግን ክረክብ ኣይከኣለን እታ ድምፂ ደቃ ድምፂ ሰሚዓ እንዳጎየት መፁ ምስ ረኣይዎ ከዓ ኣዝዮም ተሓጎሱ ብሓጎስ ከዓ እንዳዘለሉን እንዳጨደሩን ምተዛ ተመለሱ ፓውን ድሕር ከዓ ብሰላምን ብፍቕርን ሂወቶም ክመርሑ ጀመሩ ሓደ እዋን ኣብ ሓደ ጫካ ኣብ ትሕቲ ንእሽተይ በዓቲ ሓንቲ ጤል ም7 ደቃ ትነብር ነበረት ሕጉስ ሂወት ከዓ ነበሮም እቶም ንኣሽቱ መሓስእ ኣዝዮም ጽቡቓት ነበሩ ኩሎም ክትርእዮም ባህ ዘብሉ ነበሩ ኣዲኦም ልክዕቶም ኮለን ኣዴታት ደቃ ኣዝያ ትፈቱን ትከናኸንን ነበረት ኣብቲ ጫካ ካብ ዝነበሩ እንስሳታት በረኻ እውን ትሕልዎም ነበረት እንተኾነ ሓደ ግዜ እቲ ጫካ ምግቢ ንምንዳይ ካብ ቤት ከምውፃእ ንደቃ ኣብ ጎና ኮፍ ኣቢላ እዞም ደቀይ ሕጂ ንጫካ መድወ ከምፅእ ክኸይድ እየ ማዕፆን ወላ ሓደ ከይትኸፍትዎ ብድሕረይ ተኹላ መፂኡ ተኸፊትኩሞ ገዛ ኣትዩ ንኩላትኩም ክበልዓኩም እዩ ንሱ ኣዝዩ መታለሊ እዩ ነብሱ ብምቅያር ከየታለኩም ተጠንቀቑ በለቶም ብኸመይ ክትፈልጥዎ ከም ዘለኩም ከዓ ክነግረኩም እየ ተኹላ ድምፁ ኣዝዩ ረጉድ እዩ ናተይ ግን ልስሉስ እዩ ስለዚ ብድምፅና ክትለሊና ትኽእሉ ኢኹም ብምባል ክትወፅእ ኢላ ተበገሰት እሞ ተም እንደገና ሓሳብ መፀላ ካልእ ከዓ ተኹላ እግሩ ፀሊም እዩ ናተይ ከዓ ፃዓዲ እዩ ስለዚ በዚ ከዓ ክትለሊና ትኽእሉ ኢኹም በለቶም ኣጅ ህደ ኣይትሸገሪ ነፍስና ክንሕሉ ንኽእል ኢና በኣና ተኣማመኒ በልዋ እታ ኣደ ከዓ ንኹሎም ደቃ በብሓደ ድሕሪ ምስዓም ካብኦም ተፈለየት
تخلا كابرحو كيني كتاتلوم نغورمو أديم كسب تخيد حرم مصباي أب أبديت جزا معصو ناتوم كينو معصو كوح بلا እቶም ንኣሽቱ ቆልዑ ከዓ ኣብ ውሽጡ ኮይኖም መን በሉ ተኹላሃ ኣድልሆም እየ ዘምደቀይ መግቢ ምፅኢልኩም ኣለኹ ክፈቱኒ በሎም እንተኾነ ግን ድምፂ ዝድኦም ስለ ዝፈለጥዎ ኣዲኦም ከም ዘይኮነ ተረጋገፁ ኣዴና ይኮንክን ናይ ኣዴና ድምፂ ኣዝዩ ልስሉስን ጥዑምን እዩ ናትካ ግን ሮጊድ እዩ ንስኻ ተኹላ ኢኻ በልዎ ተኹላ ከታልሎም ብዘይምኽኣሉ ኣዝዩ ሓረቐ حد حسب كن متسألو بحدا دكان كيدو هذا عابي قروش جزي وبلع أموني كمن ددنا خانا بقطم تملسو قوح بلوم زوم دك اي كفوتوني أنا أديهمي مكبه زي متسألوه ها بلوم نكتر خبنا دي أمدمت السلستزاربهم أدينا متسألهم حاسقومو مع خفتو خاخدو حدا خمم قومكن حنسب أقرو بتحت مع جندر أي بلوم هتي لم بمرأي كأ تخلا مخانو أرقاقزو تمن ددنها عويلهم عدينا إقرات عدايو نسقات تخلاها عين خفت كانينا بمبالقا عويلهم جادرو تخلا حجون أزيو حرقة كالي حساب قامت نابن دحب بستي دمخات نتسرح بستي سلام أنا بلاعس عليه كاب حجدن مقر حبستي ممقاب تجمري سلازي هرج كتبان تهول روغلهم أتسرح بستخا قرب هرج أكاراتي كيرو حابوم تخلا نتخاراتي هرج حيزو بمخاد أب أكدت غزاتهم حسبت همو خاراتي تكفيتو ها هرج أبا أغاروف سوسو شو أغارو زعدوه نساسي غزيوها محزو أنقاقوها زوم ديتي أديهمي محزوك فاتوو ندوي هزاركم متيالوهو خاويرو أدينا مخان تخنفلت مجمريا إغرخي أرئينها أبولوا خلا نتي بحرز اللبتا أغارو أرأيوم بتم ناشتو دكاها تعدا غير مسرايو أدينا متيالوم مع زخفتو تخلا خينو مسأنها من تايخ قبر خمزلو وما يخلط النبارمو قويوم نبسم قد هنفتونو تغرا جزي ايتدفولي بحد تكبر لهمو كولت أخومي بلوم بتم حستات بقى هذا أبتحت أولاد حابة هذا أبتحت أعرات سادسي أبتحت أطوان رابعيكا أبشنت حابة خامشي هوشت غزاتو شاشي عم غارجار تحابة تشاوعيكا عمن دقتن 3 ساعات تحابة انتو خاندن تخلا أزيو فتنسلز نبرة ككبس تحابو ورهيبو بلعون ندردن نتي أبتحت ساعة سنبرة سلزي رهبو بتم شديشتت أجيبو نعوم مدلاي سلشوا فوخا كده أبتي غزاوتي خوا قرب رهاويلو أبحان تعبايت رب رهابومو كعرفي لوها كوف بلا سنهي لوها تقاس وصدو تحريك قرود جيزي عدي غزاتا مالسر صو تخلفيتو مسرايد جوانا نگر كم زرقات أنا تفلت خمو بعوتا دكي ندابلت غزا بمتاو إذا غزا قمت ألتليلوز أنها كعراوتي فحفاحيلو مغارجاتات كأتو عدديدوز أنا همو ويانا دكي ندابلت كأني كدليو بجمرت قن والحد خصك سركباي كألتن باب بشمهم دات أوقات كأتقوي نبارت وداتها نتحساس لدي وداش مس أوقات عادي أبزنا هو دبلدن سسامات ندابوي يفتيرها كاتي أمن داز نبرني عباين ساعات سحيبا وطاعتو كلت يمكا تحاقا يفوم تساها آمو كتسان كأن دابخي كله تزاقات أمان أقرا تخلا مسيو أتالي لو خمر خفتوكي هنا أتيوها أرضو لا محواتي يبالي عوام بلا أديوها بتاهمي كهايتن بهايتن ريتيام كا بحان سابسة حاجزو ناتوها بابي أمدلو بتاواتو قرب رها مصفالو تتخلا قبحان تيجربك كيسو رحبو اتهدها دكيسو خمزلو مسراقا قزت تطاويلا رعيتو هاوش تخاقدو زوخانا ندرتم زنك أسا أصلو تردأ وي تمسكن أملاخي دتي أبكوبتو بهي وطانو ماندو هابلت لابتهز أنجلز إلها تزاخي دمو تابكزا مرفق فتلي ما أسن هز خامز أبلتوم فهرز أنكان داوغي يخردمو مسكرة تادر شديش تعبي كأمان أكربت ليستي ما حسوخا كلو توادي دبلتو حزو مزا إتادها نتتخلا دكي سوخلو خبدو بما أسكردتو كاتم دت هادت الكليلو رأيتمو أزياء أتحقوست نخلون كأهب بحدا وتعطم كأه بحقوس تحقا إفهم زعامو
بحريو بتاد نتز أكبوتو شدشتا أمان كيس جيرا أبتخب تخلا توتو دحوير خاء كبت تخلا بفتلن مرفع جيرا سفيتو تخلا دك يسوس لزنبرا والحان تايت سمعون اتحيزها قلتيفا خابتغو تصورات اتتخلا خاء تبرا برمو تتأويلو خبدو بمحس تيرا دعون زوان دلو خاء بلا بلو بوخاء بزوحات محاس سلزبلا أخودو خوان كابلا تبدو بأمان سلزمالها مايت أمو مايك ستيخا ناتخبابي إزنورو باخده كخير كله اتما أمانا بقبدو ننهد هدامي كاج أو سلزنبارون بتأهامي أنزو نبرا أبتو أرابا روبا مسبت حقا مايك ستيلو دنن مسبلا اتم أمان سلز خفدو ميزان بمسحاب نابتو روبا تحالا قرودوني دمي بالكاج أدارا زد هنوغن كركباي كالان اتا دمس دقا دمس سامعان دا ويث متو مسرعي وخا عزيم تحاقوسو بحاقوس كا اندا زللون اندا جدرون متزات ملسو باون دحركا بسلامن دفقرم هيوتهم كمرهود جمرو هدوان اب حدا جاكا اب تحتنيشتي بعدتي هانتي تيل مشروعات دقات نبرت حرقوس هيوت كا نبرم اتوم نعشتو محاس ازيم صبقات نبرو كلهم كترئيهم بحزبلو نبرو أتيهم لكأتهم كلنا ديتات دقا أزياد فوتون تكناهن نبرت أبتي جاكا خبز نبرو إنساتات برخاون تحلوام نبرت انت هنا حدي زيت جاكا مذن من دايكا بيت كدموتا ندك أبقونا كوفا بيلا زوم ديت أي هجين جاكا مدو خامت زأخ خيدي ما أتون والحاد خيت خفتو بدحري تخلا مزيو تخفيتكمو جزاءاتيون خلاتكم كوار عكميو نسو أزيو متالليو نبسو بمكيار تيتالوكم تتنقعوا بلاتهم بخامك تفتوى خمدالوكم كاخ نقروكمي تخلا دمسو أزيو روكوديو ناتيجن لسلوسيو سلازي بدمس نختلالينا تخوليهم بمبال كتوات إلام ثبت كساتمو تمن دقناها حساب متنلا قال تخلا اقروت أنليميو ناتيكا سعاديو سلازي بزها أختلالينا تخوليهم بلاتهم أجو هده أي تشجري نفسنا خنحلو نخالينا بأنا تأمامني بلوا يتعدها نخلهم دتك بحادة دحر مسعام كابهم تفلت تخلا كابرحق هيني كتاتلهم نبرمو أديم كساب تخي دحر متزباي أب أبدأ الجزام ما أتوه ناتهم كينو ما أتوه كوح بلا أتومنا أشتغلوا ثاء أو اشتغينهم من بلون تخلا أدلهم يزمدك أي مقبمت إلكم الله كفوتوني بلوم انتو هانا جن دمت زدي أنشلز فلاتو عديم كم زي كونا تاراغاغتو أبينا يكون كن نادينا دمتي از يونس بلسن ترومينيو ناتكاك دن روغيديو نسها تغلا هابلو تغلا كتالولم زي مخالو ازيو حرقة حد حساب كن متسألو حد دوكان كيدو حد عابي قروش جازي أبال عموني كمن ددناها أنا بأطم تملسو قوح بلوم زوم دك أي كفوتوني أنا أديهمي مكبه زمت إلهو هابلوم نكتر حبنادي أمدمت السلستزاروبم قدينا متعلم حاسقومو مع خفتو خاخدو حد همونكو أمجن حنسب أقرو بتحت مع جون رأي بلوم هتي لم بمرأيك تغلا مهانو أرقاقزو تمن ددنها أويلوم عدينا إقرات عدايو نسقات تغلايها عين خفت كانينا بمبالقا أويلوم جادرو تغلا حجون أزيو حرقة كالي حساب قامت نابن حبستي بمخات نتسرح حبستي سلام أنا بلاع سعري كاب حجدن مقر حبستي ممكاب تجمري سلازي هورج كتبان تهول روغلوم اتسرح حبستها قرب هورج أكواراتي كيرو حابوم تغلا نتخراتي هورج حيزو بمخات أب أقدر تغزاتهم محسبة سحمو خراتي تكفيتوها اتهورج أبا أغاروف سوسو شو أغارو تعدوه نساسي جزيوها محزو أنقحقها زوم ديتي أديهمي معزوك فتوو ندوي هزاركم مجالوه خاورم أدينا مهانت خنفلت مجمريا إغرخي إنها أبولوا قلانتي بحرز اللذة أغارو أيوم بتم ناشتو دكاها تعد أغر مصرايو أدينا متعيلوم معزوك فتوو تخلا خينو مسأنها من تايخ غبر خمزر لو ما يخلط النبارمو قويم نبسم كده نفتونو تغرق
جزي أيتدفولي بحد ككبر لهم كولتاكومي بلهم وتم حستات بقى هذا أبتحت الأولاد حبة هذا ها أبتحت أعرات سادسي أبتحت أطوان رابعيكا أبشنت حبة خامشي هوشت جزاتو شاشي عم جارجات حبة تشاوعيكا عمن دقتن 3 ساعات تحبة انتو هنادن تخلا أزيوفت أنسلز نبرة ككبس تحابو ورهيبو بلعون ندردن نتي أبتحت ساعة سنبرة سلزي رهبو بتم شدشتت أجيبو نعوم مدلاي سلشوا فوخا كده أبتجزاوت يخا قرب رها إلو أبحنت عبايت رب رها بمو كعرفي لها كوف بلا سنه لها تقاس وصدو تهري قرب جزي عدي جزاتا مالسر صو تخلفيتو مسرايد زوانا نجار كم زكات أنا تفلت خمو بعوتا دكاين دابلت جزا بمتاو إثجزا قمت ألتليلوس أنها تعراوتي فحفحيلو مجارجاتات كأتو عدديتوس أنا همو ويانا دكي دابلت كأني كدلي بجمرت جن ولا حد خزق ركباي كألتن باب بشمهم دات أوقات كأتو أوي نبرت وداتها نتحساس لدي وداش مسوات عادي أبزنا هو دبلدن سسامات ندابوي يفتيرها كاتي أمن داز نبرني عباين ساعات سحيبا وطاعتو كلت يمكا تحقا إفوم تساها آمو كتسان كأن دابخي كله تزاقات أمان أقرا تخلا مسيو أتالي نخم نخفتوكي هنا أتيوها أدوه لمحواتي نبالي عوام بلا أديوها بتاهمي كهايتن بهايتن ريتيام كا بحان سابسة حاحزم ناتوها بابي أمدلو بتاواتو قرب رها مصفالو تتخلا قبحان تدربك كسورة حبوو اتهدها دكيسو خمزلو مسراقا قزت تطاويلا رعيتو هاوش تخاقدو زوخانا ندرتم زنك أسا أصولو تردأ وي تمسكن أملاخي دتي أبكوبدو بهواتانو ماندي ها بلد نبتهز عن دلت إلها تزاخي دمو تابكزا مرفق فتلي ما أصن هز خامز أبلتوم فهرز عن كان داوغي يخردمو مسكرة تادر شديش تعبي كأمان أكربت ليستي ما حسوخا كله توادي إدوغلتو حدو مدزا إتادها نتتخلا دكي سوخلو هبدو بما أسكردتو كاتم دت هادك الكليلو رأيتمو أزياها أتحاقوست نخلن كأهب بحادو تعطو كأه بحاقوس تحقا إفوم تعامو بهريو بتاد نتز أكوبوتو شديشتا أمان كيسكيرا أبتخل بتخلا توتو دحويرها كبرتو تخلا بفتلن مرفق انجيرا سفيتو تخلا دكي سوسيز نبرا والحان تايتي سمعون اتأحيزاها كالإيفا خابتغو تسوارات نتتخلا تبارا برمو تتأويلو خبدو بمحس تيرا دعون زوان ندلو خابلا بلو بوها بزوحات محاس سلزبلا هودو هون كابلا تبدو بأمان سلزملاها ما يتسمعو مايك ستيها ناتخبابي إزانو روبا خدم كخير كله اتما أمانا بكبدو ننهر هداميكا جوز لزنبارون بتأهامي أنزو نبرا أبتو أرابا روبا مسبت حقا مايك ستيلو دنن مسبلا اتم أمان سلز خفدو ميزانو بمسحاب نابتو روبا تحالا غرودوني دمي بالكاج أدرا زد هنوغن كركباي كألان إتا دمس دكا دمس سامعان داوي يثمتو مسرعي وخا عزيم تحاقوسو بحاقوس كا اندازللون انداج أدارون متزعت ملسو باون دحركا بسلامن دفقرم هيوتهم كمرهود جمرو هدوان أب حدا جاكا أب تحتنيشتي بعدتي هانتي تيل مشروعات دقات نبرت حرقو سيوات كا نبرم اتوم نعشتو محاس أزيم تبقات نبرو كلهم كترئيهم بحزبلو نبرو أديهم لتأتهم كلنا ديتات دقا أزيات فوتون تكناهن نبرت أبتي جاكا خبز نبرو إنساتات برخاون تحلوام نبرت انتو هنا حدي جزيت جاكا مذن من ندايكا بيت كدموتا ندك أبقونا كوفا بيلا زوم ديت اي هجي نجاكا مد وخامت زق خيدي ما أتون والحاد خيت خفتو بدحري تخلا مزيو تخفيتكمو جزاءاتيون هولاتكم كوار عكميو نسو أزيو متالليو نبسو بمكيار تيتالوكم تتنقعو بلاتوم بخامك تفتوى خمدالوكم كاخ نقروكمي تخلا دمسو أزيو روكوديو ناتيجن لسلوسيو
ስለዚህ ብድምፅና ክትለሊና ትሆልይኹም ብምባል ክትወፅእ ኢላ ምተበገሰት እሞ ተም እንደገና ሓሳብ መፀላ ካልእ ከዓ ተኹላ እግሩ ጠሊም እዩ ናተይ ከዓ ፃዓድ እዩ ስለዚ በዚ ከዓ ክትለሊና ትሆልይኹም በለቶም ኣጅ ህደ ኣይትሸገሪ ነፍስና ክንሕሉ ንኽእል ኢና በኣና ተኣማመኒ በልዋ እታ ደኻ ንኹሎም ደቃ በብሓደ ድሕሪ ምስዓም ካብኦም ተፈለየት ተኹላ ካብ ርሑቕ ኮይኑ ይከታተሎም ነበሮ እሞ ኣዲኦም ክሳብ ተኸይ ድሕሪ ምፅባይ ኣብ ኣፍ ደገ ገዛ ማዕፆ ናቶም ኮይኑ ማዕፆ ኳሕኳሕ ኣበለ እቶም ንኣሽቱ ቆልዑ ከዓ ኣብ ውሽጡ ኮይኖም መን በሉ ተኹላኻ ኣድልሆም እየ ዘምደቀይ መግቢ ምፅኢልኩም ኣለኹ ክፎቱኒ በሎም እንተኾነ ግን ድምፂ እዲኦም ስለ ዝፈለጥዎ ኣዲኦም ከም ዘይኮነ ተረጋገፁ ኣዴና ይኮንክን ናይ ኣዴና ድምፂ ኣዝዩ ልስሉስን ጥዑምን እዩ ናትካ ግን ሮጊድ እዩ ንስኻ ተኹላ ኢኻ በልዎ ተኹላ ከታልሎም ብዘይምኽኣሉ ኣዝዩ ሓረቐ ሓደ ሓሳብ ግን መፀሉ ኣብ ሓደ ድኳን ከይዱ ሓደ ዓብዪ ጉሩሽ ገዚኡ በልዐ እሞኒ ከም እንደገና ኸ ናብኣቶም ተመሊሱ ኳሕኳሕ ኣበሎም እዞም ደቀይ ክፈቱኒ ኣነ ኣዴኹም እየ ምግቢ ሒዘ መፅእ ኣለኹ ሃበሎም ልክዕ ካብ ናይ ኣዴኦም ድምፂ ስለ ዝተዛረቦም ኣዴና መፅኢሎም ሓሰቡ እሞ ማዕፆ ከፍትዎ ከዓ ኸዱ ሓደ ካብ መንጎኦም ግን ሓንሳብ እግሩ ብትሕቲ ማዕፆ ንርኣይ የበሎም ድሕት ኢሎም ብምርኣይ ከዓ ተኹላ ምዃኑ ኣረጋገፁ ከም እንደገና ዓዊሎም ኣዴና እግራ ፃዕዳ እዩ ንስኻ ተኹላ ኢኻ ዓይንኸፍተካኒ ኢና ብምባል ከዓ ዓዊሎም ቻደሩ ተኹላ ሕጂ እውን ኣዝዩ ሓረቐ ካልእ ሓሳብ ከዓ ምፅአ ናብ እንዳ ሕብስቲ ብምኻድ ነቲ ሰራሕ ሕብስቲ ሰላም ኣነ በላዕ ሳዕሪ ካብ ሕጂ ግን ምቁር ሕብስቲ ምምጋብ ትጅመር እየ ስለዚ ሕሩጭ ክትበኒ ትኽእል ዶ በሎም እቲ ሰራሕ ሕብስቲ ከዓ ቁሩብ ሕሩጭ ኣብ ከረጢት ገይሩ ሃቦም ተኹላ ነቲ ከረጢት ሕሩጭ ሒዙ ብምኻድ ኣብ ኣፍ ደገ ገዛቶም መሓስእ በፅሐ እሞ ከረጢት ከፊቱ ከዓ እቲ ሕሩጭ ኣብ ኣእጋሩ ፍሰሶ ሽዑ ኣእጋሩ ፃዕደወ ንሳሳይ ግዚኡ ከዓ ማዕፆ ኣንኳሕኳሐ ዞም ደደይ ኣዴኹም እየ ማዕፆ ክፈትዎ መግቢ ሒዘልኩም መፅእ ኣለኹ ከዓ በሎም ኣዴና ምዃንቲ ክንፈልጥ መጀመርያ እግርኺ ኣርኢና ከዓ በልዋ ተኹላ ነቲ ብሕሩጭ ዝለበጠ ኣእጋሩ ኣርኣዮም እቶም ናእሽቱ ደቃኻ ፃዕዳ እግሪ ምስ ረኣዩ ኣዴና መፅእ ኢሎም ማዕፆ ከፈትዎ ተኹላ ኮይኑ ምስ ፀንሖም እንታይ ክገብሮ ከም ዘለዎም ኣይፈለጡን ነበሩ እሞ ጎዮም ነብሶም ከድሕኑ ፈተኑ ተኹላ ከዓ ግዘይ ኣይተጥፍውለይ ብሓደ ከካብ ዘለኹሞ ኮልፃኩም እየ በሎም እቶም መሓዝታት ከዓ ሓደ ኣብ ታሕቲ ጣውላ ተሓበ ሓደ ከዓ ኣብ ትሕቲ ዓራት ሳልሳይ ኣብ ትሕቲ እቶን ራብዓይ ከዓ ኣብ ሽነ ተሓበ ሓምሻይ ኣብ ውሽጢ ገዛ ኣትወ ሻሻይ ኣብ መጋረጃ ተሓበ ትሻውዓይ ከዓ ኣብ መንደቕ ተንጠልጠለት ሰዓት ተሓበ እንተኾነ ግን ተኹላ ኣዝዩ ፈጣን ስለ ዝነበረ ከካብ ዝተሓብእዎ ረኺቡ በልዖን ነገር ግን ነቲ ኣብ ትሕቲ ሰዓት ዝነበረ ስለ ዘይረኸቦ በቶም 6 ፀዲቡ ንዑ ምድላይ ሰልቸዎ ሒፍዎ ከዓ ከደ ኣብቲ ገዛ ወፂኡ ከዓ ቁሩብ ርሕቕ ኢሉ ኣብ ሓንቲ ዓባይ ገረብ ረኸቦ እሞ ክዕርፍ ኢሉ ከዓ ኮፍ በለ ፅንሕ ኢሉ ከዓ ድቃስ ወሰዶ ድሕሪ ቁሩብ ግዜ ኣዲኦም ገዛ ተመልሰር ፆ ተኸፊቱ ምስ ራየት ዝኾነ ነገር ከም ዘጋጠመ ተፈለጥካ እሞ በዓውታ ደቀይ እንዳበለት ገዛ ብምእታው እቲ ገዛ ግምጠልጥል ኢሉ ፀንሓ ተዓራውቲ ፋሕፋሕ ኢሉ መጋረጃታት ከዓ ተቐዳዲዱ ፀንሓ እሞ ወያነ ደቀይ እንዳበለት ከዓኒ ክደልዮም ጀመረት ግን ወላ ሓደ ክስክስረክብ ኣይከኣለትን በብሽሞም እንዳፀዋዕት ከዓ ትቐዊ ነበረት ወዳእታ ነቲ ሕሳስ ለደይ ወዳሽ ምስ ፀዋዕት ኣደይ ኣብ ዝነኹ ድብል ድምፂ ሰምዐት እንዳብ ወይፍ ትሄደ ከዓ ካብቲ ኣብ መንደቕ ዝነበረ ናይ ዓባዮን ሰዓት ስሒብ ኣውፅኣቶ ክልቲኦም ከዓ ተሓቓቒፎም ተሰዓዓሙ እቲ ህፃን ከዓ እንዳበኸየ ኩሉ ትዘጋጠመ ነገራ ተኹላ መፅኡ ኣታሊሉ ከም ንኸፍቶ ገይሩና ኣትዩ ከዓ ድኹን ናብ ኣሕዋተይ በሊዕዎም በላ ኣዲኡሃ ብጣዕሚ በሃየትን ርትዮም ከዓ ብሓንሳብ ዝተሓሒዞም ናተኸባቢኦም ዘሎ ቦታ ወፁ ቁሩብ ርሕቕ ምስ በሉ እቲ ተኹላ ካብ ሓንቲ ገረብ ደቂሱ ረኸብዎ እታ ኣደ ከዓ ደቂሱ ከም ዘሎ ምስ ረጋገፀት ጠጠው ኢላ ረኣየቶ ኣብ ውሽጢ ከጉዱ ዝኾነ ነገር ከም ዝንቀሳቐስ ዘሎ ተረድኣ እወይ ተመስገን ኣምላኸይ ደደይ ኣብ ከብዱ ብሂወታ ንኡ ማለት ድዩ ከዓ በለት ናብቲ ህፃን ግልፅ ኢላ ከዓ ደዛኺዱ እሞ
تابجزا مرفق فتلي ما أصن هيز خامس عبلتهم فرحتان كان داوجي يخدمه مسكرة تادر شديش تعبي كأمان أكربت ليستي ما حسوها كل توادي دبلته حزو مزه إتادها نتتخلا دك سخلو خبدو بما أسكردته كاتم دت هادك الكليلو رأيتمو أزياء أتحقوست نخلون كأب بحدا وتعطم كأ بحقوس تحقائفهم زعمو بهريو بتاد نتز أكبوتو شديش تأمان كسكيرا أبتخب بتخلا توتو دحويرها كبتتخلا بفتل مرفق انجيرا سفيتو تخلا دك يسوس نبرا والحان تايت سمعون اتحيزها كالإيفا خابتغو تصورات اتتخلا خا تبرا برمو تتأويلو خبدو بمحس تايدا دعنزوان دلو خابلا بلو بوها بزوحات محس سلزبلا هودو هون كابلا تبدو بأمان سلزمالها مايت سمعو مايك ستيها ناتخبابي إزنورو بخدم كخير كله اتما أمانا بقبدو ننهد هداميكاج أوسلز نبارون بتأهامي أنزو نبارا أبتو أروا روبا مسبز حقا مايك ستيلو دنن مسبلا اتما أمان سلز خفضو ميزان بمسحاب نابتو روبا تحالا قرودوني دمي بالكاج أدارا زد هنوغن كركباي كالان اتا دمس دقا دمس سامعان داويت متو مسرعي وخا عزيم تحاقوسو بحاقوس كا اندازللون انداج أدارون متزعت ملسو باون دحركا بسلامن دفقرم هيوتهم كمرهود جمرو هدوان أب حدا جاكا أب تحتنيشتي بعدتي هانتي تيل مشروعات دقات نبرت حرقو سيوات كا نبرم اتوم نعشتو محاس أزيم صباقات نبرو كلهم كترئيهم بحزبلو نبرو أديهم لتأتهم كلنا ديتات دقا أزيات فوتون تكناهن نبرت أبتي جاكا خبز نبرو انساتات برخاون تحلوام نبرت انتو هنا حدي زيت جاكا مذن من دايكا بيت كدموتا ندك أبقونا كوفا بيلا زوم ديت اي هجين جاكا مدوخا متزق خيدي ما أتون والحاد خيت خفتو بدحري تخلا متيو تخفيتكمو جزاءاتيون هولاتكم كوار عكميو نسو أزيو متالليو نبسو بمكيار تيتالوكم تتنقعوا بلاتهم بخامك تفتوى خمدالوكم كاخ نقروكمي تخلا دمسو أزيو روغوديو ناتيغن لوسلوسيو سلازي بدمس نختلالينا تخوليهم بمبال كتواتس إلام تبكستمو تمندقناها حساب متنلا قال تخلا اقروت أنليميو ناتيكا سعديو سلازي بزها أختلالينا تخوليهم بلاتهم أجو هده أي تشجري نفسنا خنحلو نخالينا بأنا تأمامني بلوا يتعدها نخلهم دكاب بحادة دحر مسعام كابهم تفلت تخلا كابرحوك هيني كتاتلهم نبرمو أديم كساب تغي دحر مزباي أب أبدأ كالجزا معطو ناتهم كينو معطو كوح بلا اتهم ناشتغلو ثاء أو اشتو خينهم من بلون تخلا ها أدلهم يزمدك أي مقبمت إلكم اللهو كفوتوني بلوم انتو هانا جن دمت زدي أنسلز فلاتو عديم كم زي كونا تاراغاغزو أبينا يكون كن نادينا دنتي از يولوس بلسون تغمينيو ناتكاك دن روغيديو نسها تغلا هابلو تغلا كتالولوم زي مخالو أزيو حارقة حد حساب كن متسألو بحادة دوكان كيدو هاد عابي قروش جازي أبال عموني كمن ددناها أنا بقاتم تملسو كوح بلوم زوم دك اي كفوتوني أنا أديهمي مكبه زمت اللهو هابلوم نكتر حبنا دي دمت السلس تزاربم أدينا متعلم حاسقومو معزو خفتو خاخدو حد همونكو أمجن حنسب أقرو بتحت معزو عند رأي بلوم هتي لم بمرأيك تغلا مهانو أرقاقزو فمن ددنها أعويلوم أدينا إقرات عدايو نسقات تغلايها عين خفت كانينا بمبالقا أعويلوم جادرو تغلا حجون أزيو حرقة كالي حساب قامته نابن دحبستي دمخات نتسرح حبستي سلام أنا بلاعس عليه كاب حجدن مقر حبستي ممكاب تجمري سلازي هورج كتبان تهولو قلوم اتسرح حبستها قرب هورج أكواراتك يروحابو تغلا نتخرجت هورج حيزو بمخات أب أقدر تغزاتهم محسبة سحمو حراتيت كفيتوها أتهورج أبا أقاروف سوسو شو أقارو تعدوا
ንሳሳይ ግዚኡها معصو أنقحقها ዞም ደደይ ኣዴኹም ማዕጾ ክፈትዎ መድቢ ሒዘልኩም መጽ ኣለኹ ኻበሮም ኣዴና ምዃንቲ ክንፈልጥ መጀመርያ እግርኺ ኣርኢና ኣብልዋ ቅላ ነቲ ብሕሩፅ ለበተ ኣጋሩ ኣርኣዮም እቶም ናይሽቱ ደቃኻ ጻዕዳ እግሪ ምስ ረኣዩ ኣዴና መጽያኢሎም ማዕጾ ኸፈትዎ ተኹላ ኾይኑ ምስ ጸንሖ ምንታይ ክገብሮ ከም ዘለዎም ኣይፈለጡን ነበሩ እሞ ጎዮም ነብሶም ከድህኑ ፈተኑ ተኹላ ኸዓ ግዘይ ኣይተጥፍውለይ ብሓደ ተካብደለኹ እሞ ኮልጻኹም በሎም እቶም መሓስታት ከዓ ሓደ ኣብ ታሕቲ ጣውላ ተሓበ ሓደ ኸዓ ኣብ ትሕቲ ዓራት ሳልሳይ ኣብ ትሕቲ እቶን ራብዓይ ከዓ ኣብ ሽነ ተሓበ ሓምሻይ ኣብ ውሽጢ ገዛ ኣትወም ሻሻይ ኣብ መጋረጃ ተሓበ ትሻውዓይ ከዓ ኣብ መንደቕ ተንጠልጠለት ሰዓት ተሓበ እንተኾነ ግን ተኹላ ኣዝዩ ፈጣን ስለ ዝነበረ ከከብ ዝተሓብእዎ ረኺቡ በልዖን ነገር ግን ነቲ ኣብ ትሕቲ ሰዓት ዝነበረ ስለ ዘይረኸቦ በቶም 6 ጸዲቡ ንዑ ምድላይ ሰልቸዎ ይፍዎ ከዓ ከደ ኣብቲ ገዛ ወፂኡ ከዓ ቁሩብ ርሕቕ ኢሉ ኣብ ሓንቲ ዓባይ ገረብ ረኸቦ እሞ ክዕርፍ ኢሉ ከዓ ኮፍ በለ ጽንሕ ኢሉ ከዓ ድቃስ ወሰዶ ድሕሪ ቁሩብ ግዜ ኣዲኦም ገዛ ተመልሰር ጾ ተኸፊቱ ምስ ራየት ዝኾነ ነገር ከም ዘጋጠመ ተፈለጥካ እሞ በዓውታ ደቀይ እንዳበለት ገዛ ብምእታው እቲ ገዛ ግምጠልጥል ኢሉ ጸናሓ ተዓራውቲ ፋሕፋሕ ኢሉ መጋረጃታት ከዓ ተዓዳዲዱ ጸናሓ እሞ ወያነ ደቀይ እንዳበለት ከዓኒ ክደልዮም ጀመረት ግን ወላ ሓደ ክዝክስረክብ ኣይከኣለትን በብሽሞም ዳጸዋዕት ከዓ ትአዊ ነበረት ወዳእታ ነቲ ሕሳስ ለደወዳሽ ምስ ጸዋዕት ኣደይ ኣብ ዝነኹ ድብል ድምፂ ሰማዐት እንዳብ ወይ ፍቴደኻ ካቲ ኣብ መንደቕ ዝነበረ ናይ ዓባዮም ሰዓት ስሒብ ኣውፃኣቶ ክልቲኦም ከዓ ተሓቓቒፎም ተሰዓዓሙ ክትህፃን ከዓ እንዳበኸየ ኩሉ ትዘጋጠመ ነገራ ተኹላ መጺኡ ኣታሊሉ ከም ንኸፍቶ ጌሩና ኣትዩ ከዓ ድኹን ለሚሕዋተይ በሊዕዎም በላ ኣዲኡሃ ብጣዕሚ በሃየትን ርትዮም ከዓ ብሓንሳብ ዝተሓሒዞም ናተኸባቢኦም ደሎ ቦታ ወፁ ቁሩብ ርሕቕ ምስ በሉ እቲ ተኹላ ካብ ሓንቲ ገረብ ደቂሱ ረኸብዎ እታ ኣደ ከዓ ደቂሱ ከም ዘሎ ምስ ረጋገፀት ጠጠው ኢላ ረኣየቶም ኣብ ውሽጢ ኸግዱ ዝኾነ ነገር ከም ዝንቀሳቐስ ዘሎ ተረድኣ እወይ ተመስገን ኣምላኸይ ደደይ ኣብ ከብዱ ብሂወታ ንኡማነት ድዩ ከዓ በለት ናብቲ ህፃን ግልጽ ኢላ ከዓ ደዛኺዱ እሞ ካብ ገዛ መርፍእ ፈትሊ መቐስን ሒዝካ ምጻእ በለቶም እቲ ህፃን ከዓ እንዳጎየ ኸደ እሞ ምስ ገረታደር 6 ዓቢ ከኣማን ኣክርበት ሊስቴ ማሕስኻ ኩሉ ትያዲኡ ድበለቶ ሒዙ መጸ እታ ኣደ ከዓ ነቲ ተኹላ ደቂሱ ኸሉ ከብዱ ብመቐስ ከረደቶ ካብቶም ደቃ ከዓ ሓደ ቅልቅል ኢሉ ረኣየት እሞ ኣዝያ ከዓ ተሓጐሰት ንኹሎም ከዓ በብሓደ ውፃኣቶም ከዓ ብሓጐስ ተሓቋኢፎም ዘዓዓሞ ድሕሪኡ እታ ኣደ ነቲ ዝኣክቦቶ 6 ኣማን ቅስ ገይራ ኣብቲ ኸቢ ተኹላ ኣእትውቶ ድሕሪኡ ከዓ ክብቲ ተኹላ ብፈትልን መርፍእን ጌራ ሰፈየቶ ተኹላ ደቂሱ ስለ ዝነበረ ወላ ሓንቲ ኣይተሰምዖን እጣ ሒዛ ከዓ ቀልጢፋ ካብ ጥቕኡ ተሰዋረት እቲ ተኹላ ከዓ ተበራበረ እሞ ጠጠው ኢሉ ከብዱ ብምሓስ እንታይ ደኣ ደቆን ዝወኒ ደሎ ከዓ በለ ብልቡ ከዓ ብዙሓት መሓስእ ስለ ዝበልኣሁ ዶኸውን ከዓ በለ ከብዱ ብእማን ስለ ዝመልአ ከዓ ማይ ጸምኦ ማይ ክሰቲ ከዓ ናቲ ኸባቢኡ ዘነሩባ ኸደ ክኸይድ ከሎ እቶም ኣእማን ኣብ ከብዱ ነንሕድሕዶም ይጋጨው ስለ ዝነበሩ ብጣዕሚ ይኦንዝዎ ነበረ ኣብቲ ቀረባ ሩባ ምስ በጽሐ ከዓ ማይ ክሰቲ ኢሉ ድንን ምስ በላ እቶም ኣእማን ስለ ዝኸበድዎ ሚዛኑ ብምስሓብ ናብቲ ሩባ ጠሓለ ግሩዱኒ ብምባል ከዓ ጨደረ ዘድህኖ ግን ክረክብ ኣይከኣለን እታ ድምፂ ደቃ ድምፂ ሰሚዓ እንዳጐየት መፁ ምስ ረኣይዎ ከዓ ኣዝዮም ተሓጐሱ ብሓጐስ ከዓ እንዳዘለሉን እንዳጨደሩን ምተዛ ተመለሱ ፓው እንድሕር ከዓ ብሰላምን ብፍቕርን ህይወቶም ክመርሑ ጀመሩ ሓደ እዋን ኣብ ሓደ ጫካ ኣብ ትሕቲ ንእሽተይ በዓቲ ሓንቲ ጤል ም7 ደቃ ትነብር ነበረት ሕጉስ ህይወት ከዓ ነበሮም እቶም ንኣሽቱ መሓስእ ኣዝዮም ጽቡቓት ነበሩ ኩሎም ክትርእዮም ባህ ዘብሉ ነበሩ ኣዲኦም ልክዕቶም ኮለና ኣዴታት ደቃ ኣዝያ ትፈቱን ትከናኸንን ነበረት ኣብቲ ጫካ ካብ ዝነበሩ እንስሳታት በረኻ እውን ትሕልዎም ነበረት
እንተኾነ ሓደ ግዜ ትጫካ መብን ምንዳይካ ቤት ከድምውፃ ንደቂ ኣቦና ኮፍ ኣቢላ እዞም ደቀይ ሕጂ ንጫካ መድወኸ ምፅእ ክኸይድ እየ ማዕፆን ወላ ሓደ ከይትኸፍትዎ ብድሕረይ ተኹላ መፂኡ ተኸፊትኩሞ ገዛኣትዩ ንኩላትኩም ክበልዓኩም እዩ ንሱ ኣዝዩ መታለሊ እዩ ነብሱ ብምቅያር ከየታለኩም ተጠንቀቑ በለቶም ብኸመይ ክትፈልጥዎ ከም ዘለኩም ካ ክነግረኩም እየ ተኹላ ድምፁ ኣዝዩ ረጉድ እዩ ናተይ ግን ልስሉስ እዩ ስለዚ ብድምፅና ክትለሊና ትኽእሉ ኢኹም ብምባል ክትወፅእ ኢላ ምተበገሰት እሞ ተመንደገና ሓሳብ መፀላ ካልእ ከዓ ተኹላ እግሩ ፀሊም እዩ ናተይ ከዓ ፃዓዲ እዩ ስለዚ በዚ ከዓ ክትለሊና ትኽእሉ ኢኹም በለቶም ኣጅ ህደ ኣይትሸገሪ ነፍስና ክንሕሉ ንኽእል ኢና በኣና ተኣማመኒ በልዋ እታ ደ ከዓ ንኩሎም ደቃ በብሓደ ድሕሪ ምስዓም ካብኦም ተፈለየት ተኹላ ካብ ርሑቕ ኮይኑ ይከታተሎም ነበሮ እሞ ኣዲኦም ክሳብ ተኸይ ድሕሪ ምፅባይ ኣብ ኣፍ ደገ ገዛ ማዕፆ ናቶም ኮይኑ ማዕፆ ኳሕኳሕ ኣበለ እቶም ንኣሽቱ ቆልዑ ከዓ ኣብ ውሽጡ ኮይኖም መን በሉ ተኹላኻ ኣድልሆም እየ ዘም ደቀይ መግቢ ምፅኢልኩም ኣለኹ ክፈቱኒ በሎም እንተኾነ ግን ድምፂ ዝዲኦም ስለ ዝፈለጥዎ ኣዲኦም ከም ዘይኮነ ተረጋገፁ ኣዴና ይኮንክን ናይ ኣዴና ድምፂ ኣዝዩ ልስሉስን ጥዑምን እዩ ናትካ ግን ሮጊድ እዩ ንስኻ ተኹላ ኢኻ በልዎ ተኹላ ከታልሎም ብዘይምኽኣሉ ኣዝዩ ሓረቐ ሓደ ሓሳብ ግን መፀሉ ኣብ ሓደ ድኳን ከይዱ ሓደ ዓብይ ጉሩሽ ገዚኡ በልዐ እሞኒ ከም እንደገና ኸ ናብኣቶም ተመሊሱ ኳሕኳሕ ኣበሎም እዞም ደቀይ ክፈቱኒ ኣነ ኣዴኹም እየ ምግቢ ሒዘ መፅእ ኣለኹ ሃበሎም ልክዕ ካብ ናይ ኣዴኦም ድምፂ ስለ ዝተዛረቦም ኣዴና መፅኢሎም ሓሰቡ እሞ ማዕፆ ከፍትዎ ከዓ ኸዱ ሓደ ካብ መንጎኦም ግን ሓንሳብ እግሩ ብትሕቲ ማዕፆ ንርኣይ የበሎም ድሕት ኢሎም ብምርኣይ ከዓ ተኹላ ምዃኑ ኣረጋገፁ ከም እንደገና ዓዊሎም ኣዴና እግራ ፃዕዳ እዩ ንስኻ ተኹላ ኢኻ ዓይንኸፍተካኒ እና ብምባል ከዓ ዓዊሎም ቻደሩ ተኹላ ሕጂ እውን ኣዝዩ ሓረቐ ካልእ ሓሳብ ከዓ ምፅአ ናብ እንዳ ሕብስቲ ብምኻድ ነቲ ሰራሕ ሕብስቲ ሰላም ኣነ በላዕ ሳዕሪ ካብ ሕጂ ድን ምቁር ሕብስቲ ምምጋብ ትጀመር እየ ስለዚ ህሩጭ ክትበኒ ትኽእል ዶ በሎም እቲ ሰራሕ ሕብስቲ ከዓ ቁሩብ ህሩጭ ኣብ ከረጢት ገይሩ ሃቦም ተኹላ ነቲ ከረጢት ህሩጭ ሒዙ ብምኻድ ኣብ ኣፍ ደገ ገዛቶም መሓስእ በፅሐ እሞ ከረጢት ከፊቱ ከዓ እቲ ህሩጭ ኣብ ኣእጋሩ ፍሰሶ ሽዑ ኣእጋሩ ፃዕደወ ንሳሳይ ግዚኡ ከዓ ማዕፆ ኣንኳሕኳሐ እዞም ደደይ ኣዴኹም እየ ማዕፆ ክፈትዎ መድቢ ሒዘልኩም መፅእ ኣለኹ ከዓ በሎም ኣዴና ምዃንቲ ክንፈልጥ መጀመርያ እግርኺ ኣርኢና ሃበልዋ ተኹላ ነቲ ብሕሩጭ ዝለበተ ኣእጋሩ ኣርኣዮም እቶም ናይሽቱ ደቃኻ ፃዕዳ እግሪ ምስ ረኣዩ ኣዴና መፅኣ ኢሎም ማዕፆ ከፈትዎ ተኹላ ኮይኑ ምስ ፀንሖ እንታይ ክገብሮ ከም ዘለዎም ኣይፈለጡን ነበሩ እሞ ጎዮም ነብሶም ከድሕኑ ፈተኑ ተኹላ ከዓ ግዘይ ኣይተጥፍውለይ ብሓደ ተካብ ዘለኹሞ ኮልፃኩም እየ በሎም እቶም መሓዝታት ከዓ ሓደ ኣብ ታሕቲ ጣውላ ተሓበ ሓደ ከዓ ኣብ ትሕቲ ዓራት ሳልሳይ ኣብ ትሕቲ እቶን ራብዓይ ከዓ ኣብ ሽነ ተሓበ ሓምሻይ ኣብ ውሽጢ ገዛ ኣትወም ሻሻይ ኣብ መጋረጃ ተሓበ ትሻውዓይ ከዓ ኣብ መንደቕ ተንጠልጠለት ሰዓት ተሓበ እንተኾነ ግን ተኹላ ኣዝዩ ፈጣን ስለ ዝነበረ ከከብ ዝተሓብእዎ ረኺቡ በልዖን ነገር ግን ነቲ ኣብ ትሕቲ ሰዓት ዝነበረ ስለ ዘይረኸቦ በቶም 6 ፀዲቡ ንዑ ምድላይ ሰልቸዎ ይፍዎ ከዓ ከደ ኣብቲ ገዛ ወፂኡ ከዓ ቁሩብ ርሕቕ ኢሉ ኣብ ሓንቲ ዓባይ ገረብ ረኸቦ እሞ ክዕርፍ ኢሉ ከዓ ኮፍ በለ ፅንሕ ኢሉ ከዓ ድቃስ ወሰዶ ድሕሪ ቁሩብ ግዜ ኣዲኦም ገዛ ተመልሰር ፆ ተኸፊቱ ምስ ራየት ዝኾነ ነገር ከም ዘጋጠመ ተፈለጥካ እሞ በዓውታ ደቀይ እንዳበለት ገዛ ብምእታው እቲ ገዛ ግምጠልጥል ኢሉ ፀንሓ ተዓራውቲ ፋሕፋሕ ኢሉ መጋረጃታት ከዓ ተቐዳዲዱ ፀንሓ እሞ ወያነ ደቀይ እንዳበለት ከዓኒ ክደልዮም ጀመረት ግን ወላ ሓደ ክትረክብ ኣይከኣለትን በብሽሞም እንዳፀዋአት ከዓ ትቐዊ ነበረት ወዳእታ ነቲ ሕሳስ ለደወዳሽ ምስ ፀዋአት ኣደይ ኣብዝነኹ ድብል ድምፂ ሰማዐት እንዳብ ወይፍቲ ደኻ ካቲ ኣብ መንደቕ ዝነበረ ናይ ዓባዮም ሰዓት ስሒብ ኣውፅኣቶ ክልቲኦም ከዓ ተሓቓቒፎም ተሰዓዓሙ
ክትህፃን ከዓ እንዳበኸየ ኩሉ ትዘጋጠመ ነገራ ተኹላ መፂኡ ኣታሊሉ ከም ንኸፍቶ ጌሩና ኣትዩ ከዓ ንኹላ ምሕዋተይ ንበሊዕዎም በላ ኣዲኡኻ ብጣዕሚ ጓሃየትን ባሃየትን ርትዮም ከዓ ብሓንሳብ ዝተሓሒዞም ናተኸባቢኦም ዘሎ ቦታ ወፁ ቆሮብ ርሕቕ ምስ በሉ እቲ ተኹላ ካብ ሓንቲ ገረብ ደቂሱ ረኸብዎ እታ ኣደ ከዓ ደቂሱ ከም ዘሎ ምስ ኣረጋገፀት ጠጠው ኢላ ረኣየቶም ኣብ ውሽጢ ከጉዱ ዝኾነ ነገር ከም ዝንቀሳቐስ ዘሎ ተረድኣ እወይ ተመስገን ኣምላኸይ ደቀይ ኣብ ከጉዱ ብሂወታ ንኡ ማለት ድዩ ከዓ በለት ናብቲ ህፃን ግልፅ ኢላ ከዓ ደዛኺዱ እሞ ካብ ገዛ መርፍእ ፈትሊ መቐስን ሒዝካ ምፃእ በለቶም እቲ ህፃን ከዓ እንዳጎየ ኸይደ እሞ ምስ ገረታደር 6 ዓቢ ከኣማን ኣክርበት ሊስቴ ማሕስኻ ኩሉ ትያዲኡ ድበለቶ ሒዙ መፀ እታ ኣደ ከዓ ነቲ ተኹላ ደቂሱ ከሉ ከብዱ ብመቐስ ከረደቶ ካብቶም ደቃ ከዓ ሓደ ቅልቅል ኢሉ ረኣየት እሞ ኣዝያ ከዓ ተሓጎሰት ንኹሎም ከዓ በብሓደ ውፃኣቶም ከዓ ብሓጎስ ተሓቋኢፎም ፃዓሞ ብሕሪኡ እታ ኣደ ነቲ ዝኣክቦቶ 6 ኣማን ቅስ ገይራ ኣብቲ ከብዲ ተኹላ ኣእትውቶ ድሕሪኡ ከዓ ከብዲ ተኹላ ብፈትልን መርፍእን ጌራ ሰፈየቶ ተኹላ ደቂሱ ስለዝነበረ ወላ ሓንቲ ኣይተሰምዖን እጣ ሒዛ ከዓ ቀልጢፋ ካብ ጥቕኡ ተሰዋረት እቲ ተኹላ ከዓ ተበራበረ እሞ ጠጠው ኢሉ ከብዱ ብምሓስ እንታይ ደኣ ደቆን ዝወኒ ደሎ ከዓ በለ ብልቡ ከዓ ብዙሓት መሓስእ ስለ ዝበልኣሁ ዶኸውን ከዓ በለ ከብዱ ብእማን ስለ ዝመልአ ከዓ ማይ ፀሞኦ ማይ ክሰቲ ከዓ ናብቲ ከባቢ እዩ ዘነሩባ ኸደ ክኸይድ ከሎ እቶም ኣእማን ኣብ ከብዱ ነንሕድሕዶም ይጋጨው ስለ ዝነበሩ ብጣዕሚ ይኦንዝዎ ነበረ ኣብቲ ቀረባ ሩባ ምስ በፅሐ ከዓ ማይ ክሰቲ ኢሉ ድንን ምስ በላ እቶም ኣእማን ስለ ዝኸበድዎ ሚዛኑ ብምስሓብ ናብቲ ሩባ ጠሓለ ግሩዱኒ ብምባል ከዓ ጨደረ ዘድህኖ ግን ክረክብ ኣይከኣለን እታ ድምፂ ደቃ ድምፂ ሰሚዓ እንዳጎየት መፁ ምስ ረኣይዎ ከዓ ኣዝዮም ተሓጎሱ ብሓጎስ ከዓ እንዳዘለሉን እንዳጨደሩን ምተዛ ተመለሱ ፓው እንድሕር ከዓ ብሰላምን ብፍቕርን ሂወቶም ክመርሑ ጀመሩ ሓደ እዋን ኣብ ሓደ ጫካ ኣብ ትሕቲ ንእሽተይ በዓቲ ሓንቲ ጤል ምሸውዓተ ደቃ ትነብር ነበረት ሕጉስ ሂወት ከዓ ነበሮም እቶም ንኣሽቱ መሓስእ ኣዝዮም ፅቡቃት ነበሩ ኩሎም ክትርእዮም ባህ ዘብሉ ነበሩ ኣዲኦም ልክዕቶም ኮለና ኣዴታት ደቃ ኣዝያ ትፈቱን ትከናኸንን ነበረት ኣብቲ ጫካ ካብ ዝነበሩ እንስሳታት በረኻ እውን ትሕልዎም ነበረት እንተኾነ ሓደ ግዜ ኣብቲ ጫካ ምግቢ ንምንዳይ ካብ ቤት ከምምውፃእ ንደቃ ኣብ ጎና ኮፍ ኣቢላ እዞም ደቀይ ሕጂ ንጫካ መድወ ከምፅእ ክኸይድ እየ ማዕፆን ወላ ሓደ ከይትኸፍትዎ ብድሕረይ ተኹላ መፂኡ ተኸፊትኩሞ ገዛኣትዩ ንኩላትኩም ክበልዓኩም እዩ ንሱ ኣዝዩ መታለሊ እዩ ነብሱ ብምቅያር ከየታለኩም ተጠንቀቁ በለቶም ብኸመይ ክትፈትዎ ከም ዘለኩም ከዓ ክነግረኩም እየ ተኹላ ድምፁ ኣዝዩ ረጉድ እዩ ናተይ ግን ልስሉስ እዩ ስለዚ ብድምፅና ክትለሊና ትኽእሉ ኢኹም ብምባል ክትወፅእ ኢላ ምተበገሰት እሞ ተም እንደገና ሓሳብ መፀላ ካልእ ከዓ ተኹላ እግሩ ፀሊም እዩ ናተይ ከዓ ፃዓዲ እዩ ስለዚ በዚ ከዓ ክትለሊና ትኽእሉ ኢኹም በለቶም ኣጅ ህደ ኣይትሸገሪ ነፍስና ክንሕሉ ንኽእል ኢና ብኣና ተኣማመኒ በልዋ እታ ኣደ ከዓ ንኩሎም ደቃ በብሓደ ድሕሪ ምስዓም ካብኦም ተፈለየት ተኹላ ካብ ርሑቕ ኮይኑ ይከታተሎም ነበሮ እሞ ኣዲኦም ክሳብ ተኸይድ ድሕሪ ምፅባይ ኣብ ኣፍ ደገ ገዛ ማዕፆ ናቶም ኮይኑ ማዕፆ ኳሕኳሕ ኣበለ እቶም ንኣሽቱ ቆልዑ ከዓ ኣብ ውሽጡ ኮይኖም መን በሉ ተኹላ ከዓ ኣድልሆም እየ ዘም ደቀይ ምግቢ ምፅኢልኩም ኣለኹ ክፈቱኒ በሎም እንተኾነ ግን ድምፂ ኣዲኦም ስለ ዝፈለጥዎ ኣዲኦም ከም ዘይኮነ ተረጋገፁ ኣዴና ይኮንክን ናይ ኣዴና ድምፂ ኣዝዩ ልስሉስን ጥዑምን እዩ ናትካ ግን ሮጊድ እዩ ንስኻ ተኹላ ኢኻ በልዎ ተኹላ ከታልሎም ብዘይምኽኣሉ ኣዝዩ ሓረቐ ሓደ ሓሳብ ግን መፀሉ ኣብ ሓደ ድኳን ከይዱ ሓደ ዓብይ ጉሩሽ ገዚኡ በልዐ እሞኒ ከም እንደገና ከዓ ናብኣቶም ተመሊሱ ኳሕኳሕ ኣበሎም እዞም ደቀይ ክፈቱኒ ኣነ ኣዴኹም እየ ምግቢ ሒዘ መፅእ ኣለኹ ሃበሎም ልክዕ ከም ናይ ኣዴኦም ድምፂ ስለ ዝተዛረቦም ኣዴና መፃኢሎም ሓሰቡ እሞ
معصو خفتو خاخدو حد خممكم جن حنسب اقرو بتحت معصو اندر اي بولم هتي لم بمرأي كا تخلا مخانو أرقاقزو تمن دتنها عويلهم عدينا إقرات عدايو نسقات تخلاها عين خفت كانينا بمبالقا عويلهم جادرو تخلا حجون أزيو حرقة كالا حساب قامت نابن حبستي دمخات نتسرح حبستي سلام أنا بلاع سعري كاب حجدن مقر حبستي ممقاب تجمري سلازي هرج كتبان تهول روغلهم أتسرح حبستها قرب هرج أكبرات جيرو حابوم تخلا نتخرجت هرج حزو بمخات أب أكدت تغزاتهم حسب سحمو خرجت كفيتوها أتهرج أبا أغاروف سوسو شو أغارو زعدوه نساسي جزيوها محزو أنقحقها زومدت أي أديهمي معصوك فتوو ندوي هزاركم مجالوه خاورم أدينا مخان تخنفلت مجمريا إغرخي أرئينها أبولوا خلا نتي بحرز اللبتا أغارو أرأيوم بتم نايشتو دكاها تعدى أغر مسرأيو أدينا متعيلوم معصو خفتوو تخلا خينو مسأنها من تايخ قبر خمزلو وما يخلط النبارمو قويوم نبسم قد هنفتونو تغرق جزاي أيتدفولي بحد تكبر لهم كولت أخومي بلوم وتم حستات بقى هذا أبتحت الأولاد حابة هذا أبتحت أعرض سادسي أبتحت أطوان رابعيكا أبشنت حابة خمشي هوشت جزاتو شاشي عم جارجات حابة تشاوعيكا عمن دقتن 3 ساعات تحابة انتو هنادن تخلا أزيوفت أنسلز نبرة ككبس تحابو ورهيبو بلعون ندردن نتي أبتحت ساعة سنبرة سلزي رهبو بتم شديشتت عجيبو نعوم مدلاي سلشوا يفوخا كده أبتجزاوت يخا قرب رهايلو أبحنت عبايت رب رهابومو كعرفي لوها كوف بلا سنهي لوها تقاس وصدو تهري قرب جيزي عدي جزاتا مالسر صو تخلفيتو مسرايد زوانا نجار كم زكات أنا تفلت خمو بعوتا دكاين دابلت جزا بمتاو إثجزا قمت ألتليلوز أنها تعراوتي فحفاحيلو مجارجاتات كأتو عدديدوز أنا همو ويانا دكي دابلت كأني كدليو بجمرت جن ولا حدا خصك سرك باي كألتن بيب بشمهم داز أوقات كأتو أوي نبرت وداتها نتحساس لدي ودار شمس أوقات عادي أبزنا هو دبلدن سسامات ندابوي يفتيرها قاتي أمن داز نبرني عباين ساعات سحيبا وطاعتو كلت يمكا تحقا إفوم تساها آمو كتسان كأن دابخي كله تزاقات أمان أقرا تخلا مزيو أتالي نخم نخفتو كيغنا أتيوها أدخول لمحواتي نبالي عوام بلا أديوها بتاهمي كهايتن بهايتن ريتيام كا بحان سابسة حاهزو ناتوها بابي أمدلو بتاواتو قرب رها مصفالو تتخلا قبحان تيجربك كيسو رحبو اتهدها دكيسو خمزلو مسراقا قزت تطاويلا رعيتو هاوش تخاقدو زوخانا ندرتم زنك أسا أصولو تردأ وي تمسكن أملاخي دتي أبكوبدو بهواتانو ماندو هابلت نبتهز أنجلز إلها تزاخي دمو تابكزا مرفق فتلي ما أسن هز خامز أبلتوم فهرزان كان داوغي يخردمو مسكرة تادر شديش تعبي كأمان أكربت ليستي محسوخا كلو توادي دبلتو حزو مزا إتادها نتتخلا دكي سخلو خبدو بما أسكردتو كاتم دت هادك الكليلو رأيتمو أزياها أتحقوست نخلون كأهب بحدا وطاعتو بحقوس تحقا إفوم زعامو بهريو بتاد نتز أكوبوتو شدشتا أمان كيسكيرا أبتخب بتخلا توتو دحويرها كبتو تخلا بفتلن مرفع انجيرا سفيتو تخلا دكي سوسيز نبرا والحان تايت سمعون اتحيزاها قلتيفا خابتو تسوارات اتتخلا تبرا برمو تتأويلو خبدو بمحس تيرا دعنزوان دلوها بلا بلو بوها بزوحات محس سلزبلا هودو هون كابلا تبدو بأمان سلزملاها مايت أمو مايك ستيها ناتخبابي إزنورو بخدم كخير كله اتما أمانا بقبدو ننهر هدامي كاج أوسلز نبارون بتأهامي أنزوان نبارا أبتو أروا روبا مسبت هخا مايك ستيلو دنن مسبلا اتم أمان سلز خفدو ميزان بمسحاب نابتو روبا تحالا قرودوني دمي بالكاج أدارا زد هنوغن كركباي كالان
እታ ድምፅ ደቃ ድምፂ ሰሚዓ እንዳጎየት መፁ ምስ ረኣይዎ ከዓ ኣዝዮም ተሓጎሱ ብሓጎስ ከዓ እንዳዘለሉን እንዳጨደሩን ምተዛ ተመለሱ ፓውን ድሕር ከዓ ብሰላምን ብፍቕርን ህይወቶም ክመርሑ ጀመሩ ሓደ እዋን ኣብ ሓደ ጫካ ኣብ ትሕቲ ንእሽተይ በዓቲ ሓንቲ ጤል ምሸውዓተ ደቃ ትነብር ነበረት ሕጉስ ህይወት ከዓ ነበሮም እቶም ንኣሽቱ መሓሲ ኣዝዮም ጽቡቓት ነበሩ ኩሎም ክትርእዮም ባህ ዘብሉ ነበሩ ኣዲኦም ልክዕቶም ኮለና ኣዴታት ደቃ ኣዝያ ትፈቱን ትከናኸንን ነበረት ኣብቲ ጫካ ካብ ዝነበሩ እንስሳታት በረኻ እውን ትሕልዎም ነበረት እንተኾነ ሓደ ግዜ ኣብቲ ጫካ ምግቢ ንምንዳይ ካብ ቤት ከምምውፃእ ንደቃ ኣብ ጎና ኮፍ ኣቢላ እዞም ደቀይ ሕጂ ንጫካ መድዊ ከምፅእ ክኸይድ እየ ማዕፆን ወልሓደ ከይትኸፍትዎ ብድሕረይ ተኹላ መፂኡ ተኸፊትኩሞ ገዛኣትዩ ንኩላትኩም ክበልዓኩም እዩ ንሱ ኣዝዩ መታለሊ እዩ ነብሱ ብምቅያር ከየታለኩም ተጠንቀቑ በለቶም ብኸመይ ክትፈትዎ ከም ዘለኩም ካ ክነግረኩም እየ ተኹላ ድምፁ ኣዝዩ ረጉድ እዩ ናተይ ግን ልስሉስ እዩ ስለዚ ብድምፅና ክትለሊና ትኽእሉ ኢኹም ብምባል ክትወፅእ ኢላ ምተበገሰት እሞ ተም እንደገና ሓሳብ መፀላ ካልእ ከዓ ተኹላ እግሩ ፀሊም እዩ ናተይ ከዓ ፃዓዲ እዩ ስለዚ በዚ ከዓ ክትለሊና ትኽእሉ ኢኹም በለቶም ኣጅ ህደ ኣይትሸገሪ ነፍስና ክንሕሉ ንኽእል ኢና በኣና ተኣማመኒ በልዋ እታ ኣደ ከዓ ንኹሎም ደቃ በብሓደ ድሕሪ ምስዓም ካብኦም ተፈለየት ተኹላ ካብ ርሑቕ ኮይኑ ይከታተሎም ነበሮ እሞ ኣዲኦም ክሳብ ተኸይ ድሕሪ ምፅባይ ኣብ ኣፍ ደገ ገዛ ማዕፆ ናቶም ኮይኑ ማዕፆ ኳሕኳሕ ኣበለ እቶም ንኣሽቱ ቆልዑ ከዓ ኣብ ውሽጡ ኮይኖም መን በሉን ተኹላ ኣድልሆም እየ ዞም ደቀይ ምግቢ ምፅኢልኩም ኣለኹ ክፈቱኒ በሎም እንተኾነ ግን ድምፂ ኣዲኦም ስለ ዝፈለጥዎ ኣዲኦም ከም ዘይኮነ ተረጋገፁ ኣዴና ይኮንክን ናይ ኣዴና ድምፂ ኣዝዩ ልስሉስን ጥዑምን እዩ ናትካ ግን ሮጊድ እዩ ንስኻ ተኹላ ኢኻ በልዎ ተኹላ ከታልሎም ብዘይምኽኣሉ ኣዝዩ ሓረቐ ሓደ ሓሳብ ግን መፀሉ ኣብ ሓደ ድኳን ከይዱ ሓደ ዓብይ ጉሩሽ ገዚኡ በልዐ እሞኒ ከም እንደገና ከዓ ናብኣቶም ተመሊሱ ኳሕኳሕ ኣበሎም እዞም ደቀይ ክፈቱኒ ኣነ ኣዴኹም እየ ምግቢ ሒዘ መፅእ ኣለኹ ሃበሎም ልክዕ ካብ ናይ ኣዲኦም ድምፂ ስለ ዝተዛረቦም ኣዴና መፃኢሎም ሓሰቡ እሞ ማዕፆ ከፍትዎ ከዓ ከዱ ሓደ ካብ መንጎኦም ግን ሓንሳብ እግሩ ብትሕቲ ማዕፆ ንረኣይ የበሎም ድሕት ኢሎም ብምርኣይ ከዓ ተኹላ ምዃኑ ኣረጋገፁ ከም እንደገና ዓዊሎም ኣዴና እግራ ፃዕዳ እዩ ንስኻ ተኹላ ኢኻ ዓይንኸፍተካኒ ኢና ብምባል ከዓ ዓዊሎም ቸደሩ ተኹላ ሕጂ እውን ኣዝዩ ሓረቐ ካልእ ሓሳብ ከዓ ምፅአ ናብ እንዳ ሕብስቲ ብምኻድ ነቲ ሰራሕ ሕብስቲ ሰላም ኣነ በላዕ ሳዕሪ ካብ ሕጂድን ምቁር ሕብስቲ ምምጋብ ትጀመር እየ ስለዚ ህሩጭ ክትበኒ ትኽእል ዶ በሎም እቲ ሰራሕ ሕብስቲ ከዓ ቁሩብ ህሩጭ ኣብ ከረጢት ገይሩ ሃቦም ተኹላ ነቲ ከረጢት ህሩጭ ሒዙ ብምኻድ ኣብ ኣፍ ደገ ገዛቶም መሓሲ በፅሐ እሞ ከረጢት ከፊቱ ከዓ እቲ ህሩጭ ኣብ ኣእጋሩ ፍሰሶ ሽዑ ኣእጋሩ ፃዕደወ ንሳልሳይ ግዚኡ ከዓ ማዕፆ ኣንኳሕኳሐ ዞም ደቀይ ኣዴኹም እየ ማዕፆ ክፈትዎ መድቢ ሒዘልኩም መፅእ ኣለኹ ከዓ በሎም ኣዴና ምዃንቲ ክንፈልጥ መጀመርያ እግርኺ ኣርኢና ከዓ በልዋ ተኹላ ነቲ ብሕሩጭ ዝለበጠ ኣእጋሩ ኣርኣዮም እቶም ንኣሽቱ ደቃ ፃዕዳ እግሪ ምስ ረኣዩ ኣዴና መፅእ ኢሎም ማዕፆ ከፈትዎ ተኹላ ኮይኑ ምስ ፀንሖም እንታይ ክገብሮ ከም ዘለዎም ኣይፈለጡን ነበሩ እሞ ጎዮም ነብሶም ከድሕኑ ፈተኑ ተኹላ ከዓ ግዘይ ኣይተጥፍውለይ ብሓደ ከካብደለኹ እሞ ኮልፃኩም እየ በሎም እቶም መሓስታት ከዓ ሓደ ኣብ ትሕቲ ጣውላ ተሓበ ሓደ ከዓ ኣብ ትሕቲ ዓራት ሳልሳይ ኣብ ትሕቲ እቶን ራብዓይ ከዓ ኣብ ሽነ ተሓበ ሓምሻይ ኣብ ውሽጢ ገዛ ኣትወም ሻድሻይ ኣብ መጋረጃ ተሓበ ትሻውዓይ ከዓ ኣብ መንደቕ ተንጠልጠለት ሰዓት ተሓበ እንተኾነ ግን ተኹላ ኣዝዩ ፈጣን ስለ ዝነበረ ከካብ ዝተሓብእዎ ረኺቡ በልዖን ነገር ግን ነቲ ኣብ ትሕቲ ሰዓት ዝነበረ ስለ ዘይረኸቦ በቶም 6 ፀዲቡ ንዑ ምድላይ ሰልቸዎ ሒፍዎ ከዓ ከደ ኣብቲ ገዛ ወፂኡ ከዓ ቁሩብ ርሕቕ ኢሉ ኣብ ሓንቲ ዓባይ ገረብ ረኸቦ እሞ ክዕርፍ ኢሉ ከዓ ኮፍ በለ ፅንሕ ኢሉ ከዓ ድቃስ ወሰዶ ድሕሪ ቁሩብ ግዜ ኣዲኦም ገዛ ተመልሰር ጾ ተኸፊቱ ምስ ራየት ዝኾነ ነገር ከም ዘጋጠመ ተፈለጥካ እሞ በዓውታ ደቀይ እንዳበለት ገዛ ብምእታው
እትገዛ ግምጠልጥሊሉ ጸናሃ ተዓራውቲ ፋሕፋሒሉ መጋረጃታት ከኣተዓዳዲዱ ጸናሃሞ ወያነ ደገይ እንዳበለት ከኣኒ ክደልዮም ጀመረት ግን ወላ ሓደ ክስክስረክብ ኣይከኣለትን በብሽሞም ዳጸዋዕት ከኣ ትአዊ ነበረት ወዳታ ነተሕሳስ ለደወዳሽ ምስ ጸዋዕት ኣደይ ኣብዝነሆ ድብል ድምፂ ሰማዕት እንዳብ ወይፍ ተደኻ ካቲ ኣብ መንደቕ ዝነበረ ናይ ዓባየን ሰዓት ስሒብ ኣውፅኣቶ ክልቲኦም ኳ ተሓቓቒፎም ተሰዓዓሙ ክቲ ህፃን ከኣ እንዳበኸየ ኩሉ ትዘጋጠመ ነገራ ተኹላ መፂኡ ኣታሊሉ ከም ንኸፍቶ ጌሩና ኣትዩ ከዓ ድኹላ ምሕዋተይ ንበሊዕዎም በላ ኣዲኡሃ ብጣዕሚ ጓሃየትን ባሃየትን ርትዮም ከዓ ብሓንሳብ ዝተሓሒዞም ናቶ ከባቢኦም ዘሎ ቦታ ወፁ ቆሮብ ርሕቕ ምስ በሉ እቲ ተኹላ ካብ ሓንቲ ገረብ ደቂሱ ረኸብዎ እታ ኣደ ከዓ ደቂሱ ከም ዘሎ ምስ ኣረጋገፀት ጠጠው ኢላ ረኣየቶ ኣብ ውሽጢ ከጉዱ ዝኾነ ነገር ዝንቀሳቐስ ዘሎ ተረድኣ እወይ ተመስገን ኣምላኸይ ደደይ ኣብ ከብዱ ብሂወታ ንኡማነት ድዩ በለት ናብቲ ህፃን ግልፅ ኢላ ከዓ ገዛ ኺድሞ ካብ ገዛ መርፍእ ፈትሊ መቐስን ሒዝካ ምፃእ በለቶም እቲ ህፃን ከዓ እንዳጎየ ኸርደሞ ምስ ገረታደር 6 ዓቢ ከኣማን ኣክርበት ሊስቴ ማሕስኻ ኩሉ ትያዲኡ ድበለቶ ሒዙ መፀ እታ ኣደ ከዓ ነቲ ተኹላ ደቂሱ ከሉ ከብዱ ብመቐስ ከረደቶ ካብቶም ደድኣ ከዓ ሓደ ቅልቅል ኢሉ ረኣየትሞ ኣዝያ ከዓ ተሓጎሰት ንኹሎም ከዓ በብሓደ ውፅኣቶም ከዓ ብሓጎስ ተሓቋኢፎም ፃዓሞ ብሕሪኡ እታ ኣደ ነቲ ዝኣክቦቶ 6 ኣማን ቅስ ገይራ ኣብቲ ከቢ ተኹላ ኣእትውቶ ድሕሪኡ ከዓ ከብቲ ተኹላ ብፈትልን መርፍእን ጌራ ሰፈየቶ ተኹላ ደቂሱ ስለ ዝነበረ ወላ ሓንቲ ኣይተሰምዖን እጣ ሒዛ ከዓ ቀልጢፋ ካብ ጥቕኡ ተሰዋረት እቲ ተኹላ ከዓ ተበራበረ እሞ ጠጠው ኢሉ ከብዱ ብምሓስ እንታይ ደኣ ደቆን ዝወኒ ደሎ ከዓ በለ ብልቡ ከዓ ብዙሓት መሓስእ ስለ ዝበልኣሁ ደኸውን ከዓ በለ ከብዱ ብእማን ስለ ዝመልአ ከዓ ማይ ጸምዖ ማይ ክሰቲ ከዓ ናቲ ከባቢኡ ዝነበሩ ባኸደ ክኸይድ ከሎ እቶም ኣእማን ኣብ ከብዱ ነንሕድሕዶም ይጋጨው ስለ ዝነበሩ ብጣዕሚ ይቆንዝዎ ነበረ ኣብቲ ቀረባ ሩባ ምስ በፅሐ ከዓ ማይ ክሰቲ ኢሉ ድንን ምስ በላ እቶም ኣእማን ስለ ዝኸበድዎ ሚዛኑ ብምስሓብ ናብቲ ሩባ ጣሓለ ግሩዱኒ ብምባል ከዓ ጨደረ ዘድህኖ ግን ክረክብ ኣይከኣለን እታ ድምፂ ደቃ ድምፂ ሰሚዓ እንዳጎየት መፁ ምስ ረኣይዎ ከዓ ኣዝዮም ተሓጎሱ ብሓጎስ ከዓ እንዳዘለሉን እንዳጨደሩን ምተዛተመለሱ ፓውን ድሕር ከዓ ብሰላምን ብፍቕርን ሂወቶም ክመርሑ ጀመሩ ሓደ እዋን ኣብ ሓደ ጫካ ኣብ ትሕቲ ንእሽተይ በዓቲ ሓንቲ ጤል ምሸውዓተ ደቃ ትነብር ነበረት ሕጉስ ሂወት ከዓ ነበሮም እቶም ንኣሽቱ መሓስእ ኣዝዮም ጽቡቓት ነበሩ ኩሎም ክትርእዮም ባህ ዘብሉ ነበሩ ኣዲኦም ልክዕቶም ኮለና ኣዴታት ደቃ ኣዝያ ትፈቱን ትከናኸንን ነበረት ኣብቲ ጫካ ካብ ዝነበሩ እንስሳታት በረኻ እውን ትሕልዎም ነበረት እንተኾነ ሓደ ግዜ ኣብቲ ጫካ ምግቢ ንምንዳይ ካብ ቤት ከምውፃእ ንደቃ ኣብ ጎና ኮፍ ኣቢላ እዞም ደቀይ ሕጂ ንጫካ መድወ ከምፅእ ክኸይድ እየ ማዕፆን ወላ ሓደ ከይትኸፍትዎ ብድሕረይ ተኹላ መፂኡ ተኸፊትኩሞ ገዛኣትዩ ንኩላትኩም ክበልዓኩም እዩ ንሱ ኣዝዩ መታለሊ እዩ ነብሱ ብምቅያር ከየታለኩም ተጠንቀቑ በለቶም ብኸመይ ክትፈትዎ ከም ዘለኩም ካ ክነግረኩም እየ ተኹላ ድምፁ ኣዝዩ ረጉድ እዩ ናተይ ግን ልስሉስ እዩ ስለዚ ብድምፅና ክትለሊና ትኽእሉ ኢኹም ብምባል ክትወፅእ ኢላ ምተበገሰት እሞ ተም እንደገና ሓሳብ መፀላ ካልእ ከዓ ተኹላ እግሩ ፀሊም እዩ ናተይ ከዓ ፃዓዲ እዩ ስለዚ በዚ ከዓ ክትለሊና ትኽእሉ ኢኹም በለቶም ኣጅ ህደ ኣይትሸገሪ ነፍስና ክንሕሉ ንኽእል ኢና ብኣና ተኣማመኒ በልዋ እታ ኣደ ከዓ ንኹሎም ደቃ በብሓደ ድሕሪ ምስዓም ካብኦም ተፈለየት ተኹላ ካብ ርሑቕ ኮይኑ ይከታተሎም ነበሮ እሞ ኣዲኦም ክሳብ ተኸይድ ድሕሪ ምፅባይ ኣብ ኣፍ ደገ ገዛ ማዕፆ ናቶም ኮይኑ ማዕፆ ኳሕኳሕ ኣበለ እቶም ንኣሽቱ ቆልዑ ከዓ ኣብ ውሽጡ ኮይኖም መን በሉን ተኹላ ኣዲልሆም እየ ዘም ደቀይ ምግቢ ምፅኢልኩም ኣለኹ ክፈቱኒ በሎም እንተኾነ ግን ድምፂ ዝዲኦም ስለ ዝፈለጥዎ ኣዲኦም ከም ዘይኮነ ተረጋገፁ ኣዴና ይኮንክን ናይ ኣዴና ድምፂ ኣዝዩ ልስሉስን ጥዑምን እዩ ናትካ ግን ሮጊድ እዩ